علیکم برادران، من کسخ شما در شیروی نر به کانال تاچ پوکر 01 شیروی نر اینا با افیر سر دادیم. شیروی نر خوشمند و مرحمت. اما کسخ شما در شیروی نر می نویسیم رقموی خالی هسته. رقموی خالی میگیریم بودی سر میکنیم. شیروی نر همه کسخ شما می نویسیم رقموی خالی. برادر عزیز، همه کسخ شما در سلام علیکم. سوزی خوبی چی بده باید صبری نکدی اکا شیرالی اکا جان خوش آمدی. شیرنر افیر ناو سر دادم اکا جان. افیر ناو سر دادم اکا. ناو سر دادم اکا در واسقا سیلکا میپرتم. شیرنر که نویسوندید 267 تمام اکا شیرالیم اکا جان. 267 اکا شیرالی شامدی اکا جان. برادر ها همه کسخ شامده. شیروی نر آی نمره کارت زکریپید میکنم. شیروی نر میتونیم بوده سر میکنم. منویسیم رقموی خلیه برادرو بازی سر شیروی نر منویسیم رقموی خلیه. اما کسخ شما در شیروی نر نموز در واتساپ و سیلکا میپردم. شیروی نر در واتساپتون بتونید دوره بازی را سر کنید. شریف نویسید نویسونده یه برادر عزیز رفتیم. اما کسخ شما در شیروی نر رقم 1345 موندگه برادرو 1345 میگیریم بازی سر میکنیم. شیروی نر رفت. برادر اما کسخ شما در شیروی نر منویسیم رقموی خلیه. شیروی نری نبو بوزی سر دادیم. اما کسخ شماده میدونیم رقموی خلیه میگیریم 1345 موندگه میگیریم بوزی را سر میکنیم. اکای شیرالی ماستی اکا جونمی جوده شیری نر خبرگرید سسته اکا. اکای شیرالیم شیری نر نمره همون نمره پروسته به نومی عظمت میبره. شیر نر این همینقدر نومی ابراهیم بود به نومی عظمت شیر نر تمام اکا جو. نمره همون نمره شیری نر
شایف ابراهیم بود اکجان. شایف عظمت شدگاه تمام پرتفت محمد اکجان محمد برادر عزیز همه کسا خوش آمده. شیروی نر بنویسیم رقموی خاله میگیریم بوزی از سر میکنیم. نمیدونم یک تا میدونم نوش چی؟ درو مادو برای تمام اکای شیرالی شیر نروس و سپو دا سیلکا پرسیم اکا جون اوی میدرم بوزینگارو بوزی آوود میکنم. اکای شیرالیم سالی نو مبارک شو اکا. سال 2023 مبارک شو اکا. اکای بلال خوش اومده. اکای شیرالی همه خیلی اکا جونو نکی میگن هم شهر یچمو یچم تا مخکا میکنی گشتن میگیری اکا. اکا الخان خوش اومدی اکا. اکا الخان 135 مونده اکا جون. رقم 4 گرفته اکا. 135 اکای علی خان 135 مونده اکا جون. اکا الخان خوش اومدی. اکای بلال ختم اکا جون خوش اومدی. سولای ناو کتی هم مکسا شیروی نه. 135 بگی چون تمام اکا الخان 135 شیری نر رفتی. برادرم هم سیلکه همه پرتون دا واسطا شیروی نر 1 منوت توقت میکنیم. سیلکه همه پرتون بوزی سر میکنیم اکو. هم سیلکه پرتون 52 نگاش مونده همه پرتون تمام سر میکنیم. تمام اکا الخان شیری نر دیونگی که بوزه شیری نر همین بوزش رو اکا. برادر از خشم نیم ساعت پس اوجه بوزی دیگه دیونگی میشه شیروی نر. بوزی دیگه هر میلیون میره بوزی آدم پس. برادر همه کسا خوش اومده. شیروی نر همه کسا خوش اومده. اکا یای اومد بلو بله برادرها لایک های بیتم پابرست که هم شتا کتیم میزنیم که لایک گفتی و گفت تگی چشمش سینیاک شوه دوره هم برادرها بینن که چه جنگ راز برای سرا زد دوره.
اکای فیروز شیرینر جای خالی میشه و اکا جان 1 منوت شیرینر شیف نمیخوام شیف پیمان نشون ده باید رو برم اینه بیا کنده اینه بیا این ماشین زرد کو بروش پارت تو علی خان بنویس رفتیم برادر عزیز یه بار خاطر مشهوریم شیروی نر بوده سر میگیم همه کسا خوش اومده برادرای عزیز شیروی نر همه کسا خوش اومده خاطر میکشیم اگه بلال شیروی نر اگه بلال خو امیری شیر نر رو جدم پس من میکشیم میفره شیروی نر خو امیریم برادرو دستم کار کنیم مرتمون پلا کار نکنی بجا خوی آدم میبره اگه بلال زورا رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 چرا نه رفتیم یه بار میخون میبور شیفم تلفن برادران رفتیم یه بار میخونم شیروی نر شیف یه بار خونم یه بار میخونم برادران اکای شیرالی رقم 267 900 روبل داری اکای بلال رقم 400 اکای علی خان رقم 135 900 روبل میپرتو یکا برادر عزیز کسی میزنه 1800 روبل اوش شوا 1800 روبل اوش شوا رفتیم برادر رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 11 رقم 3 رقم 3 21 رقم 4 رقم 4 20 رقم 5 22 رقم 5 رقم 6 20 رقم 6 رقم 7 رقم 7 22 چرا نر براش دیگه رقم 7 و 22 رقم 5 و 22 برادران 900 روبلی کسی میدره مرامت سلام شیرین علیکم و سلام اکای عبدالرسول خوش اومدی یکا چرا نر براش دیگه برادران 1 2 3 4 6 خله 900 واره 900 واره کسی میدره مرامت برادر واره دا کی میدره شیروی نر 1 2 3 4 6 1 2 3 4 6 شیروی نر 903 واره 6 و 4 واره 1 2 1 2 شیروی نر 1 2 برادر 1 منوت شیروی نر 1 منوت برادر آوای ادامه که دادرنا شیروی نر رقمش نگیرم با وای میکنیم شیروی نر 4 اکی بود اکای 4 اکای بلول 2 اکی بود اکای شیرالی رقم 2 پاستا اکای شیرالیم شیری نر نویس اکا جون بگیر 6 بگیر اکای شیرالی 6 بود 6 اکای شیرالی 2 اکای گیزمان رقم 1 رقم 1 کی میگیره رقم 1 علیکم و سلام اکای مونیس خوش آمدی اکا جون برادرو در رقمشون پافتور درمسیم برادرو رقم 1 اکای گیزمان رقم 2 1 کی میگیره 1 اکای مونیس شیر نه دو شو برادر در رقمش پافتور درمد رقم 1 موند اکای رسول رقم 1 میگیری اکا جون اکای رسول اکای فیروز رقم 1 پارت برادر 900 پارت شیروینا میری
اکای شیرالی یک گرفتن اکا جون. تمام اکای فیروز پات سمت اکا جون. برادر سمو همه پردی. شیرالی شبو دیدیم. برادر رفتیم سمو همه بینیم. اکای بلال اومد. سلام. برادر سمو همه پردیم شیروی نه قطعم بکشیم. اکای فیروز 900 اومد. یک اکای فیروز بود. اکای گیزمان شیرنر اکا جون پارت سمت شیرنر اکای گیزمان. اکای عبدالرسول اکا جون بیست شیرنر اکای عبدالرسول شیرنر برادر پیشکی التماس شیروی نر پل نپرده اکا جون اکای عبدالرسول شیرنر است اکا جون بعد برای رقم تنوی سر زمین تیم اکا اکای فیروز آمد اکای فیروز شیرنر آمد سمت اکا جون اکای گیزمان پارت اکا سمت اکای گیزمان شیرنر اکای عبدالرسول بچه در رقمشون وارد آمده یا در رقمای خشون رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 چرا نه اکای گیزمان شیرنر سمت پارت اکا جون خاطر میکشیم نه اکای عبدالرسول اکا جون از تو کارتا ندار شیرنر بعد دوباره میتون نویسی یکم نویسی کارتا اختار اکای گیزمان شیرنر اکا جون بیا شستری شیرنر اعظم کی باشه بانوی اعظم بانوی اعظم خودت میبی اکا جون اکای گیزمان بانوی اعظم خطی اکا جون یا بار میخونم شیروی نر تمام برادرها میریم اکای گیزمان بانوی اعظم خطی اکا جون تمام رفتیم اکای شیرالی رقمی اکای شیرالی رقم 76 00 اکای علی خان رقم 35800 میپرده اکای بلال رقم 400 اکای گیزمان رقم 200 اکای فیروز رقم 100 برادر عزیز کسی میزنه 5400 روبله او شبه 5400 روبله بعد دیواره کسی برادر رقم 1 نویسه اخچه رقم 1 12 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 31 رقم 4 رقم 4 22 رقم 5 رقم 5 11 رقم 6 رقم 6 20 رقم 7 10 چرا نرا شاده رقم 3 با 31 5400 داری رقم 3 با 31 اکا خانم شاده اکا رقم 3 اکی بود اکا خانم شاده اکا 64 اکا علی خان اکای بابا جان یکون رقم دیگه 3 و 7 اکای بابا جان اکای شیرالی 1 2 5 موند اکای شیرالی 1 2 5 اکا 2 اکای مونیس 5 اکای بلال 1 موند برادر رقم 1 موند اکای شیرالی رقم 1 اکا جون 1 اکای فیروز
اکای شیرالیم چه نه اکا جان رقم نرسید اکا شیر نه رقم 18 شیر نه همینو تمام اکا سپر تو پلت اکای بابا جون اکای شیرالیم شیری نر توقت شیری نر زنده باشه اکا علی خان شیر نر شد اکا جان یکم اکای شیرالیم شیر نر یکم اکای علی خان ایتونه شیری نر اکای وای شیرالی شیری نر توقت که اکا جان تو بگونه نیستی اکا شیری نر رقم بود بو خالی میشه و داخل دود می نویسیم اکا رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 فیروز اومد اومد با نام فیروز بابا جون بود. اومد اکا جان شیری نر اومد کاروچی اومد به نام خورشید اومد به نام فیروز اومد به نام 900 به نام وای اومد چی میگم تمام اکای او اکای اینمی کی بود نموش اینمو نه یک کسی که اکای مونیس اومد 900 به نام واسه اکای مونیس شنر به نام واسه خود اکا اومد اکا جان اومد شیری نر اکای بلو رو مفهوم 300 فیروز نورالیویچ کی برادرها به نام فیروز نورالیویچ کی اکا جانو نویسه شیروی نر فیروز نورالیویچ من تمام اکا جان اکای بابا جان داره تمام اکای بابا جان شیری نر شایسته اکی نه اوکی ای بوده 600 بوده اکچو بابا جان میگه ایمه برادر اینجا به نام دو تا فیروز اومده گه تا به نام فیروز نورالیویچ یا تا فیروز سادلویویچ کدومیش که برادر اکای بابا جان سادلویویچ یا نورالیویچ نورالی اکای نورالی 600 اومده گه ای سونده فیروز آخرم بابا جان 600 اومده گه او فیروز چند دوره رقم تمام اکای فیروز شنر وای سایدالیویچ وای بده رفتیم برادر تمام اکا جانو رفتیم شیروی نر اینجا دو تا فیروز شد گفتیم گاپور راه گم کردیم اکا ندونستیم کی اینجا شیروی نر یه بار میخونم قرطه هم یک شما اکا لخن رقم 64 3000 روبله داری اکای بابا جان رقم 3790 اکای فیروز رقمی چنده اکای فیروز رقم 1300 روبل داری اکا کسی میزنه شیروی نر 1800 روبله اوشوا 1800 روبله رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 12 رقم 3 رقم 3 22 رقم 4 رقم 4 11 رقم 5 رقم 5 11 رقم 6
رقم 6 20. رقم 7 20. شاته بردگاه رقم 3 با 22 1800 روبل داری. رقم 3 با 22 کی؟ اکای بابا جان شاته اکا 1800 داری. پفتور اکای بابا جان پفتور اکای بلوز برادرم بنویسین که رحمت بر زنده باشه اکا جان. پفتور اکای علی خان برادرم بنویسین رقم های پفتور شیروی نر زنده باشه اکا جان. شیروی نر بنویسین رقم های پفتور. اکای فیروز پفتوری اکا جان نویس. اکای فیروز شیری نه اکا جان نویس. پفتور اکای فیروز برای چما پفتور رفتیم برادر رو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 خانم خورشید اومد 300 بیلول شما در که محمد شما دید چی؟ اکای عایده قچندن کن چی میگم؟ اکای محمد خوش آمدی اکا جان جمعه شو اکا و زیادم پس تمام اکای فیروز شینر گرم نیست اکا خوش آمدی اکا. رفتیم برادر عزیز یا برمه خونم اکای بابا جان رقم 3 و 7200 داری. اکای علی خان رقم 6 و 4 2400 داری. اکای بلال رقم 500 اکای مونیس رقم 2300 روبل داری. اکای فیروز رقم 1800 روبل اشوا 1800. رفتیم رقم 1 رقم 1 22 رقم 2 رقم 2 22 رقم 3 رقم 3 10 رقم 4 رقم 4 20 رقم 5 20 رقم 6 20 رقم 6 رقم 7 رقم 7 12. چرا نر بارش دیگه رقم 1 با 22 1 با 22 2 با 22 شیروی نر باره کرگن کسی میدره برادر 900 روبلی مرحمت. شیروی نر کسی جیلانی باره دورا مرحمت برادر عزیز بار رای 3 4 5 6 7 6 باره اکلی خان 6 باره 3 باره اکلی بگو جون 4 5 6 4 5 7 برادر 4 5 7 4 اکلی بلول 5 اکلی محمد 7 موند برادر رقم 7 رقم 7 موند برادر رقم 7 اکلی خان. شیروی نه تمام سمو هم بپرتویم صدقه بلال اومد 900 بله برادرم کدام برادر سرا زقفای پول شو شیروی نه مثلا بازی خنوب نشودن گرم و گرم کشیدن گیرید
برادر چی وای کنیشو اکای محمد اومد نه تمام اما دوره دیگه رفتیم برادر رو قاطع میکشیم بله هم سیگارت زدیم بود پس پوچه لازم رفتیم برادر رو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 اکای خان دو تا برادر میگه بدونی رفتیم برادر رو اکای فیروز رقم 1 0 0 اکای خان رقم اکای فیروز رقم 1 0 0 اکای مونیس رقم 2 300 روبل داری اکای خان رقم 6 7 600 روبل داری اکای بوبو جان رقم 3 300 روبل داری اکای بلال رقم 4 0 0 اکای محمد رقم 5 0 0 برادر عزیز کسی میزنه شیرای نر 5400 روبله او شوا 5400 روبله رقم 1 11 رقم 2 رقم 2 10 رقم 3 رقم 3 11 رقم 4 رقم 4 22 رقم 5 رقم 5 22 رقم 6 20 رقم 7 رقم 7 20 شیران هر با واره شد رقمی 4 با 22 رقمی 5 با 22 شیران هر با واره کردگان شیران هر کسی میدره 2700 روبلی شیران هر کسی واره دا میدره مرحمت 2700 روبلی شش واره اکالی خان 1 2 3 شیران هر میدرم برادرو شیران هر 1 2 3 7 او 1 2 3 7 شیران هر می نویسی واره شیران هر 2700 روبلی 2700 روبلی برادرم می نویسیم شیران هر برادران وارد 2700 روبلش دیگه شیران هر کسی میدره مرحمت وارد 2700 روبلا کسی میدره مرحمت رقم 1 2 3 7 موندگه برادر خوشمند و مرحمت شیران هر می نویسیم رقم 5 رقم 5 برادران می نویسیم شیران هر رقم 1 2 3 7 وارد شیران هر یا اون کسی میدره وارد شیران هر وارد 2700 روبله شیران هر میدره می نویسیم رقم 1 2 3 7 شیران هر پل دهمی واره شیران هر پل دهمی پلی کروبلی دا واره شیران هر کسی میدره مرحمت برادران می نویسیم 12 نفریم 1 2 3 7 موندگه واره شیران هر اکای از اینجا شینر واره 2700 روبلی اکا 2700 روبلی رقم 1 2 3 7 موندگه 2700 روبلی جیلا این داشتم شیعه جان نویست 1 2 3 7 موندگه شیرینر نه اکا جان اکا عبدالرسول نمیشه اکا جان
شیر نر همی نخته ده اکا جون. اکای عبدالرسول شیر نر ای بالا تماشا دارن. شیر نر ممکن نیست اکا جون. از پراویرکه رفته سه شیر نر ایمینه همین روز بدونن کرده همین روز او را پراویرکه رفته سه شیر نر ممکن نیست. اکا از اینجان مدروی وارده 2700 روبلی اکا 2700 روبلی. شیرای نرش کنه مدروی اکای منچر واره اکا جان 1 2 3 7 یلان داشت بشه درو اکا. اکای منچر مدروی 2700 روبلی اکا 1 2 3 7 موندگه اکای منچر اگر دروی مرمت ندروی قرطه میکشید. 1 2 3 7 موندگه برادر و اکای منوچر شیرنا 2700 روبله واره حساب شیرنا چانس میشوه 9000 روبله اوش میشه. 9000 روبله بگیریش اگر خط هم درو یکن 9000 روبله بگیرش میشه. اگر یه رقم دیگه دروی اگر 7 رقم پر شوه اکا جان واره به حد واری کلون میشه. این تاگی قریبی 14 15 هزار دا میره شیرنا. اگر یه رقم دروی بگیرش 9000 روبله اکا با ایسا میکنیم با وای میکنیم اکا. اگر دروی ندروی قرطه میکشیم سه کستا. همون برادر دسته کس میکشمیش که خوشمند نبوده خوشمند باره رفتیم کتون پوله 1 2 3 7 1 2 3 7 اکای منچر 1 2 3 7 1 2 3 1 2 7 کدام میشتم ادرو یکا هفته تمام اکای منچر پرت اکا جون سوم تا پرت و شیرینک تمام برادرم میریم. تمام اکای منچر سوم تا پرت اکا جون 2700 پرت و شیرینک تمام اکا جون پرت و شیرینک ایا بولگا پابراسی قاطع شورین تو وا کمون پلش اومدن. اکای ساید نومی خوش آمده اکا جون. شیرینر واری 2700 روبله 1 2 3 موندگی 1 2 3 برادر رو واره ایجاد نمیکنیم. شیرینر قرطه هم میکشیم برادر عزیز. آمد اکای منوچر شیرینر اکا جون سومود آمد اکا قرطه هم میکشیم. شیرینر همه کسا خوش آمده. شیرینر همه کسا خوش آمده. رفتیم برادر 4 5 6 7 هم خیلی 4 5 6 7 4 5 6 7 4 5 6 7 1 2 3 4 5 6 7 8 9 تا تمام رفتیم برادر رو.
اکای بلال رقم 400 اکای محمد رقم 500 اکای علی خان رقم 6 2100 میپرتوی اکای منچه رقم 700 برادر عزیز کسی میزنه شیروی نر یا بار سو میکنم کسی میزنه شیروی نر 9000 روبله اوش شوه 9000 روبله اوش شوه 9000 روبله اوش شوه رفتیم برادر رقم 1 4 رقم 4 22 رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 22 رقم 7 رقم 7 20 شیرای نر با ورش دیگه رقم 6 با 22 رقم 4 با 22 شیرای نر کسی میدره رقم 5 هفته مرحمت 5 هفته علی خان 5 هفته برادر اون کس میگیره 5 هفته 5 هفته 4 6 باره کردو 4500 روبلی شیرای نر 4500 روبلی کسی میدره مرحمت 5 7 موندگی هست برادر 22 نفریم واری 4500 دیگه شیرای نر رقم 5 هفته اون کس دوره مرحمت اکای زلیم خان میدرو یکا جون رقم 5 هفت اکای زلیم خان پارتو اکا جون 9000 روبله پارتو اکا برادر بس اکای زلیم خان 5 هفته هر دشگریف اکا اکای زلیم خان میدرو یکا جون پارتو اکا 9000 روبله پارتو اکای زلیم خان 9000 روبله پارتو واره 4500 اکا نمیشه اکای زلیم خان میدرو یکا 9000 روبله میدروی یک قاطع 4500 یک قاطع 4500 9000 روبله میشه دو قاطع در درومد یکا میپرتوی پول اکا میگیری هرچیا اکای فراماز شیر نه رقم 1 2 3 بازی در نبود اکا جون برادران نمیشه اگر یکون برادر بیرون دور شیرونه تقسیم کرده نمیشه و اگر نداره ممکن تقسیم کنی اکای زلیم خان میدرو اکای ابراهیم پیش تو دار زنده باشه اکای سعید مومینم شیرنر زنده باشه اکا جون اکای زلیم خان میدرو اکا جون ندروی نمیدرون گو ما ده هر دشکشم میو هر دش تقسیم کنم اکای فراماز 5 ده میدرو ده تمام 7 اکای منوچر 5 اکای فراماز اکای منوچر پارتو اکا جون اکای فراماز پارتو ختم اکا 5 اکای فراماز 7 اکای منوچر 7 اکای فراماز 5 اکای فراماز رقم 5 اکای اخته 7 اکای منوچر یکم نیسون چری نه چورینی 1000 روبله اکا اکای فراماز 4500 روبله اکا 4500 روبله اکای منوچر 4500 روبله اکا جون 4500 روبله اکا اکای اس شیری نر اکا جون 1 2 3 کور نمیکنه اکا اکای فراماز اکا جون 4500 روبله شیری نر اکای فراماز 4500 روبله یک قرطه تمام اکای زلیم خان 100 ویزه اکا جون 4500 اکای منوچر اومد اکای فراماز میگیری اکا جون یا نمیگیری شیر نر اکای فراماز شیر نر اکا جون میگیری اکا تمام برادر رقم 7 اون کس میدره شیرای نه رقم 7 رقم 5 برادر اون کس نمیدره در 3 رقم کشم شیرای نه رقم 3 اکای بلول
اکای بلال رقم 5 میدروی اکای بلال. برادر رو واره ایجاد نمیکنیم شیروی نر دسته رقم میکشیم رقم 5 پوستوی شیروی نر اکای فراماز چه نر واری 9000 بود با واره شد 4500 روبله شد. تمام برادر 4 6 7 4 6 7 میکشیم شیروی نر قصد میزنه اوش شوا 1800 اکای سعید الله 1800 سعید مظفرویچ سعید مظفرویچ اکای اس اس رقم 5 مونده اکا جان 2 4 دواره رقم 2 اکا جان دواره نیست شینا رقم 5 مونده تمام رفتیم برادرو 4500 روبله شیروی نر کسی میزنه اوش شوا اکا اس اس رقم 5 دروی محرمت اکا ندروی قرطه میکشم رفتیم برادرو 4 6 7 4 6 7 4 6 7 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 تا شیروی نر اینجا میسته یه بار میخونم دو کس بود یک از درآمد اکا علی خان رقم 6 2100 میپرتوی اکای بلال رقم 4 00 اکای منوچه رقم 7 00 برادر عزیز کسی میزنه حساب میکنم شیروی نر چانس میشوه کسی میزنه شیروی نر 11000 روبله اوش شوه 11000 روبله اوش شوه برادر دو کس بود یک کس درآمد شیروی نر جواب برگه حساب کنم سه ضرب 4500 11000 روبله کسی میزنه اوش شوه یک کس درآمد اکای بابا جان یک نفر درآمد اکای بای کس که رقم 5 شیروی نر دو کس بود یک کس واره کرد کسی میزنه 11000 روبله اوش شوه یک بار خواندم رفتیم برادر رقم 4 رقم 4 20 رقم 6 22 رقم 6 برادر ابی زفت را گشت همینه چی تورت الپیل همین اکمون میگیریم چی رقم 7 رقم 7 10 او شواته رقم 6 با 22 11000 روبله داری اکا جان تورت سال نوی اکا جان اشوت اختای چی اکایی که اکا علی خان شیر نه تورت سال نوی اختای چی اشوت اختای چی اکا رفتیم برادر سعید مومین 1 3 و 4 اکای فیروز 5 اکای محمد اکا علی خان شیر نه 2 6 7 مون 2 6 7 برادرو 2 6 6 و 2 7 مون اکای SSL اکای دگ رقم 7 تمام برادر اکای دگ 7 گرفت 6 ده اکای علی خان گرفت اکای بلال شیر دیر نویسوند اکا جون رقمو جپس چروی نر رفتیم اکای بختور اکای فیروز اومد اکای الیاس خوش آمدی اکا جون بازی 300 روبله اکا جون یک کارتا 300 روبله بگیر 6800 روبله سعید مومین اومد 600 روبله اکا اس اس شیری نر اکا جون 4 و 2 گفتی اکا جون اونجا گرفته بودن 4 ده شیری نر 4 شا گرفته بودن 2 شای بری بولده گرفتن اکا دگیا اکا علی خان شیری نر تورت سول نوی اشوت اختای چی اکا جون اکا علی خان نبینیم بختیار سعید مومین اومد 600 تمام اکا جون زنده باشی اکای بختیار برادر رو به نام بختیار سومی کی میبه شیروی نر به نام بختیار اکای دلشاد جون 300 بود
او انا باید تمام اکای فیروز جان شینا تمام گرم نیست اکا به نام بختیار سومی کی میبی اکای فیروز سومی خودت میبی اکا تمام 600 اومده دیگه تمام اکای فیروز اکرد باشه اکا تمام اکای الیاس شیرنر اکا جان رقم گیر شستری شیرنر هم رقم خالش سراز گیر سوم تا پارت اکا جان برادرها پیشکی سوم نپارت شیرای نر راست شد تا گم میکنیم داکو پره پوتار نکنیم رقمای دیگه کس شیرای نر پول دا دیگه کس ننویسین اکا علی خان 1000 سوم در نام محمد نویسم اکا علی خان تمام اکای محمد نام ننویسم شده باشم تمام اکا علی خان شیر نبود که دوشم نام ننویسیم شیر نه اکای بابا جان اونجا رقمو گرفتگان شیر نه اکای بابا جان اکای محمد سومه پرتو اکا جون اکای محمد شیری نه تمام اکای محمد اکا جون پرتو شیری نه گاب نیست اکای جاب بکنی چی؟ هنی سعید الله چه سعید الله های اکا جون محمد چند خط گرفته اکا اس شیر نه رقمو زاین تا اکا جون پاس شد می نویسم تا اکای محمد چند رقم گرفته یک تا اکا تمام گاب نیست اکا تمام برادرم میری اکای محمد اکای علی خان سوم اختادود اکا جان رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 رفتیم برادر اکای سعید مومی رقم 300 روبل داری اکای فیروز رقم 3 و 4 اوش 800 اومد چه بود رفتیم برادر یا بار میخونم شیرای نه اکای سعید مومی رقم 1 300 روبل داری اکای فیروز رقم 3 و 4 00 اکای محمد رقم 5 00 اکای علی خان رقم 6 و 2 چند اسم 8000 روبل داری اکای دنیا رقم 7 00 برادر عزیز کسی میزنه شیرای نر 1800 روبل اوشو 1800 روبل آمد اکای الیاس شینر اکای الیاس ده پر نویسه دور نویسه اکای الیاس گام نیست اکا جون رقم خالشید نویس رفتیم کدای میزنه 1800 اوشو رقم 1 20 300 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 10 رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 5 12 رقم 6 22 رقم 6 رقم 7 رقم 7 21 شما رقم 6 و 22 1800 دوری رقم 6 اکا الخانو شواتر رقم 6 و 22 اکا 1800 روبل دور شیرینه هفتو رکای
سعید مومین 7 دوم، اکای علیخان پافتور، اکای محمد پافتور، اکای فیروز 4 پافتور، اکای محمد 5 پافتور، اکای دینا 3 پاس. برادرها رقم 3 اکی میگیره شیرای نر. اکای الیاس رقم 3 نویسم تا اکا تمام پول اکای محمد اکای علیخان میرسیم. 3 اکای اس اس 3 اکای اس اس اکای اس اس با نومی که سمود آمده اکای اس اس شیرینا نویس. سیدالله با نومی که ما سمود تگیم همون. برادرها یعنی آلیو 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 برادرم بریم شیروی نر. اکای الیاس شیری نر اکا جان رقم 3 پیش اخد اکای اس اس نویسون گفتم میگیری. اکای اس اس نویسون که هور بعد تو اکا نویسون که 3 آمده گیر هو گفتی تیان اکا. اکای الیاس شیری نر توقت اکا جان از رقم بو خود میشه. اکای فیروز پارتو اکا جان اکای دل شدم اومد اکای بهم اومد اکای بختیارم اکای فیروزم اومد اکای دگیم اومد. 300 رفتیم برادرها 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 چیا پای بیرون محمد آیتی بیرون تمام اکای سعید مومین شینر گاب نیست اکا جون واره نشوه یک دو پافتور شیری نر اکای سعیدم گفتم سم دورم چند سم شد پارتم اکا؟ چند سم شد اکا؟ 6000 یا 3000 برادر عزیز یک برمه خانم میکشم. اکای سعید مومین رقم 100 اکای فیروز رقم 400 اکای علیخان رقم 62 8900 داری. اکای محمد رقم 500 اکای دنیا رقم 700 اکای اس اس رقم 3500 داری. اکا کسی میزنه شیروی نر کسی میزنه 1800 اشو 1800 روبلی رقم 1 20 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 10 رقم 4 رقم 4 21 اکای مونی سازی رقم 5 رقم 5 21 رقم 6 رقم 6 23 رقم 7 10 او شواته رقم 6 با 23 1800 داری. رقم 6 با 23 رقم 6 اکا علیخان او شواته بودی اکا هفتور اکا علیخان 4 پس برادر رقم 4 اون کس میگره اکای الیاس رقم 4 اخته اکای الیاس 4 اخته اکا
Акай Саид Шерина рақам 4 акай Ильёс додум Шерина. Акай Ильёс 4 ахта акаҷон. Акай дега пафто. Тамом акай Саймуми Шенар гап нест акаҷон. Сада акай Саймуми Шенар сада акаҷон рафтем бародаро. Кия киҷа пафто. Акай Алихан чанд буд? Че? 6 акай Муҳаммад 5 Ильёс 4 5 ки Деня 7 5 ки буд? 5 Муҳаммад 3 و 1 SS акай SS пафтори ака рақам 1 ки буд? Акай 1 акай Саидмумин пафтори акаҷон. Акай Саидмумин Шерина. Акай Саидмумин пафтора. Мебинем. Тамом тугрия. Акай Дилшод омад, акай Саидмумин омад. Акай Саидмумин 600 омад, акай Дилшод, акай Билол 300. рафтем бародаро қартаам мекашем шерои на. Ки? Акай Билол не надода. Ман кия ёхтем? Дилшод. И акай бая. Акай Делия. Алейкум акай Тимур хуш омадӣ ака. Акай Тимур Шенар билет 300 рубля акаҷон, я билет 300 рубля бигирш 1800 акай Тимур Шенар хуш омадӣ акаҷон. Рақам фолишид навис ака рақами холи ахта. Акай Алихан рақами акай Муҳаммад ахидад. Акай Мунис Шенар чанд сум дора? Мунис 300 рубл дори акай Мунис 300 рубл дори акаҷон. Алейкум басалом акай Фаромуз Шенар хуш омадӣ акаҷон. Не акай Тимур Шенар ҷои холи нест акаҷон мешава. Сетуз приз дора. Дора акай Саша приз дора акаҷон. Сетуз я рақам падарка Шенар. Окей, тамом бародаро рафтем. Акай Алихан рақами акай Муҳаммад ахидат минус кунум. Акай Алихан навис. Акай Муҳаммад ина қазо буд медонӣ? Тамом акай Муҳаммад сумта патла кӯпра. Тамом акай Тимур Шенар ҳами рақам холишид акаҷон сраза навис ахта ака. Тамом майлиш биги. Тамом акаҷон холи боша. Акай бобоҷон холиши Шенар мегирим та акай рақама навис ҳами акай Муҳаммад ҳам мегирӣ. Акай уҷа пул дора. ин акай Муҳаммад акай Алихан гирифт. рафтем бародаро як бор мехунум шерои нар. Акай Алихан рақами 62 9800 рубл дори. Акай Муҳаммад рақами 500. Акай Ильёс рақами 400. Акай Деня рақами 700. Акай SS рақами 3200 дори. Акай Саидмумин рақами 1 300 рубл дори. Акай Муҳаммад рақами 5 600 мепартои. Акай абед қазор буди 600 мепартои.
شیرای نر کسی میزنه 1800 اشوا 1800 روبلی. رقم 1 20. رقم 2 رقم 2 20. رقم 3 رقم 3 11. رقم 4 رقم 4 20. رقم 5 رقم 5 21. رقم 6 رقم 6 10. رقم 7 22. رقم 7 و شواته با 22 1800 داری. رقم 1 اکای دین او شواته اکا جان 1800 داری. اکای سید مومین پفتور اکای دین او شواته اکا جان 1800 داری. رقم 7 بعد 22 پفتور اکای الیوس بلال 5. برادر رقم 5 کی میگره شیرای نه رقم 5 اکای بلال 5 اکای اس اس شیر نه اکای رقم 5 در بالا گرفته در شیر نه اکای مونیس رقم 5 اکای بلال یکم نویسون شیر نه رفتیم برادر اکای 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 اکای ایلو 300 اومد. اکای بابا جان میشه اکا جان رقم میشه شینر 1 منوت تو خط اکا 1 منوت اکای خان پفتوره اکا علی خان پاستی اکا علی خان شیر نر نویس پاس بوش پاس نویس رقم تا اکا جان تیم اون کسته اکای خوشل اکای بلال اومد علی خان نویس ها پفتور اکا علی خان تمام اکای سید مومین گرم نیست اکا جان بلال نه اومد تونکو 300 نه اومد اکای یول جیوای اکای یول جیوای خوش آمدی اکا جان یا بلیت یا کارتا 300 روبله بگیریش 1800 روبله شیرینر تمام اکا علی خان شیرینر در واتساپ نمرات هست شیرینر تمام سوم میره تاکا اکای بابا جان سرا زنه کم نایست که شیرینر رقم چه اون کس نگیره با وین با قفو نمونی که نیست برد پارتو فکرم 300 اومد رفتیم برادرها یک بار میخونم شیرای نه قرطه هم بکشم اکای سید مومی رقم 100 اکای ایلوس رقم 400 اکای بلال رقم 500 اکای دین رقم 7500 روبل داری اکای اس اس رقم 3 900 روبل داری اکای علی خان رقم 62 9200 روبل داری اکا کسی میزنه شیرای نر 1800 روبله اشوا 1800 روبله پارتوفتم اکای ایلوس اومد اکا جان اومد اکا کسی میزنه 1800 اشوا رقم 1 20 رقم 2 رقم 2 11 رقم 3 رقم 3 20 برادرها کسی یکم نویسه اکای عبدالرسول رقم 4 22 رقم 5 رقم 5 21 رقم 6 رقم 6 20 رقم 7 20 شواته رقم 4 با 22 1800 داری رقم 4 با 22 برادر رقم 1 موندگه 1 هم پاست شیرای نر 1 کسی میگره مرامت اکای تیمور 5 شش بگی 6 اکای 1 اکای مونیس گرفت اکای بلال پفتور
Акай Делия, акай Дегия, шерна рақам як акай Мунис гирифт уҷа ака. Рақам яка гирифтам бародаро шерой нар. Акай Билол пафтор, акай СС пафтор яка буди, акай Дегия пафтор. бародаро рақамҳои пафтортона нависе шерой нар. Рақами яка уҷа гирифтан, рақами 6 ҳам уҷа гирифтан. Акай рақам чанд буд? бародаро рақами 2 мондага, рақами 2 ки мегира? Рақами 2. Тамом ака илос да WhatsApp навис ака сумуд мера. Рақами 2 мондага шерой нар ки мегира? Рақами 2. Акай Насим рақами 2, акай Абдурасул рақами 2. Тамом ака Абдурасул сумта парту ака ҷон. рафтем 1 2 3 4 5 била хатар нашудем. Акай Билол омад сеса. Акай Билол сеса дома. Акай Насим акай расвай гирифт сума акай. Эва гирифт рақами 2 акай Насим шена рака ҷон хуш омадӣ рақами 2 акай Абдурасул гирифт. Акай Илёс шена номерои картата қатъия чеки ки тамо сум рӯйгари ки ҳаваям рӯй кака. Рақами 5 ки гирифт. бародаро рақами 5 акай Билол пафтор гирифтага шерои нар. бале бародаро сума парте шустри парте бародаро ижад накунем. акай Тимур рақами 5 акай Билол пафтор гирифтага ака. бародаро ма қартая мекашам акай Абдурасул парту ака сумта. рафтем бародаро 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 акай Абдурасул 1900 акай Тимур ҳамин рақама пас кардан сраза навис акай якум навис ҳава айхидид меша шер на. бародаро як бор мехонум. акай Билол рақами 500 акай Бобоҷон рақами 600 акай Дения рақами 7200 рубл дори, акай Мунис рақами 100 акай Илёс рақами 4500 дори, акай Расул рақами 3 рақами 2600 дори, акай С рақами 3600 рубл дори. бародари азиз акай Абдурасул омад каси мезана 1800 ош шава. рақами 1 рақами 1 20 рақами 2 рақами 2 21 рақами 3 рақами 3 10 рақами 4 рақами 4 10 рақами 5 рақами 5 23 рақами 6 рақами 6 3 валид рақами 7 11 ош шавата рақами 6 ба 3 валид тиринкаш дага 1800 дори. рақами 6 3 валид акай Бобоҷон ош шавата ака 1 акай Тимур рақами 1. бародаро рақамҳои пафтора менесем. акай рақами 6 ки буд. акай Бобоҷон ош шавата акаҷон тиринка шуд 1800 дори шена 3 валид ба рақами 6. акай Абдурасул 1 акай Тимур гирифтага акай Абдурасул шена рақами 1 акай Тимур гирифт. зинда боши акай Бобоҷон шери на. алиё алиё чай номуд акай эфирда? Илёс акай Илёс рақам дора? акай Илёс вайк чек дада WhatsApp парту рақамҳои картитан парту пулут мера. Тамом ака ҳамин даста мекашам сумуд мера шерна. Тамом ҳалиш давай. Ҳамин ки дия фаҳмон бозира? Кия?
акай қаландар хуш омадӣ акаҷон. Я рақам 300 рублей акаҷон, вигириш 1800 рублей. Я рақам мегири 800 рублей, вигириш 1800 рублей. рақамут баланд бура акаҷон, 1800 мебири ака. Короче 600 азамҷон омад. Ильёс паска дига. Ильёс паска дига. Рақами 4 буд мирохи. Я? Рақами 4. Як буд Ильёс чикали чо? Яка гирифтам. Акай Тимур гирифт. Ильёс 4 ва як ки буд? Ки? Насибуд ва паска. Ильёс 4, Ильёс он холи аҷои. Рақами 4 холи. Чика 4 буда ва? бародаро рақами 4 ки мегира? Шерой на рақами 4 я он кас мегира? Рақами 4. бародарои азиз рақами 4 акай Билол. 4 акай Билол. бародаро бесте акай Билол якум нависонд. Акай Билол якум нависонд. Акай Билол тамом сум тапарту ака. акай азамҷон омад 600 рубл, акай Хуршед омад 300 рубл. акай Билол 300 омадагӣ буд, бо рақам мегир бо 300 тамом. акай Ильёс гуфтум тако ака ҳамин даста мекашам сумуд мера ҷои холӣ аст. акай қаландар шена ҷои холӣ мешава акаҷон, кам тараки тоқат ки ҷои холӣ мешава. акай дегя шери нар ака тамошо кӯ ани шава. акай дегя рақами 4 акай Билол нависондага ба худут нависондагӣ 4 те гуфтагӣ. акай дега ма худам инҷа тамошо дорум комментара шери нар. акай Хуршедҷон бо омад 200 рубла омад. ҳам бародаро мерем. акай Тимур куҷо шуди? акай Тимур шери нар. акай дега шери нар. ба хиёл намебини, чашмот намебина ака. рақами 4 акай Билол нависондага рақами 4 гуфтагӣ бамадате. рақами якум акай Билол нависондага ака. тамом акай азамҷон омадага шери нар. ба номи азамҷон 600 омадага акай ва Тимур. тамом акай Тимур омадага шери нар. бародаро ҳам чизе ки ма дар комментария шумо дидесем маям дидесем ако. тамом акаҷон шерои нар мерем суми ҳам омадагай мерем. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 я бор мехоҳам шерои нар мекушам. акай Тимур рақами 300 рубл дорӣ. акай Бобоҷон рақами 6500 дорӣ. акай Билол рақами 4500. акай Расул рақами 2300 рубл дорӣ. акай Деня рақами 7900 рубл дорӣ. акай СС рақами 300 рубл дорӣ ака. каси мезана шерои нар 1800 ошава 1800 рублей. рақами 1 21. рақами 2 рақами 2 10. рақами 3 рақами 3 21. рақами 4 рақами 4 31. рақами 5 рақами 5 21. рақами 6 22. рақами 6 рақами 7 10. ош шавата рақами 4 ба 31800 дори. рақами 4 ба 31. акай Билол ош шавата ака 1800 дори. рақами 4 ба 31. 4 пафтор акай Тимур як буд. 1 пафтор Бобоҷон пафтор 5 паст. бародаро рақами 5 ки мегира? рақами 5 каси якум нависа ҳава рақами 5 акай Бобоҷон 5 акай Бобоҷон нависон. шерои нар бесе стоп шуд. рақами 5 акай Бобоҷон гирифт. акай Бобоҷон парто сумта ака. акай Бобоҷон парто. акай Абдурасул шери нар рақами 5 акай Бобоҷон гирифт. шери нар акай Бобоҷон парто шери нар сумта парто.
акай бобоҷон парту шер насум та парту акай бобоҷон парту шер на алё алё акай алихон не гап нест акаҷон ҷо бозӣ ҷӯш рафтеса ина мепартом та ака тамом тамом чанд сумша партом акаҷон чанд сумша партом ака тамом тамом гап нест ман биштар акай бобоҷон куҷо шиди ака парту сумта ака акай бобоҷоном аз 300 рублум бародаро рафтем мехонум қартаям мекушум шерои нар омад бобоҷон омад рафтем бародаро як бор мехонум акай билол рақами 4500 дори акай тимур рақами 100 акай СС рақами 300 акай бобоҷон рақами 5200 рубл дори акай деня рақами 7600 рубл дори акай расул рақами 2000 рубл дори акай бобоҷон рақами 600 бародари азиз каси мезана 1800 рубле ошава 1800 рубле мерем бародаро рақами 1 рақами 1 22 шаша дори акай алихона 2 вайхадане рақами 2 омад ака рақами 2 21 акай бобоҷон омадсунд рақами 3 рақами 3 10 рақами 4 рақами 4 10 рақами 5 рақами 5 11 рақами 6 рақами 6 22 рақами 7 рақами 7 10 шерои нар бараш дагай рақами 1 ба 22 рақами 6 ба 22 шерои нар бара карган хушмандон марҳамат 900 рубли хушмандон марҳамат бародаро одамои вара медромадаги якум одамое ки бозӣ мекунанд ҳаваё нависан шерои нар не бай дигар дар дигар ҷо нависен гавай шаша мадати қолеме ай бозиа пишнеда бародарои вара медромадаги нависе шерои нар 2 3 4 5 7 каси медурем марҳамат 2 3 4 5 7 6000 ака алихана хат занед чор акай билол 4 акай билол 7 акай делия буд дегя 7 акай дегя 2 3 5 бародаро каси медурем марҳамат 2 3 5 2 акай насими вара 3 5 бародаро 3 5 ки медура 900 рубли вара 3 5 менависем шерои нар пул даҳами вара 3 5 монд як ҳаст бояд суме парфюм овай биҷӯшӣ акай илёс акаҷон дар куҷои ака баъди бара мегирам дора акай СС ССР чанд буд СС акай СС вара 3 баъди вара тамом ака акай илёс шена дар WhatsApp навис акаҷон акай илёс акай дена парту акаҷон акай дена 300 дига парту ака короче акай музаф саидулло ома 300 рубл акай насим 1200 омад
برادرها 3 و 5 همون کس میدره شیروی نر واره شیروی نر کل ده همی واره 3 بگه که بابا جون رقم 5 برادرها رقم 5 همون کس دوره محرمه سایدلای نوای اوخی ایسا در اومده اون رقم دار اس ها؟ نه 300 دیگه اومد ایدینیا باید دیل شد ایدینیا اس برادر به نام سعید 5 اکای بیلول واره برادر به نام سعیدالله مظفرویچ سمی کیمه بیا که به نام سعیدالله مظفرویچ سمی کیمه بیا اکای بیلول پارت و 300 دیگه اکای جون به نام سعیدالله مظفرویچ سمی کسی میبیا ما اکای اسم دار اکای دل شد 300 اومد اکای وای اومد بیلول اکای دگیا 600 اومد تمام اکای اس شنا ناو خودت پول پافتی اکا 300 او تمام اکا جون گرد نیست شیر نه اکای ایلوس چانسم داره چه تمام اکا جون شیر نه تمام رفتیم برادرها یک کارته همه شوریم کس تو نداره شیر اومد بکن دنیا همه بستی اومد رفتیم برادر من 1800 دارم تمام اکای بیلول شیر نه گاب نیست اکا اکای بیلال شینر 1800 زد شینر یا رقم دیگه گرفتی شد 1500 روبل دکا اوی من ای دو تا دروما اکای بیلال شینر 300 دیگه پارت اکای یا دست 300 روبل هم بوز کرده بودی بعد دیوار شیرینا اکای بیلال شینر 300 دیگه پارت اکا علیکم با سلام اکای کرومات خوش اومدی اکا جون تمام اکا جون پارتو جای خالی میشوه اکای کرومات چه نه اکا جون جای خالی میشوه رفتیم برادرها 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 یا بار میخوانم شیرینه قطعا میکشم اکای تیمور رقم 100 اکای بابا جان رقم 63300 روبل داری اکای بیلال رقم 4500 اکای دیگه رقم 700 اکای نسیم رقم 2 300 روبل دیگه داری اکا کسی میزنه شیرینه کسی میزنه شیرینه 5400 اوشا 5400 روبلی رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 10 رقم 3 رقم 3 11 رقم 4 رقم 4 33 تا رقم 5 رقم 5 21 اکا ایلیاس طاقت اکا رقم 6 11 رقم 7 20
برادر عزیز رقم 4 را شوته با 33800 داری. رقم 4 با 33 5400 آش شوته. رقم 4 با 33 کی بود؟ اکای بلال آش شوته اکا جون. اکای دیگه پس 4 پفتار 2 نسیم 4 اکای مینوس گرفت 4 ای پس کرد 4 مینوس گرفت. مونیس 4 نسیم 2 بابا جون 6 بس من نویسیم 4 2 6 1 5 3 و 7 برادر 3 و 7 موند. سه و 7 برادر یک دیگه گرفتگان 3 و 7 موندگی. 3 اکای بلال اکا جان رقم 7 هم بگیری اکای ایمیا رقم 7 هم بگیری اکا 7 اکای علی خان 5 7 اکای علی خان اک برادر بلیت ستوب شد چرا اینا اکای الیاس این از سمود رفته است اکا جان میپرتون چند سم داره خط زنشون اکای الیاس این از سمود رفت اکا الیاس سمود رفت اکا تمام اکا اکمال جان شینر پرت و شکا جان تمام نموز میبینم شینر باشه تا اوجا می نویسم شینر باید سبب بین تمام اکای بلال شیروی نه اکای SSR شیری نه رقم تیابی در جان نویسوندگی بعد ایتا 10 بار گرفتم و 3 گرفت اکای بلال با چند بار دیگر نویسوندن و خود 3 نویسوندی اکا شیری نه برادر عزیز همه شیرای نر همیش ما برای ما یکی برادرات ما دگان شما نه چیرز میکنم نه چی دیگه همین کدام که یکم نویسون هوا شیرای نر جای خفگی نیست ای اکا الیاس سمد رفت اکا ها اکا علی خان شیر نر خونه رفت اکا اوی میگه شیری نر اکای عبدالرسول چا میکنی سپورت کرده اکا نمیبینی همجا نویسوندگه اکای 3 اکای بلال نویسوندگه چا میکنی سپورت کرده 1 2 3 وقتی که همشه گرفتن رقم ستاپ شد بعد نویسوندی 1 2 3 آمده گیر اکا اکای اکمال جان میبینیم تا شیر اینا اکای ایمه شینر بنامی اکمال جان نامده شیر اینا اکای ایمه شینر بنامی اکمال جان سوم نامده اکا جان از رقمو زنی تا شینر خولی شد میتیم برادر بیامین اکای ایمه سکریت شیری نر اکا جان سومود نامده بنامی اکمال جان سوم اومده اگه نیست شیری نر همه برادرم میرم همه اکای بابا جان شیر نر اکای بابا جان شایسته دیگه هم اومد مونیس اومد کنوش مونیس رقم گرفته که یکم رقم چون های گرفته که مونیس اکای مونیس پرتو سنتا اکای مونیس برادرای عزیز شیروی نر هم چیزی که من دیده سمکو ما هوای منیسم شیروی نر چیزی که من هم یکم دیدم هوای منیسم شیروی نر جای خطاگی نیست اکای مونیس پرتو اخسم تا رقم 4 اخته اکا سنتا پرتو برادرها رفتیم برادر عزیز اکای اس اکای ایمیا سکرید اکای عبدالرسول شیروی نر
خفه نشوه شیروی نر. ما هم چیزی که یکم کسی مینویسه هوای هم میگیرم برادر عزیز. خفه نشوه شیروی نر. اکا عبدالرسول رقم 1 2 شیر نر دیگه کسی گرفت. اکا جون رفتیم 1 2 3 4 5 6 هوای. اکا عبدالرسول اخته اکا 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 ده هوای نویسوندگی. اکا اس اس شیر نر میبینم اکا. اکا اس اس اکا اس اس اکا اس اس شیر نر دیدی اکا جون. اکا بلال رقم 3 نویسوندگی اکا. با اکا عبدالرسول 1 2 3 نویسوندگی. با اکا خان 7 نویسوندگی. اکا عبدالرسول بود 1 2 3 نویسوندگی. با خودت 3 نویسوندگی اکا جون. اوجا رقم 3 همه یکم اکا بلال نویسوند شیر نر. اکا اس اس اکا وسی اوما چی گپ شد خب؟ ها؟ اکا عبدالرسول چی نفهمیدی اکا؟ اکا عبدالرسول چنده؟ یک خولی. اکا عبدالرسول یک خولی اکا. کسیز نمینویسید که اومد اکا اومد. تمام اکا این سکریت چه نه پرفت و چکا تمام. یا بار میخونم برادرو شیروی نه علیو. تمام اکا این سکریت یا بار گفتم تکو اکا سودین میشه اکا. اومد علیکت بسلام خوش اومدی اکا. اکا عبدالرسول یک همه گیری اکا یو پست اکا نویسم اینا. یک همه گیری اکا یو نه. اکا عبدالرسول یک نمیگیری اکا. یک نمیگیری شیر نه. یک نمیگیری یک نگیر پاس نویس نباشم یک کسی گده تیم اکا عبدالرسول شیری نه. برادر رقم 1 اون کس میگیره شیروی نه. رقم 1 اون کس میگیره. یو باید رقم 1 کی میگیره شیروی نه. رقم 1 موندگی. رقم 1 اون کس گیره کارت رکشم من اکا این اسکریت چینر میبینم سمو دومده بشه اکا جون کارت را میکشم. تمام اکا این اسکریت چینر گرم نیست اکا جون میبینم سمو دومده بشه تمام. به نام کی آمد اگه اکا جون این اسکریت به نامی اکمال جون 300 رو بلور میکنم. چه اوجا اومد نداری اکای عبدالرسول چینر کارتی اکا نگرفتی اکا گرفتن تمام. اکمال جون 3000 چند سه؟ 3000 کی؟ 3000 فریدی کی میگه؟ مونیس از اون 500 پرتو اکای با شیرینار تمام اکا 300 روبل گاب نیست اکا قبول در 900 نامده اکا چک باید تو قبول اکا اکای اکمال جون تمام نویسش بنام عظمت رو مده تمام نویسش 300 تمام برادر رو رفتیم اکای شیرالی خوش آمدی اکا جون اکام خوش آمدی واره نیست شیر نه بوزی 300 روبله علیو اکا گفا گشتو Akay Muniz چند پول فریدگی اکای مونیس رقمی 4 اکای مونیس چند سو فریدگی
برادر اکای امید جان باور که بازی کششی به حدی بعد کششی اکای مونیس گاوزان چند سو فریدگی اکای مونیس ای مونیس چند سو فریدگی ها مونیس چکره چند سو فریدگی اکای مونیس تو میبینی برادر اکای مونیس 1500 رفتیم برادر کشیدگم قطعا میبینیم یک بار میخونم 1200 دور تمام رفتیم برادر یک بار میخونم اکای مونیس رقم 4200 روبل داری اکای نسیم رقم 290 اکای بوبوجان رقم 6600 روبل داری اکای علی خان رقم 57 2600 روبل داری اکای بلال رقم 3 5100 داری اکای کیا شیف اخیرانی این اسکیل اکای این اسکرید رقم 100 برادر عزیز کسی میزنه 1800 اش شود آمد اکای مونیس آمد رقم 1 31 رقم 2 رقم 2 22 رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 21 رقم 5 12 رقم 6 10 رقم 7 10 آش شواته رقم 1 به 31800 داری شیرای نرد فقط آدمایی که شیرای نرد که رقمشون در رقمشون پفتار هوایی یکون نویسنکه و پس کردن آدمای بیرون میتونن نویسنکو رقم 1 و شاشه به 31 اکا اسکرید او شاده رقم 1 49 و 31800 داری بلال چند بود سپاس 4 پفتار 3 اکای امید 4 پفتار برادر اکا علی خان پفتاری اکا علی خان شیر نر بیو پفتار نسون اگر پفتار 5 7 نوشن تموم 6 اکی گریف 6 یک سیره بگی رقم 1 6 رقم 6 یک اکی بود اکای این سیکرت پفتار رقم 6 اکی بود اکای بابا جون هستی افیر دکا اکای بابا جون شیر نر پفتار اکای بابا جون 6 تمام اکای اس رقم های پفتاران شیر نر میشود اکای اس شیر نر اکای بابا جون در رقمش پفتار دارن شیر نر میشود اکای نسیم جون 600 اس رقم 3 اس رقم 3 نه اوخی بلال پاس کردن او رقم 3 بگیری اکای رقم 3 اکای امید رقم 3 گیری برادرها همین میبینه که همه پفتار شیروی نه نویسه این پفتار هوای پفتار هم برادرها همین اگر هوای پاس نویسان هم با شیروی نویسه شیروی همه اشکو کردیم برادرها این نمیخلیشت هم رفت اکای اس رقم 3 اختا اکای اس رقم 1 اکای باید پفتور او خسکری کی نایسه همیده کی ده اس رقم چنده رقم 3 بیا نسیم بگو پول کنه
چنده گرفته گر؟ این اس اس. اکای بیلال چند بود؟ اکای بیلال چند بود؟ سه بود پاس کرد اوه گریف آخر. تمام اکای بیلال 3 بود پاس کرد اکای اس اس گرفت. اکای اس اس شری نر. بله برادرها همه آدمایی که پافتار شیروی نر نویسه شیروی نر. این هم خالی با کشوکشی میشه با 1 ساعت اجرا میکنه شیروی نر. اس دمو پول داشت. تمام اکا اس اس اخته اکا شیر نر رقم 3 اخته سندور اکا اس اس. تمام برادران میریم. اکای نسیم پارت افتون کو. گفتم یاد اکای نسیم 600 اومد. رفتیم برادرها 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 نمیشه رفتیم برادرها اکای علی خان رقم 57 2000 روبل داری. اکای نسیم رقم 2 300 روبل داری. اکای بابا جان رقم 6 300 روبل داری. اکای مونیس رقم 4 900 روبل داری. اکای ایمیا سکرید رقم 1500 روبل داری. اکای اس اس رقم 300 برادر عزیز برادر عزیز رفتیم. تمام برادر رو رفتیم. کسی میزنه 1800 دو شوه. اکای اس اس رقم 3 اخته رقم 1 21 رقم 2 رقم 2 21 رقم 3 رقم 3 31 رقم 4 رقم 4 20 رقم 5 11 رقم 6 10 رقم 7 22 خوش شواتر رقم 3 با 31 1800 داری. رقم 3 با 31 اکا اس اس خوش شواتر اکا پاس تمام اکای بابا جون پافتو برادرها رقم 1 کی میگیره؟ رقم 1 شیروی نه رقم 1 اکا علی خان برادرها بسته 1 اکا علی خان گریب شیروی نه. برادر پافتور فقط پافتور نمیشه شیروی نه تموم. تمام اکا جان همه پافتور شیر میریم. یا با قاطع پبرست که هم میشوریم. اکای بابا جان هم 600 اکای باید چند سن دوره؟ 600 اکای عبدالرسول چند سن دوره؟ عبدالرسول 1000 سن؟ 1000 سن رفت اکای عبدالرسول نه 1000 سن رفت اکا اکای عبدالرسول شیری نه اکا رفت سمت 1000 روبله. برادر این با 3 بار میخونم شیروی نر کسی پافتور نمینویسه رقم شک کسی دیگه دمیتیم برادر خفه نشوی. تمام اکا این سکریت شیر نه در واتساپ نویس نومروی کارتا تا پارتو اکا سمود میروه. اکا اگمال شیر نر هم نومرو تا خشت توقع نویسوی کن نومروی که هم کارتا خشت اینم نومروی کوی بیتره خشت توقع نویسوی کن. اکا شیرالیم شیر نر اکا جان میگیرم تا شیر نر توقعت کن. اکا شیرالی شیر نر خود دودن میفهمدگی اکا جان توقعت کن اکا. برادر عزیز میریم شیروی نر.
12 گشت نیده است که رفتیم برادرها 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 برادر عزیز یک بار میخونم شیرینه قطعا میکشم اکای بابا جان رقم 600 روبل داری اکای الخان رقم 157100 روبل داری اکای اس اس رقم 3500 روبل داری اکای نسیم رقم 200 اکای مونیس رقم 4600 روبل داری اکا کسی میزنه شیرای نر 1800 روبل او شوا آدمای کسم داره اکا جان یه منو تو قطنه همین دستم میکشم سموتون میره وکو رقم 1 11 رقم 2 رقم 2 20 رقم 3 22 رقم 4 10 رقم 5 20 رقم 6 21 رقم 7 20 شواته رقم 3 با 23800 داری رقم 3 با 23 اکا اس یا بودگاه اکا شواته پافتور اکای بابا جون برادر فقط پروستا پافتور نمیشه تموم اکای شیرالی رقم یک میگیری اکای شیرالی رقم یک اکای شیرالی رقم یک میگیری یک گای کی بود رقم یک اکای شیرالی میگیری یک جون اکای شیرالی سه کی آیا اونجا اکای اس اس اختا رقم خودت زد 1800 زد یکای اس اس شیری نار رقم 3 اختا اکا جون اکای اس اس رقم 3 اختا اکا جون 1800 روبل زد یکا اگمال جون چند سون داره اگمال بایکو این سیکرت فامیلی 1500 اکای اس اس پافتور یا نه اکای اس اس نمیسوخی یکا بگی بکش تمام اکل خان یکا میگیرم میکشم چه نه اکا نومو دایفیر چه دایفیر نومو چه اکا نایس پروسا نومو دایفیر چه ما پلتا بینیم چانسم دوری تمام اکا رفتیم تمام اکای اس اس شینا رقم 3 اختا اکا جون ناو باز زدی 1800 روبله رقم 3 زد بود اختا رقم 3 اکا رفتیم برادر 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اکای مونیس پارتو اکا جون اکای مونیس اکای نسیم اکای نسیم 600 اومد سکرید چانسم برفته اکای سکرید این سمود رفت اکا اکای بلال تمام اکای نه اکای سکرید سمود رفت اکا جون بنام اکمال جون رفت سمود اومد اکای نسیم شینر اومد اکا جون سمود رفتیم برادر همه کسایی فیروتونه پیش کنیم بله برادرای فیروت پیش میکنیم اکای بابا جان رقم 6 300 روبل داری اکای علی خان رقم 1 5 7 200 روبل داری اکای نسیم رقم 2 300 روبل داری اکای مونیس رقم 4 300 روبل داری اکای اس اس رقم 3 3000 روبل داری اکا کسی میزنه شیرای نر 1800 روبل او شوا 1800 روبل او شی بدن شوا رقم 1 رقم 1 10 رقم 2
10 رقم 3 21 رقم 4 22 رقم 5 11 رقم 5 رقم 7 10 برادران بارش دیگه رقم 4 با 22 رقم 5 برادران با 22 شیروی نه 900 روبلی بارش دیگه شیروی نه کسی میدونه مرحمت 900 روبلی شیروی نه کسی میدونه مرحمت شیروی نه من چک همه اکم همه پراتون تمام یعنی بیلا برای کاری نیوله نه نه اکای بیلال وارا 2 اکای 6 اکای بابا جون وارا گیر 2 اکای نسیم 7 3 گیر تمام اکو رقم یک کی میگیره شیروی نر وارا ده 3900 روبلی برادرو اکای وای اوما اکای فیروز نسیم 900 اوما این بیلال خط زنه چانسون برو تمام اکای بابا جون برادرها رقم 3 و 7 گرفتن یک اکای شیرالی برادرها میگم تو رقماتون شستری نایسه اکون نمیسه شیروی نر میگیرن شستری میگیرن شیروی نر یک اکای شیرالی گیری اکای علی خان شیری نر اکای علی خان رقم 1 نویسندگی ته بری پویند نویسندگی اکای شیرالی رقم 1 نویسندگی خود اکای علی خان 3 واره گفتگی اکا کی 3 اوج وای کرگان شیری نر 7 3 اوج گرفتگی اکای علی خان شیری نر چون میکنی وای کرا اکای وای چانسم داره اکای بیلو میبینیم اکای نسیم اومد کنکو اکای بیلال سمد رفت اکای بیلال سمد رفت اکای شیری نر رفت سمد خزنجش هست تمام برادران رفتیم یکی بود چرای نرای بسته رفتیم برادر عزیز برادر عزیز کسی شیروی نر ما گفتیم که برادر همین 1 مینوت اجرا میکنم شیروی نر میگم وارد کی میدره که اگر رقمش در ندارم شیروی نر اونجا میگیرن شیروی نر اکای بیلال رفت زنده باشه اکا جان زنده باشه نمیخونه شما وای سر تست نمیشه اکای نسیم 600 اومد اکای بابا جون 600 اومد کی اکای شیرالی پارت و اکا جون اکای شیرالی چند رقم داره اومد اکای اس شینا روز میبینم اکا جون چند سندوری اکای شیرالی شیرینر فت و 2700 اکا برادرها بعد دیواره کسی یکم نویسه لبوی رقم و هوای شیروی نر اکای اس شینا 12 نویسه اکا جون سمود میره و شیرینر اکای شیرالی چند رقم گرفتی؟ اکای شیرالی سوما پارت نه پارتو اکای شیرالی چند رقم گرفتی اکا جون؟ سلام علیکم علیکم سلام اکای مظفر اکای شیرالی من تمام اکای اس
اکای شیرالی شیرنر چند رقم گرفتی اکا جان نبید شیرنر تمام اکای سید شیرنر زنده باشه اکا جان اکای شیرالی در واتساپ بیما زنگ زن اکا آیوز نامده به 1800 نامده 900 یک جمعه پارت Алло. АКС. А? Алло. Алло. Иди ака. ака гапа шуда шена. Се рақам гирифтаги 1 3 7 ҳамхе. یک سه هفت تو 1800 پارتی 900 دیگه میپرتو یک ҳамхе. تمام آخی 900 دیگه تمام اکا توگره ما خیال کردم تو 2 رقم گرفته اکا با گفتم 900 دیگه چی میپرد 3 تا رقم اخته اکا تمام پرتو 1800 هم نامده اینه که مکوزی علیکم با سلام اکای میرو خوش آمدی اکا جون شیری نر خوش آمدی میشه اکای میرو چه نرش نشته کم اکای خودت سازی که اینجا اکا سلامتی خوبه اکا جون همه اکا میشوه اکای اس میشوه اکای اس شنر میشوه شنر روز ما بولو دا زنگ بزنم شنر شیف دا زنگ بزنم کلوش میتیه تا تمام برادرم میشوه شیروی نه گل میست اکای علی خان نبوری گلوفکه اکای دقیقه میتیم شیر نه زنده باشی اکای اس زنده باشی اکای جون اکای شیرالی شیری نه 900 دومت 1800 نامده اکا نامده اکا جون نه دیدم اوکی تمام 900 دومت تمام اکا باشه چک تا پرتو اکا جون توره اومده را واتساپ نستم باید کل کنم تمام اکای شیرالی اومد شیر نر اومدگی بوده نیدیم چه شیر نر اومدگی بوده رفتیم برادر قطر هم میکشیم شیروی نه اکای مظفر خوش آمدی اکا جان جنبه شوا شیری نه جنبه شوا توقات که اکا تمام اکا علی خان شیری نه اکا تمام تمام اکای میروب چه نه و چرا دایس و شیر نه بشوا برادر هم کسا خوش آمدی شیف رفتیم برادرها 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 اکای شیرالی شیرنا گام نیست اکا جون پروستا نایدیم اکا تو چوکر است اکای ما داده چکا بوار نمیکنم اکای شیرالی صد هم اکا جون رفتیم برادرو
اکای مونیس رقم 4 300 روبل داری. اکای علی خان رقم 5 200 روبل داری. اکای شیرالی رقم 17300. اکای بوبوجان رقم 600. اکای نسیم رقم 200. برادر عزیز کسی میزنه 5400 روبل اوش شوا. 5400 روبل اوش شوا. برادر بعدی بار کسی یکم نیستند همون رقم هوای میگیره. شیرای نر پیشکی گم تونه که بابای نکنیده پافتا رفته نیسته. رقم 1 31. رقم 2 20. رقم 3 20. رقم 4 رقم 4 21. پلی اکای نسیم خوش رو بینید. رقم 5 10. رقم 6 توغری اکای نسیم 10. رقم 7 رقم 7 21. او شاته رقم 1 با 31800 داری. اکای شیرالی او شاته رقم 3 اکای اس اس 4 6 اکای وای 54 2 اکای نسیم. اکای مونیس شنر 4 گرفتگان رقم 157 157 157 کی میگیره شیرای نه. رقم 157 157 157 شیرای نه. شیرای نه 157 157 5 اکای مونیس 17 17 5 اکای مونیس گرفت. 17 اکای شیرالی. تمام برادران رفتیم. اکای اسلام خوش آمده. اکا جان 1300 روبل شیری نر بگیرش 1800 روبل. 5 اکای وای گرفت شیروی نر. پنج اکای مونیس رقم 5 گرفت. اکای 17 شیروی نر. اکای میراب جان شینر اوای اکای مونیس نیستون شینر خودت با نیستوندی. اکای شیرالی 17 اکای میراب شینر زیغ نشو. اکای جان جمع شو شیری نر. اکای میراب شینر نشو. اکای جان بیایم جای ما در خودت چین شیری نر. جان نر صدق بیا اکا. رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7. تمام برادران رفتیم. تمام اکای میراب شیر نزینده و شکا جون بیشتر کامل برادران یه بار میخونم. اکای اس اس رقم 3 2700 روبل داری. اکای علیخان رقم 4 6 400 روبل میپرتایی. اکای نسیم رقم 200. اکای شیرالی رقم 1 4800 روبل داری. اکای مونیس رقم 500. برادر عزیز کسی میزنه شیروی نر 1800 روبل شو. 1800 رقم 1 20. رقم 2 رقم 2 20. رقم 3 رقم 3 3 تا 10. رقم 4 12. رقم 5 11. رقم 6 11. رقم 7 11. او شاته رقم 3 با 3 تا رقم 3 با 3 تا 10 ترینکش دکه 1800 داری. رقم 3 3 تا 10 ترینکه او شاته اکای اس اس او شاته پافتور اکای اس اس پافتور اکای نسیم پافتور اکای مونیس پافتور اکای خان. بله اکای میراب شیر نر حاضرم. اکای جان شکیده استی شیر نر سالیت کاتی شکیده. یک پاس شیروی نر یک کی میگیره 7 پافتور یکش پاس. رقم 1 برادر عزیز اکای میراب 1 گیرم تا اکای جون. اکای میراب 1 گیرم تا شیر نر. اکای مظفر رقم 1
اشتک اکای واش اکای مظفر اکای اس اس اکای مظفر یکم نایسون برادر اکای مظفر یکم نایسون شیرای نر اکای طاقت نه اکای نسیم 600 اومد اکای مظفر اخته اکا جان پول تا پارتو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 اکای میرا بیجا ناو سر شده اکا جون اکای بلال شیر نر چیا بینم اکا جون سیم اکای بلال پارتگی موز کرده اکای نسیم چون اومد اکای بوسه اکای وای اومد اکای مونیس اومد 1500 گرفت اگر رقم چند گرفت مونیس چند گرفت 50 هفتار بود دفعه تمام برادرها یه برمه خانم مکشون بله برادرها اکای مظفر پرتو اکا جون سلطه اکای مظفر شیر نر پرتو اکای مظفر پرتو اکا جون سلطه اکای مظفر رفت بختون اکای مظفر سرگاز گیر اکای مظفر شیر نر این دست بود از اکای مظفر کجا شدی اکا جون تمام اکای اس اس شیر نریم یه منوتی که جد میکنیم نامد افتما چیز که در نام خودت بنویسیم اکا اکای بلال چی را بینیم اکای بلال اومد اکای مظفر اومد 300 روبل اومد برادر عزیز یه برمه خانم شیروی نر اکای اس اس رقم 3 4200 داری اکای نسیم رقم 2 300 روبل داری اکای علی خان رقم 4 و 6 1000 مینوسی اکای شیرالی رقم 7 4500 داری اکای مونیس رقم 5 1200 روبل داری اکای مظفر رقم 1 0 داری برادر عزیز کسی میزنه شیرای نر کسی میزنه شیرای نر 1800 روبل اش شوه رقم 1 11 رقم 2 20 رقم 3 21 رقم 4 11 رقم 5 30 رقم 5 رقم 6 10 رقم 7 21 آش شواتر رقم 5 به 30 1800 داری رقم 5 اکای مونیس آش شواتر رقم 5 به 30 1800 داری برادرم می نویسیم رقم های پفتورا شیرای نر می نویسیم رقم های پفتورا اکای علی خان پفتور اکای نسیم 1 5 برادرها 1 کی میگیره 1 شیرای نر رقم 1 کی میگیره رقم 1 نیست 1 اکای اس اس برادرها بست رقم 1 اکای اس اس گریف اکای اس اس هم دارم اکای اس اس رقم 1 اخته اکای بوبو جون اکای بلال لیست شیرای نر رقم 1 اکای اس اس گریف اکای شیرالی میشوه اکا جون رقم 7 هم میشوه شیری نه وقت اکا جون اکای شیرالی 7 بود 7 اخته اکای شیرالی
اکای محمد خوش آمدی اکا جان. میشود خط خولی میشود که میشود اکای محمد شیر نر برادر شیرای نر خطای خولی میشود برادر که نو اومده اما کسا خوش آمده اکا جانم میشود خط خولی میشود شیرای نر کم ترک تو قط نمیشود. برادر اگر ژلن 500 روبله هم کس باشه 500 سر میتیم فرق نداره. 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 چرا نه تموم. تمام برادرای دفعه 500 روبلی سر میتیم. اکا علی خان رقم 64 1600 میپرتای. اکای اس اس رقم 133 داری. اکای نسیم رقم 290. اکای مونیس رقم 5 2700 روبل داری. اکای شیرالی رقم 7 4200 داری. برادر عزیز کسی میزنه شیرای نر 1800 اش شده. کسی میزنه 1800 اش و شیرای نر میریم رقم 1 21 رقم 2 20 رقم 3 10 رقم 4 21 رقم 4 رقم 5 22 رقم 5 رقم 6 10 رقم 6 رقم 7 11 رقم 7 رقم 5 و شاته با 22 1800 داری. رقم 5 اکای مونیس یا بولگه و شاته اکا رقم برادر رو 500 روبله سر میتیم نویسه. 500 روبله و پفتور نویسه. علی خان پفتور اکای نسیم برادر رو 500 روبله از شیرای نه. اکای محمد بستو اکا جون اگر پس کنن میتیم تا 6 اکا جون 5 3 پفتور برادر رقم های 500 روبله می نویسم. چنده؟ اکای اس اس رقم 1 نمیگیری اکا جون. اکای اس اس برادر رقم 1 در فروش شیرای نه. رقم 1 کسی میگیره محرمت 1 پس رقم 1 در فروش شیرای نه. اکای محمد گیرم تا رقم 1 اکا جون. از او اکای نسیم اومد 4 3 اکای خان چند بود؟ 64 اکای بلال 64 اکای علی خان شیر نه 5 اکای مونیس پفتور 7 اکی بود. تمام اکای و شیر نه اکای شیرالی پفتوری آخه اکا جون. اکای شیرالی چند اکای شیرالی؟ اکای شیرالی 7 هم میگیری اکا جون پفتوری اکا 2 اکی 2 اکای نسیم اکای شیرالی اکا جون 7 هم میگیری اکا جون 1 و 7 موندگه 1 و 7 1 و 7 اکای شیرالی عدش هم میگیری اکا جون پفتور اکای و پفتور گیر 1 و 7 اکای شیرالی شیرای نر رفتیم 500 روبله شیرای نر رفتیم. کسی میزنه 3000 روبله و شیرای نر رفتیم. بازی 500 روبله برادر رو سر شید. اکای بلال اکا جون تو خط شیر نر میشاته شیر نر رقم میرسه اکا برادر هم اکا سولای نه مبارک شوتون اکا جونو. بازی 500 روبله سر دادیم شیرای نر رفتیم.
رفتیم برادرها 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 تمام اکای بابا جان شیر نر میگن کو توجیکای خودمون میگن شیر نر همین میگن شهری همین اگه اونجا رفتی دیدی که همه بودم او یک چشمخته یک چشمک شیر نر با همون سبب میگم ده تمام اکایل خان گاب نیست اکا جون شیرای نر روز دوشنبه شیرای نر قرطای چوتکا میبه زکاس کرگیم پد زکاس میبه شیرای نر روز دوشنبه رفتیم برادر اکایل خان رقم 64 2600 میپردای اکای نسیم رقم 2500 داری اکای اس رقم 3100 روبل داری اکای مونیس رقم 5 4000 روبل داری اکای شیرالی رقم 17 3200 داری اکا 500 مونیس کرگه نه پروست اکا جان توجیکای خودمون میگن کو برادر عزیز کسی میزنه 3000 روبل او شو 3000 روبل رقم 1 21 رقم 2 10 رقم 3 22 رقم 4 21 رقم 5 10 رقم 6 20 رقم 7 22 شیرای نر بارش دیگه رقمی 7 با 22 رقمی 3 با 22 شیرای نر واره کرده 900 1500 روبلی کسی میدونه مرحمت 3 و 7 برادرات 1,500 روبلی واره ده کسی میدونه برادرم مرحمت 2023 مبارک تمام 2023 مبارک شو برادر عزیز هم آدم مبارک شو 6 واره 1,500 روبلی اکا جونو 6 اکای علی خان 2 واره 4 5 1 4 5 1 چرا نر می نویسیم واره دا 4 5 1 1500 روبلی شیرای نر 1500 روبلی 5 هفتور واره اکای مونیس 1 4 شیرای نر اکای شیرالی رقم 1 تا میگیری اکای جون 4 اکی بود اکای علی خان رقم 4 تا نمیگیری اکای شیرالی رقم 1 تا گیرم اکای جون 4 اکای بلول رقم 1 اکای شیرالی رقم 1 تا گیرم اکای جون اکای شیرالی اوجه اکای علی خان اکای بلول اوجه رقم شگریف اکای جون اکای نسیم اومد 1500 4 بارا اکای علی خان شینا رقم 4 تا گرفتن اکای جون 4 نگرفتی 4 گرفتن اکای جون تمام اکای بلول 4 بارا اکا رقم 1 کی میگیره 1 اکای شیرالی 1 هم گیر میگه تمام اکا رفتیم همه نایسونده شف همه نایسونده رفتیم برادر قرطه هم بشونیم پابراتسکی او 1500 باره برادر باری بویی میشه گفت یوگاپو پارت برادر کسیم نداره شیف اکای بلول پارت و اکا جون سومتا برادر شیرای نه روز بسته شیرای نه اکای خوشید اومد اکای بلول اومد 1500 روبلی بلول 1500 اومد اکای بلول اومد اکای جون سومود اومد شیرینر اومد برادرها رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7
آمد اکای بلال شیر نر آمد اکا جان سومد آمد شیر نر برادر یا بار میخونم اکای شیرالی رقم 1700 روبل داری اکای اس اس رقم 3100 روبل داری اکای علی خان رقم 6 4100 میپرتوی اکای نسیم رقم 2 500 روبل داری اکای مونیس رقم 5 2500 داری کسی میزنه برادران 9000 روبله اوش شود 9000 روبله اوش شود 9000 روبله اوش شود شیرای نه 9000 روبله رفتیم برادران یک بار خواندم میکشیم خط رقم 1 10 رقم 1 رقم 2 رقم 2 20 رقم 3 20 رقم 3 رقم 4 رقم 4 22 رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 23 رقم 7 20 اوش شوته رقم 6 با 23 چند سم گفتم 9000 روبله اوش شوته اکا خان اوش شوته اکا جان رقم 6 شد با 23 برادرها بعضی باره کسی لبوی رقم می نویسه اهوه اکا علی خان شیر تور دار شد خسای چی اکا علی خان شیر نر اکا می نویسیم اوش شوه بله برادرها 3 اکای اس اس 4 اکای مونیس 6 و 7 اکای بابا جان اکا علی خان دیر کرد 6 و 7 گرفتن اکا جان 2 اکای نسیم تمام اکای شیرالیم گرد نیست اکا جان اکا علی خان 1.5 موند 1.5 موند برادرها 1.5 1.5 چرای نر 1.5 1.5 اکا علی خان برادرها رفتیم بازی 500 روبله شیرای نر اکای محمد گرفتن 5 گرفتن اکا جان 1.5 گرفتن نسیم در 2000 شد اکا علی خان نویسی تمام اکا علی خان شیری نه گرد نیست اکا جان 2000 شد اکا علی خان نویسی اکای فیروز کی بود اکای بابا جان شیر نر اکای بابا جان شیری نر 500 روبله رفته سه اکای بابا جان شیری نر اکای بابا جان شیر نر 400 دیگه پارتو اکای بابا جان اکای بابا جان شیر نر 400 دیگه پارتو شیر نر بازی 500 روبله رفته است تمام اکا جان 400 دیگه پارتو شیری نر رفتیم برادر 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 تمام برادر میپرتم برات 400 تمام اکای بابا جان پارتو شیری نر اکای بابا جان 6 پارتو اکا تمام برادرها شیرای نر اکای بابا جان نر ای پرتوفته سایوا برادرها یک بار میخونم شیرای نر 400 مینوس میشم میپرته رفتیم برادرها 600 اون دیگه 400 دیگه مینوس تمام اکا یک بار میخونم اکای اس اس رقم 3 2600 داری اکای مونیس رقم 4 2000 روبله داری اکای بابا جان رقم 6 7 400 روبل میپرتوی اکای نسیم رقم 2 2000 روبله داری 2000 چند سم داشت اکای نسیم رقم 2 2000 روبل داری اکای علی خان رقم 1.5 1900 روبل داری اکا کسی میزنه شیرای نه
اکای بابا جان شیر نر گرم نیست. اکای ما در خود شیر نر باوری دارم اکا. کسی میزنه شیرای نر 3000 روبله اش شود. 3000 روبله اشی بدن می شود. رقمی 1 12 رقمی 2 رقمی 2 11. اکای بابا جان 100 گفته سیم که رقمی 3 رقمی 3 21 رقمی 4 رقمی 4 10 رقمی 5 رقمی 5 11 رقمی 6 21 رقمی 7 20. برادرای عزیز جا با وارش دیگه شیروی نر وارش دیگه شیروی نر رقمی 6 با 21 رقمی 3 با 21 شیروی نر واره کرگان 20 دقیقت شیروی نر مرحمت کسی واره دا میدره مرحمت 1500 روبله. دو اکای نسیم واره 4 به ما اکای خان از زن زمین علیو و اکای علی خان شیر نه چانسم مینوس بود اکای علی خان 400 اکای 400 مینوس میکن 2000 بیاد اکای نسیم اتمام خیلی 2000 دوای میده میشه 6500 باز دو رقم دیگه گرفتی 600 میشه چند خازور دو خرکاری تمام 600 میشه چند رقم دیگه گرفت دو دیگه گرفت میشه که 700 میشه 700 1900 دیگه دور یک توری از 100 فویزه گاب نیست دوام این شاگرد ای دوبای ورگه اینو میگم دوریه. تمام برادرو دو اکای نسیم 4 اکای مونیس واره می نویسیم شیروی نر 1.5 هفته کی میدره 1.5 هفته 1500 روبلی وارش دیگه برادرو 1500 روبلی واره شیروی نر می نویسیم شیروی نر 1500 روبلی واره برادرای عزیز 1500 روبلی 1.5 جای هست اکای فیروز 600 اومد با چوی 600 پرد فیروز که بابا جون ها 600 4 5 اکای علی خان رقم 5 یکم نویسوند اکای بلال شیرنر رقم 1 هفت مون تمام اکای بابا جان شیرنر گرم است 7 اکای محمد اومد اکای بابا جان اومد اکای محمد واره اکای جان 1500 روبلی اکای محمد شیرنر واره 200 روبل دیگه اکای بابا جان دستی ما دور شیرنر اکای محمد 1500 روبلی واره اکای جان میدروی اکای محمد کم 500 روبله رفته است اکای نظر و شینت 500 روبله رفته است اکای جان رقم اکای محمد شینت 1500 روبله اکای جان وارش دیگه رقم 7 اکای محمد گرفت رقم 1 کی میگیره رقم 1 برادرو رقم 1 هم گیره کشیم شیروی نر رفتیم اکا رقم 1 هم گیره شیروی نر کشیم قرطره شیروی نر می نویسیم رقم 1 7 اکای محمد 1 اکای علی خان تمام برادران رفتیم تمام اکای نسیم جان 2 اخته اکای جان 2 اخته شیری نر 2 اخته اکای شیرالی بعدی باره سره زنویس اکای جان اخته اکای محمد خروق 2000 اومد کی باید اکای تمام هوای نبشن 2000 اومد از 500 دور
تمام برادرها علیش میکنم شیر نه علیش میکنم چرا؟ خاطر علیش کنم تمام برادرای نه کوچش هم میگیریم شیروی نه اکای محمد اومد اکا جان واره یکی نمازوره بود میدروی واره دکا برادرها شیروی نه اکای محمد اوخی برادرها قارته علیش کنم شیروی نه ریو نه شیروی نه نویسه تمام اکا جان علیش کن علیش تمام برادرها علیش میکنم شیروی نه نه علیش کنم شیروی نه بعد جواره بود سرخش هم میگیریم مخ شیروی نه زیغ نشوید دو کس واره کرگی بود رفتیم برادرو دو هزار قطع کردن کسی که قطع کردن رفته سر تمام اکای بابا جان خودت شیری نری دکا یک پنج ایتیا یک پنج اکای خان یک پنج اختا اکا جون دیگه پیشه که میگم تو اکا جونو همین رقم هفتم من نمیخوای کشادم شیروی نر میتونه رقمتون نویسه کسی یکم نویسون رقم هوا یکو تمام برادرو شیروی نر میکشم شیروی نر دو رقم واره کرد شیروی نر رفتیم یک دو سه چهار پنج شش هفت دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یه بار میخونم شیروی نر اکای بابا جان رقم 6 200 روبل داری اکای اس اس رقم 3 2600 روبل داری اکای نسیم رقم 2 500 روبل داری اکای مونیس رقم 4 500 روبل داری اکای علی خان رقم 1 5 1900 روبل میپرتوی اکای محمد رقم 7 500 روبل داری برادر عزیز کسی میزنه شیروی نر 9000 روبل اوش شوه 9000 روبل اوشی بدن شوه شیروی نر میریم رقم 1 21 رقم 2 22 رقم 2 چند بلیت سکوکا برو 500 روبل اکا 500 روبل رقم 3 10 رقم 4 20 رقم 5 12 رقم 6 10 رقم 7 21 شیروی نر شواتر رقم 2 با 22 9000 روبل داری که اکا نسیم او شواتر اکا جان 9000 روبل داری اکا شش بگی اکای بابا جان کنی برادران اکم می بعد جواره کسی می نویسم میبینم 4 اکای مونیس 3 اکای اس اس 2 اکای نسیم 6 اکای علی خان نویس رقم تا اکای علی خان 6 گرفتگان اکا جون 6 و 4 رقم 1 و 7 اکا تمام اکا قاسم جون گار نیست اکا 1 و 7 اکا علی خان 1 و 7 اکا علی خان رفتیم برادرو 2000 اکای نسیم دا اکای وای نویسی با اکای خان انت 2000 شون اکای شیرالی اکا جون ناو نویسوندی شیری نر دایجا نبرو مدای خاکا تمام اکای بابا جون گاب میست اکا جون اکای شیرالی شیر نر ناو اکا جون نویسوندگید برو مدکا اکای شیرالیم شیری نر تماشا که اکر ناو نویسوندگید اکا برو مد 3 6 7 ناو نویسوندی اکا رقم اوجه گفتی گاپو ستوب اکا جون ناو نویسوندی شیر نر اکای شیرالی شیر نر اکا جون بعد جواره نویسوندگان اکای -4 اکای اس اس 3 اکای نسیم 2 اکای بابا جون 6 اکای
بلال 5 اکای علیخان یک هفت نویسان بخد اکا جان اکای شیرالی نویسندگی 3 6 7 اکا که بجا استوب شده بود اکا پیش عباره اکا جان نمیشه و شیر نه همین گفتم که هفتم رقم اک شدی خاطره نویس اکای محمد شیر نه اکا جان روز میشه و رقم هفتم میشه و شیر نه روز رقم های گرفتگی هم اکا 2000 اکای نسیمه در علیخان نویسی او بله برادرها قرطه شیروی نه همه هفتم رقم گفتم که بعد دیواره همه هفتم رقم که کشودم میتونه رقمتون رو نویسید چند روبلی هست 500 روبله رفته سکای سش اکا جان 300 روبله بود 500 روبله سر بگیم شیری نه 500 رفته است اکای بلال چنده اکای بلال 5 اخته اکا جان 5 اخته شیری نه 5 اخته کی نمیم جا 100 روبل میپرتم اکای بابا جان شیری نه بازی 500 رفته است اکا جان تمام اکا جان گاب نیست الیو گاب نیست اکا جان همین دست نمیکشم سمود میره اکا اکای نسیمی اکا تمام اکا جان میره تمام همین دست نمیکشم سمود میره اکا تمام مال برادرها می نویسیم شیروی نه نه 100 اکای بابا جان شیری نه 100 فویز اکا اکای بلال شیری نه پرتو سمت اکا بابا جانم 300 اکای بابا جان از می پرته اکای بلال اومد 500 اومد اکای بلال سمود اومد اکا شیروی نه پیش ای واره ننویسه شیروی نه همین واره اخرون رقم چک شدم میتونه نویسه نه برادرها زکانی بازی دیگر هم در شیروی نه رو من پروس هم میگم که همه شما بازی کنه برادرها مقصد اگر شما پافتو رفتن گره و برادرهای بیرون دگی میبین ایجاد ترم میشینم با هم سبب با میگم که بعدی برای کسی یکی نویسه هوای دمیتیم که برادرهای بیرون هم بازی کنه شیروی نه اکای خوشت خوش آمد اکا جان جای خالی میشه شیر نه توقعت که جای خالی میشه اکا جان رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 اکای نسیم 2000 شده اکای علیخانه سونده تمام برادران میریم اکای نسیم رقمی 2 7000 روبله داری اکای اس اس رقمی 3 2100 روبل داری اکای مونیس رقمی 400 اکای بوبوجان رقمی 6 300 میپرتوی اکای علیخان رقمی 1900 میپرتوی اکای بلال رقمی 500 برادر عزیز کسی میزنه 1800 اش شوا 3000 روبله اش شوا 3000 روبله اش شوا رقم 1 21 رقم 2 22 رقم 3 20 رقم 4 20 رقم 5 20 رقم 6 20 رقم 7 21 آش شوات شری نه رقمی 2 با 22 1800 دوری رقمی 2 با 22 3000 روبله دوری اکا اکای نسیم آش شوات اکا جونو رقمای پافتورا برادرها رقمای پافتورا وای نمیسه کسی پس اکا الخان 1 6 تمام اکای الخان شیر نه بست و اکا جون اکای بوبو جون بته میکشه شیری نه نه اکای نسیم پارتون سمچا وای کنی
برادرها همه پافتوره، شیروی نر همه پافتوره. شش هزار اکای نسیم خط زنیم. اکای نسیم اکا جا اینا 6000 گرفت اکای نسیم 6000 رو بی. کیا؟ او 6 تیش 500 اکای بلولوما. اکای نسیم اکی توقعات اکا جون یا دستگاه میکشم بود 2000 دیگر روی میکنم تا اکا یا دستگاه کشم. کما فاکتوره؟ 6000 فاکتور 2000 شد اکای وای نویسی. نویسندگی بده ها؟ همون. 6000. تمام اکای نسیم شیر نه زنده باشی 100 روبل اکای واسه اوما اکای واسه شیر نه اکای مونیس شیر نه اکای مونیس شیر نه چوکر است اکا جون 100 روبل روی کردی 900 دیگه اوما اکای شیرالی اکا جون بعدی وارا نمیشه شیر نه همین وارا اخرون رقمش 7 گفتم که همین 7 هفتم رقم هم خیلی شدم شیر نه میتونی رقم تا نویس پیش های وارا ممکن نیست اکا 1000 اومد اکای مونیس 100 اومد بون 900 دیگه اومد بابا جون چند سو میپاته اکای بابا جون پارتو شیر نه 800 پارتو اکای بابا جون اکای شیرالی اکا جان گفتم که همین هفتم رقمی وقتی برادرها تا پاس نکنن شینا رقم گرفتن نمیتونی بعد وارا همه رقمو پاس میشه همین رقم هفته هم خیلی کشودم میتونی رقم تا یکم نویسی اکا خودت میشه فورا همه رقم ها نویس همه شمیتیم اکا بعدی وارا پروسه یا برادرها پاس کنن میتونی یکم نویسی گیری اکا علی خان شیرنا رکای بابا جان گفت من رقم دا میدرم شیرنا رکای علی خان پافتور میگه اکای علی خان شیرنا پافتور میگه اکای بابا جان رقم دا اکای وای دودی شش بوتی برات تمام اکای علی خان اخته اکا شش بوتی میگه اکای بابا جان شش اکای علی خان داتی تمام اکای علی خان گاب نیست اکا شش اخته اکا شش اکای بابا جان میگه تشه تمام اکای مینوس یوم شیری نه رفتیم برادرها 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 بله برادرها رفتیم اکای علی خان رقم 6
6 1 7 2400 میپرتوی. اکای اس اس رقم 3 1600 داری. اکای بلال رقم 500. اکای نسیم رقم 2 3500 داری. اکای مونیس رقم 4 500 روبل دیگر داری. اکا چرا این هر کسی میزنه 3000 روبل اوش شود. 3000 روبل اوش شود. رقم 1 رقم 1 20 رقم 2 20 رقم 3 10 رقم 4 رقم 4 22 رقم 5 21 رقم 6 21 رقم 7 10 برادر عزیز ها شواته رقم 4 با 22 3000 روبل داری. رقم 4 با 22 اکای مونیس ها شواته اکا 3000 روبل داری. برادران می نویسیم رقم های پفتوره شیرای نه پفتوره پفتوره که الکان اکای فراد خوش آمده. اکا جان جامعه شود شیر نه. اکای نسیم پفتور. اکای مونیس پفتور. اکای بلال پفتور. اکای بلال پس کرده بود دوره قطع تمام برادر رو همه پفتور هست. تمام اکای شیری نه اکای شیرالیم شیر نه گاب نیست. اکای جان صده همه از شیر نه توغری میکنیم شد. رفتیم برادر ها 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 اکای شیرالی 7 هم میگیری. اکای جون اکای شیرالی 500 اکای وای اومد. اکای بلال اومد. اکای شیرالی رقم 7 هم میگیری. اکای جون اکای شیرالی اکای شیرالی هستی. اکای جون افیر در رقم 7 هم میگیری. گیر رقم 7 اکای علی خان تیم شه. اکای علی خان اکای شیرالی در تیم 7 گیر میشه. تمام اکای شیرالی در 7 هم نفسی 7 اوای خزانه در این نفسی. تمام برادر شیرای نه تمام اکای باید بوز میگه نه. اکا جان حوزی گفته است گیر حوزی میگه. اکای شیرالی حوزی گیر میگه. اکای شیرالی حوزی میگیری. اکا جان تمام برادر اکای خورشید چه نه رقمی خالی شده. اکا جان نویس اخته اکا دوره رفتیم برادر یک بار میخونم. اکای علی خان رقم 1 6 3400 میپرتوی. اکای نسیم رقم 2 3000 روبل داری. اکای مونیس رقم 4 3000 روبل داری. اکای اس اس رقم 3100 روبل داری. اکای بلال رقم 500. اکای شیرالی رقم 7200 روبل داری. اکا چرا این هر کسی میزنه 3000 روبل اوش شود. 3000 روبل اوش شود. رقم 1 21 رقم 2 21 رقم 3 10 رقم 4 10 رقم 5 21 رقم 6 10 12 رقم 7 31 رقم 7 و شاته 3000 روبل داری. رقم 7 اکای شیرالی و شاته اکا جان رقم 7 با 31 3000 روبل داری. برادران می نویسیم رقم های پفتور 4 پفتور. اکای خورشید 1 اکای خورشید 500 روبل رفته است. اکای خورشید چری نه
پافتور اکای و همه پافتور اکای خورشید یک گیری. اکای محمد میشوه اکا جان خرد خالی میشوه شیر نه توقت کن. اکای خورشید رقم یک اکا جان 500 روبله باشه میشوه اکای محمد جای خالی میشوه شیر نه. اکای خورشید 500 روبله اکا جان. او همه پافتوره پروست اکای علی خان یک پاس کرد اکای خورشید گرفت. اکای خورشید پنج اکا 500. تمام اکای خورشید 6 گیره کرد. اکای نسیم 2000 دیگه شم خواهد او اکای نسیم 2000 دیگه شم خواهد سنی. اکای نسیم 2000 دیگه تمام فقط جون. تمام اکای نا خاطر میکشیم. سوم اومد فهمیده. اکای بلال اومد. اکای تمام اکای خورشید اومد. اکای خورشید 1500 اومد. رفتیم برادرو. اکای نسیم سوم تا پاختم اکا جان 2000 دیگه با پاختم تا. تمام اکای خان. رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 یا بار میخوام چرا نه. اکای مونیس رقم 4 2500 روبل داری. اکای خورشید رقم 1 1000 روبل داری. اکای علی خان رقم 6 3900 میپرتوی. اکای شیرالی رقم 7 3700 داری. اکای اس اس رقم 3 600 روبل داری. اکای نسیم رقم 2 500 روبل داری. اکای بلال رقم 5 00 برادر تو سر بوزه. تمام برادرو. تو اکای شیرالی تو سر برادر عزیز کسی میزنه 3000 روبل اشوا. همی یک رقم 1 22 رقم 2 10 رقم 3 10 رقم 4 11 رقم 5 21 رقم 6 10 رقم 7 10 و شواتر رقم 1 با 22 3000 روبل داری. رقم 1 با 22 اکای خورشید و شواتر اکا جان 3000 روبل داری. پافتور اکای نسیم پافتور اکای منیس پافتور اکای بلال اکای علی خان پافتور.
اکای محمد شیرنر همه رقمو پافتور شیرنر اکای محمد رقم خودش اکا جون می نویسم تا اکای احمد خوش آمدی اکا جون شیرنر رقم خالی می شود رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اکای بلال اومد 500 اومد می شود اکای احمد شیرنر اکا جون جون می شود طاقت شیرنر جون می شود اکای اس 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 شیرنر پافتوری اکای اس اس شیرنر اس اس شیرنر پافتوری اکای اس اس اکای اس اس شیرنر پافتوری برات رقم چنده اول ندارم اکای شیرالی نمروش ندارم رقم 3 اگه کس میگیرم مرامت 500 روبله رقم 3 5 اکای 3 اکای شیرالی تمام اکای شیرالی 3 هم اخته اکا جون شیرای نر یه بار میخونم کارته هم میکشم اکای محمد 3 اکای شیرالی گریف شیری نر بکی ندارم چه خطا کنیم برادر 1 مینوت چرای نه برادر عزیز یه بار میخونم اکای نسیم رقم 2 0 0 اکای مونیس رقم 4 2000 روبله داری اکای بلال رقم 5 0 0 اکای الخان رقم 6 میپردایی اکای شیرالی رقم 3 و 7 3200 داری اکای خورشید رقم 1 3500 روبله داری اکا چرا نر کسی میزنه 3000 روبله دیگه اوشا 3000 روبله رقم 1 20 رقم 2 21 رقم 3 رقم 3 20 چند سوم داره عاقبت ولی سوکره رقم 4 اکای شیرالی میبینیم رقم 4 20 رقم 5 11 رقم 6 12 رقم 7 21 برادر وارش دیگه اینجا بخونم رقم 7 با 21 رقم 2 با 21 با اینجا رقمی برادر رقم 1 و 7 برادر 21 کتی باره کردگان شیروی نر 2 و 7 با باره کردگان با 21 شیروی نر کسی میدره 1500 روبلی چند سیم 3000 چند 3200 اکا شیرالی 3200 اکا جون 3200 4 واره اکا مینوس اخیرش بود 4 واره برادران می نویسیم رقم های واره 6 واره 135 135 135 برادر 1500 روبلی واره شیروی نر 1500 روبلی 135 موندگی 3 اکای شیرالی 5 اکای بلال رقم 1 شیروی نر رقم 1 کی میگیره 1 کی بود اکای خورشید ایفی رسته که رقم 1 تا میگیری اکا رقم 1 تا میگیری اکای خورشید شیری نر نویس اکا موش نگذروندن گشمو 1 واره تمام اکا 1 واره برادرم میریم دو کس واره کرد 5 کسی که درو مطمئن خیلی 1500 واره شد
اکای اس اس چانسın دورو اکای اس اس 600 روبل خواهی میبینیم اکای اس اس چند دورو 600 روبل داری اکای اس اس اکای اس اس 600 روبل داری اکا سوم ندارم اکای اس اس 600 روبل داری اکا جون تمام برادرگار نیست اکای خان شیری نه اکای بلال پارتو یک نیم هزار روبل اکا تمام اکای خان گام نیست اکای بلال اکا جون پارتو سنتا شیری نه اکای بلال 5 اکا جون پارتو سنتا شیری نه یک نیم هزار روبل رفتیم برادرها 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اکای بلال پارتو اکا جون اکای بلال کشیدگیم شینر خطای جا دارم شیری نه پارتو اکای بلال پارتو اکا جون اکای بلال نامد رو یکا اکای بلال پارتفتون اوی می آمدن ممکن اوی بیا اکای بلال شینر نامد اکا جون پارتفتون میداد سموش اکام نه نازد این باید کدومی اومد 1500 اومد رفتیم برادرها یه بار میخونم اومد اکای بلال اومد اکا جون یه بار میخونم چرا نه قطعا میکشم اکای شیرالی رقم 37 1700 داری اکای نسیم رقم 200 اکای مونیس رقم 4 500 روبل داری اکای علی خان رقم 6 میپرتوی اکای بلال رقم 500 اکای خورشید رقم 1 2000 روبل داری اومد اکای بلال اومد اکا جون دو رقم برکت 5 شد اومدم خیر کسی میزنه شیرای ند 9000 روبل او شود 9000 روبل او شود 9000 روبل رقم 1 21 رقم 2 رقم 2 10 رقم 3 20 رقم 4 22 رقم 5 20 رقم 6 11 رقم 7 20 برادر رقم 4 شوته با 22 9000 روبل دور یکا تورت سال نوی شد خطای چی یکا کیا چی؟ اکای مونیس اوش شوته اکا جون 3 6 7 اکای شیرالی اکای اس اس 3 گرفتن اکا جون اکای اس اس اوش شوته 3 6 7 تمام اکای مونیس زنده اوش اکا جون اکای علی خان پاس 3 6 7 وای اکای خورشید پافتور نمیشه اکا جون رقم تا نویس 2 اکای نسیم رقم تا نویس اکا جون اکای اس اس شیری نار تماشا که بعد دیواره اکای شیرالی 3 6 7 نویسنده گیر نویسنده اکای اس اس رقم 3 با گیر گفتگی اکا شیرای نار ما اینجا خدمت میگه دارم 5 اکای محمد 1 و 4 برادرها 1 و 4 1 و 4 موندگه 1 اکای خورشید 4 موند برادرها 4 کی میگیره اکای کی میگیره 4 اکای مونیس تمام برادر رفتیم 5 اکای محمد اکای
اس اس شعری نر اکا جون چیزی که نویسندگان برادر ما هوای خونده استیم اکا جون و یا بردگان نشون میتیم تا اکا بعد واره اکای شیرالی 3 6 7 نویسندگان تماشا کن اکا بخد اکای شیرالی اکا نسیم 1000 روبله ما برادر رو رفتیم شعری نر اکای با شعر نر اکا بله برادر رو بالا دایش کنن نویسنده یکم بعد واره بعد سبب این پارتو اکای با شعر نر پارتو شانسم اکای الخنای شیرالی محمد مولا گویده پول داشت به فکر ما اکای اس اس شنر واتساپ تا بیا اکا جون اکای اس اس واتساپ تا بیا اکا اکای اس اس دیدی اکا جون چیزی که در کامنتاری مو اکا جون مو هوا می نویسیم شعری نر اکای اس اس بی واتساپ تا اکا برادرو شعرهای نر همه کسا خوش آمده می نویسیم بعدی رقم پولیکش سرازم می نویسیم اکای و اس اس شعری نر اکا جون چیزی که در کامنتاری ما می برو اکا جون ما هوا می نویسیم شعری نر کیا؟ چند نمیدونم اکای اس اس شعر نر نمیدونم اکا جون باید خودت نویسنده تمام اکای اس اس شعر نر اکا جون باید چیزی که خودت نویسندگی اکا جون پیش میبره اکا در تلفن خودت پیش میبره اکا جون چیزی که همو آدم مینویسه در رقمش در همو باید تلفن خودش پیش میبره اما سندورا رفتیم برادر 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 شعرهای نر یک بار میخونم اکای شیرالی رقم 3 6 7 200 روبله داری اکای نسیم رقم 2 500 روبله داری اکای محمد رقم 5 00 اکای مونیس رقم 4 9900 9000 روبله داری اکای مونیس اکای خورشید رقم 1 1500 روبله داری شعرهای نر کسی میزنه 3000 روبله دیگه اش شود رقم 1 22 رقم 2 رقم 2 11 رقم 3 20 رقم 4 10 رقم 5 20 رقم 6 22 رقم 7 10 اکای ادریس خوش آمده اکا جان 500 روبله رفته است برادر رو وارش دیگه رقم 1 22 رقم 6 22 شعرهای نر کسی میدره 1500 روبله اش شود کسی میدره مرحمت 1 6 برادر رو 22 کتی باره کرده دو باره 4 پفتو
Ака идис вара акаҷон. Акай Шерали навис акаҷон вара медрой акай Шерали. 5 акай Муҳаммад буд. Акай Шерали медрой акаҷон вара да. Ҳафтагир. Бародаро 1,500 рублия. سه و هفت اکای شرالی گیری پرتو اکای شرالی رفتیم برادرها که سم نداری اکاجونو پرتوه 1000 روبل اکای نسیم اومد دوشنک پول بود اکای نسیم بود پول داشت 1000 دیگه اومد شیرانی 2800 اومد اکای شرالی چند سم داشت؟ داشته که 200 تمام برادرها همه رقم های گرفتگان شیروینه محمد مونده محمد 2000 اومد فرید ها؟ محمد میگه 2000 اومد اکای محمد اومد دوران تمام برادرها همه سم داره دیگه برای برادرها تا رقم 7 نکشم رقم پیشکی دادن نمیشه شیروینه پیشکی گونتونه برادرها خفه نشوه رقم 7 کشودم برادرها میتونه رقم تونه نویسی براب دکن تمام او دفعه واره کزه اکای مونیس شهر نار پلی ویش گجا شد اکا پلی تورت گجا شد اکای مونیس رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 اکای مونیس اوکی گفته رفت برادر عزیز یه بار میخوام 100 برادرو اکای خورشید رقم 1500 داری اکای شیرالی رقم 67300 اکای نسیم رقم 200 اکای محمد رقم 500 روبل داری اکای مونیس رقم 4 7500 داری نه اکای مونیس چه نه شوخی میکنم تا اکای جان 100 اما شیرای هر کسی میزنه رقم ورکرگی بود کسی میزنه شیرای 9000 روبل دیگه اوش شوه 9000 روبل اوش شوه شیرای نر میریم رقم 1 22 رقم 2 11 رقم 3 10 رقم 4 20 رقم 5 11 رقم 6 12 رقم 7 10 اوش شوته رقم 1 با 22
9000 روبل داری اکا جان. رقم چند؟ یک پول یک تورت دیگه هم شید. رقم 1 3 4 7 اکای شیرالی. اکای سعید با دیر موندی. اکای سعید کی بود؟ کی زد؟ خورشید. اکای خورشید داشت شود اکا. 3 4 7 5 2 اکای مونیس شهری نه اکا جان. رقم 4 تا گرفتن. اکای مونیس رقم 4 تا گرفتن اکا. 1 6 موند. 1 اکای اس اس. رقم 6 رقم 6 6 اکای مونیس. 1 اس اس 6 اکای مونیس. اکای خورشید جان اکا و اوجه باش چهری نر رقموی گرفتن اکا. بعد باره اکا جان رقموی میگیرن شهر نر اکای خورشید. رقم کی زده بود؟ اکای خورشید داشت شود اکا جان. پلی تورت هسته چی اکا شد کده؟ 3000 روبله برای اومد. 3000 روبله اکای شیرالی اومد. برادر رقموی همه گرفتگان اکای بلال رقم گرفتگان شهری نر رقموی پس نیست. رقموی پل نیست اکا جانم میشود. اکای نسیم 1000 اومد. اکای نسیم 1000 اومد. اکای شیرالی 3000 روبله اومد. رفتیم برادرها. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 تمام اکای خورشید زنده باشه اکا جانم. پلی 2 تا تورت شد اوجه. شیرای نر یک بار میخونم. اکای شیرالی رقم 3 4 7 1500 روبل داری. اکای محمد رقم 5 0 0 اکای نسیم رقم 2 500 روبل داری اکا. اکای اس اس رقم 1 100 روبل 1000 اس اس 100 روبل داری اکا. اکای مونیس رقم 6 7000 روبل داری. اکای مونیس 7000 روبل اکا. تمام اکا. رفتیم برادر کسی میزنه 3000 روبل دیگه اوش شود. رقم 1 21 رقم 2 رقم 2 32 رقم 3 10 رقم 4 22 رقم 5 10 رقم 6 10 روبله دوری اکا. 2 اکای نسیم اوش شود اکا جان. 3000 روبله دوری. چند بود؟ هفتار اکای محمد آج اکای نسیم پس نکره. اکای محمد هفتار اکای شیرالی. هفتار اکای نسیم 6 اکای مونیس بود. برادرها یک بار وای میکنیم. اکای شیرالی چند بود؟ 3 4 7 2 6 اکای مونیس بود. 6 5 کی بود؟ 5 محمد. 1 کی بود؟ 1 کی میگره شیرای نه رقم 1 اکای خورشید چند سم داره؟ خورشید 9500 همون قبل نیست اکا. این موزی میپرتم. چند سم داره؟ تمام اکای خورشید قبل نیست اکا جون. 1 اکای خورشید. اکای خورشید یکم نویسون. اکای خورشید 1 اخته اکا. تمام اکای خورشید سمود میره. اکای محمد دیر کرد اکا جون. رقم 1 اکای خورشید گیری.
چی اوکی نیست برادر رفتیم نسیم خب 3000 برادر یک سیکون شروینر میسی شروینر همجا کم در خطاگیش دیگه اکو اکای 5000 روبلون اکای محمد خاروخ 1000 روبلون همینه همون برادرها همین دست همه کشم شده نه سموتون هم میپرتون در واتساپ نویسه اکو تمام اکای خوشه در واتساپ و نویسه اکا جون نمره کارتا تا پرتو قطعیت چکت شده نه سموت میره اکا جون اومد اکای محمد اومد اکا جون برادرها همین سومی همین اکم و پرتون اومد اکای محمد اومد اکا جون سمود اومد شرینر اکای مرزا خوش آمدی اکا جون رقمات پر شرینر نم سومی اکمون همه پرتون بوزی سر میکنی نشی ای بازم برادرها یک سیکون شروین از یک سیکونیست برادرای عزیز همیز بیربان کم تا پروازی کسه 1 میلیون برادرها یک سیکون شروین همیز بیربان کم تا پروازی کره اکا جونو 1 میلیون چی میگه؟ شیف میگه ماشین استوری باید چی میگه اوخ نمیشه فقط چند کن یاستاد ماشین بوده نمیشه شما کارت نداری تمام اکای خوشت شرینر اکا جون 1 میلیون شرینر 1 میلیون این 10000 رو بذارم ایم 10000 رو بذارم پارت اکای خوش اکا پارت تمام اکا جون
هیچ کاری بازی سر نکردیم اکای خورشید جان نمره نویسندگی پروس هم زبربانک هم در پادوادید کاری ساکا جان تمام این است واتساپ در نویسنده وشید سم تامه پارتم اکا اکای خورشید نویس اکا جان اکای خورشید باید هم پارتو شری نه یا چک هم پارتو اکا جان برنامه کی میبره برنامه تمام اکای خورشید شری نه تمام شری نه رفت سمون برنامه انوار اون هم خیلی تمام اکای خورشید شری نه نکا جان چانسو همشون فرستی اکای خورشید 9000 روبله دکا جون 9000 روبله نه دیر رفت وای 100 روبله رو بفروختی ماشین سنایبور تمام اکای خورشید 9000 درافت اکا جون 500 دیگه داری توغره اکای خورشید تمام اکای باید زنده باشی اکا جون برای تو زنده باشی اکای خورشید شری نه گپ ندارم خیلی تورد میگه زنده باشی اکا جون اینا چک تام رفت اکا جون زنده باشی اکای مونیس اکا جون اینا سومی ختامه پارتم اکای مونیس شری نه برادرها یه شیرو نه سموتو پارسیم تمام اکای نسیم نوبت خود دومد اکا جون اینا سومی ختام میره اکا ببارم 100 روبلم خالی که تمام برادرها این سومی اکای وای مونا میره اکای نسیمو 3000 دیگه چند سوم داره اکای نسیم 3000 اکای نسیم نه اکا جون سومی ختم 3000 دیگه میره و اکای نسیم نه 3000 ختم اکا جون رفته سر راه دوجه لوستوش جمع کر رفته زد اکای نسیم سومی ختم رفت اکا جون اکای نسیم باکی برادرو اکای مونیس شنر اکا جون میره و شنر بنابرد نمره همه در رفته سکو اکای مونیس چانسم دور اکای مونیس چانسم شا پارتم اکای مونیس نویس اکای جون چانسم شا پارتم تا اکای مونیس چانسم تا پارتم اکای جون شش 500 شش 500 دورا تمام اکای مونیس نه اکا میرسم چند؟ 6500 نیست همون باید اکا نه یعنی 7000 دورو میگه یا رقم بیت کنه تمام اکای واسین اکا جون اکای وای سمود رفت چند سم 6500 6500 چرا نر این رفت اکای مونیس اکا جون 6500 برنامه واسه رفت اکا یا رقم گرفتگی اکای مونیس 6500 موندگی بود 6500 این رفت اینو میخونم 6500 رفت اکا جون اکای یک بوزی کردم اکای خورشید اکا جون ما کی داد کردم شری نه اکای خورشید شری نر اکا جون ما کی داد کردم تا شری نر نویس کی بودی رفت سموش
تمام اکای خوشه جان سمی کی بودی نورا مونیس اکای مونیس سمود رفت اکا جان تمام اکای خوشه 100 اکا جان برادرو اکای همی کیا اکای اس اس شری نار اکا جان همی پلی خطا پارتا نشده است 100 روبل دوری اکا جان می پارتم زبربان قبول نمیکنه اشبکای میگه شری نار چخالیک نمیم پلی خطا برادرو اکای شیرالی شری نار ما در شوت خودت پارتم دا اکای اس اس می پارتو اکا جان پروسا اینی ما کتی 100 روبل اشبکا میگه نمیشه و میگه اکای مونیس 7500 بود یا بردر اومدی نمیشه مونیس یا بردر اومدی 7000 مان اکای مونیس شری نار یا بردرو ما اکا جان 7000 مان انا بعد بین حوزی با کارتا دیگه اولی رو نشکویدی حوزی کارتا گرفتگی 6500 اکای شیرالی میشه نه نیم دفعه اخرون دفعه پاپرو واد میکنم شه اگر نرفت اکا اخرت پیروود میکنم نه 100 روبل شوی پول شپارتون 100 روبل اکای وای اکای اس اس شیر نار اگر نروا اکای شیرالی پیروود میکنه اپراسی پروستالدینیا اکای وای اکای شیرالی شیر نار اکا جون نرا اکای شیرالیم شیر نار نمرش همه پارتم داخل دکا جون 100 روبل ده همین پارتم ده نمر 100 دیگه خوش میکنم اکا اکای مونیس تماشا کو مونیس 7500 داشتی یا بار دیگه گرفتی 7000 مان 7000 مان انا حاضی دو این دفع گرفتگی حالا ایره حسابی حالا ایره چی نکده نشکویده میره اینجا دا گرفتی 6500 روبل مان 6500 روبل تا پرفتیم 00 انا که حالا این قرطره اکو میشکن دا اینجا اوجه رقمی تو راسچوت شده حالا ایره کشویدن ده مثال پولش دادگی تو 6500 روبل مان پرفتیم وای اکا جون نک شدیم اکای مونیس شیر نار حاضی نکشویم با پول دارم نه 00 شدی اکای مونیس همه قارتی از کشتگیمون همه هوی میکنم اکا 00 میشیم اکا تمام برادرم میریم قارتا را میکشیم چروی نه همه توغرش چروی نه پلوی همه پارتیم 100 روبل اکای شیرالی دعوای پارتو اکا جون دعوای خوش میکنیم شیر نه میروا روسا با کارتا ما اکا جون پولی میلی چی نگذاشته سا شیر نه رشبکا میگه تو خلاش 38 میبره میگه پرستاولینیا میگه اکا و هم سبب شیر نه توغری میکنیم شا چوی خلیشته بیده ممکنه صرف کنیم ایده مایده ممکنه قبل سکا جون زنده و شیر نه تمام اکای شیرالیم زنده و شیر اکا جون شیر صد روبل اکای شیرالیم اکای شیرالی شیری ناری اکا جون زنده و شیر رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 یا بار میخونم شیرای نه قرطه میکشم اکای نسیم رقم 200 اکای شیرالی رقم 347 100 روبل داری اکای مونیس رقم 600 اکای خورشید رقم 1 500 روبل داری اکای محمد رقم 5 500 روبل داری اکا کسی میزنه شیرای نش 3000 روبل اوش شود 3000 روبل اوش شود رقم 1 11 رقم 2 20 رقم 3 11 رقم 4
11 رقم 5 22 رقم 6 20 رقم 7 30 رقم 7 او شوات با 30 3000 روبل دوریش اکا شیرالی او شوات اکا جان 3000 روبل دوری رقم 7 با 30 برادر پافتور هم بنویسیم پافتور اکای خوشت پافتور اکای شیرالی برادر رقم های پافتور هم بنویسیم چرا نه رقم های پافتور پافتور اکای نسیم پافتور اکای محمد همه پافتور چه اکای بلال 4 بود نیست اکای بلال همه رقم ها پافتور اکا جون رفتیم برادر همه پافتور هشه اکای مرزا از خولی میشه اکا جون توقت شیری نه من ببینی اکای شیرالی پافتور اکای خوشت پافتور اکای نسیم پافتور اکای محمد پافتور اکای مونیس نه اکای مونیس اکا جون پافتوری اکای مونیس هستی فرد اکا جون هزار روبل اکای نسیم اومد رقم 6 کی میگیره برادر رقم 6 رقم 6 خولی ای رقم 6 رقم 6 6 اکای بلال دورا نداره اکای مونیس دیگه سوم نداره اکا 6500 7000 دو شکا 6500 رو بشه پرتیم 500 رو بشته یا دست بازی کرد تمام شد بله من برو من رفت بخل مایی پیرکم 500 اکای وای اومد 500 اکای بلال اومد تمام اکای مونیس هم تو 500 داشته باشی اکا جون اکای مونیس بین اکا تماشا کو اکای مونیس اکای مونیس بین بنیش مونیس اکای مونیس چه نه تو از رمو خطا نکردیم اکا مونیس 7500 دوری انا که ایش تمام شد پایان اومدیم مونیس 7000 دوری یان تمام شد اینا پایان اومدیم مونیس کنی مونیس رقم 6 6500 داشت یکا 6500 تا پرفتیم 0 شد یکا رقم بازی کردی رقم نزد تمام شد یکا دیدی اکای مونیس چه اگر نه گویی دارم اکا 500 سوی دیگه نه ما کسی خودم میمونم تا اکای مونیس پروس اکا جون کو شری نار جمع همش مینویسیم شری نار پلتی هم کس نمیخره شری نار اگر گویی ما 500 دارم اکا ما مردکم نکیم 500 ما کسی خدمتیم نکیم تا اکا خالی نک شری نار چیزی که اکا جون تمام شری نار تمام شد اکا تمام 500 دوری بود تمام اکای مونیس شری نار ما سپورت نمیکنم اکا ما مردکم 500 بول ما کسی خدمتیم نکیم اکا جون تو دیگه کورت نک شری نار اکا ما 6500 روبل تی اکا پارت ما اگر دیلم دمی بود میفتم 4500 دوری شهر ما نکاری میکره شهر نه تو از رمت قریب 4-5 مشت باز دارم پلی اون قسمی از زنگ نزده که اکا تو پلی ما خوردی یا 300 روبل بوده 100 روبل خوردی نگفته اکا تو از رمت اون قسمی اون چی نگفته شهر نه تو چوکار سه برای 500 ما یکم نمیره اکای مونیس شهر نه اکا جون نمیره دست 500 پروس نگفتی پلی ما نیست 500 روبلش ما کسی خودم داتم میتیم اکای گفت تا نگو دیگه
رقم خودش رقم تنهی سکت سب بزن نکن بیای کور تنکن. رفتیم برادر عزیز. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7. چرا این هر یه بار میخونم برادر خاطرم میکشم. اکای خوشل رقم 100 اکای شیرالی رقم 347 1600 داری. اکای نسیم رقم 2500 روبل داری. اکای محمد رقم 500. اکای بلال رقم 600. شیرای نر کسی میزنه برادر 1800 3000 روبل اوشا. شیرای نر 3000 روبل. برادر عزیز رفتیم. اکای مونیز داری 500. اکای شوتی ما اکای 500 داری. رفتیم رقم 1 10 رقم 2 رقم 2 21 رقم 3 11 رقم 4 21 رقم 5 20 رقم 6 10 رقم 7 21. شیرای نرجم با وارش شیرای نر رقم 7 و 21 رقم 4 و 21 رقم 2 و 21 شیرای نر واره کردن. شیرای نر 3 رقم و 21 واره کردن. شیرای نر کسی واره دمه دیرم مرحمت 1500 روبلی. اکای مونیز داری 500 روبل اکای داری تموم. شیرای نر 5 بگی 5 اکای محمد. شیرای نر پروست اکای بسر 500 روبل نمیره اکای 500 داری تموم. برادران می نسیم 1 3 6 1 3 6 کی میگیره 1500 روبلی واره. واره کی میداره برادران 1 3 6 1 3 6 3 و 6 اکای بلول. رقم 1 کی میگیره شیرای نر رقم 1 1 گیره برادر قرطه کشم شیرای نر. برادر 1 اکای شیرالی. تمام برادران میریم قرطه میکشیم شیرای نر. 1500 2000 اکای محمد اومد. محمد خروق هم محمد هم شیرای نر رفتیم. کسو میفته اکای بلال اکای جون پارتو سنتا شیری نر آمد اکای محمد شیری نر اکای جون سومد اومدگی هست. اکای خوشت 3000 اومد بلال اومد. رفتیم برادرو. برادر بعدی باره کسی یکم رئیس رقم و هوا شیروی نه رفتیم برادر عزیز. 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7. چرا این هر یه بار میخونم؟ اکای شیرالی رقم 1 4 7
100 روبل داری. اکای نسیم رقم 2 500 روبل داری. اکای محمد رقم 5 500 روبل داری. اکای بلال رقم 3 و 6 00. برادر عزیز کسی میزنه یا بار حساب میکنم. سه رقم برادر وارد بود شیرای نر. 3 رقم وارد بود. کسی میزنه شیرای نر 8000 روبل اوش شو شیرای نر. 3 رقم وارد بود برادر. کسی میزنه 8000 روبل اوش شو. رقم 1 22. رقم 2 رقم 2 11. رقم 3 20. رقم 4 20. رقم 5 رقم 5 21. رقم 6 21. رقم 7 31. رقم 7 اوش شواته با 31 8000 روبل داری. کیا اکای شیرالی اوش شواته اکا جون 3 4 7. اکای شیرالی اوش شواته اکا جون 8000 روبل داری. اکای خورشید 4 گرفتن. اکای خورشید 3 4 7. اکای خورشید 4 گرفتن اکا جون 1 2 5 6 1 2 5 6. اکای نسیم نویس اکا جون 1 اکای خورشید 5 اکای 2 نسیم 6 مون برادر 6 کی میگیره رقم 6 اون کس هست رقم 6 برادر رقم 6 موندگه شیروی نر کسی میدونه مرحمت رقم 6 6 اکای محمد 5 6 اکای محمد رفتیم برادر اکای مونیس شیر نه رقم 6 گرفتن اکا جان. اکای محمد 5 6 گرفت. اکای مونیس شیر نه رقم خودش اکا جان نویس اختر اکای محمد شیر 500 پرت اکا جان 1500. اکای بای اومد اکای خورشید تمام. اکای خورشید اومد اکا جان میام پریدم اکای محمد اومد 500 رو رفتیم برادرای عزیز 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7. شیرای نر یا برمه خانم میکشون. اکای شیرالی رقم 3 4 7 6600 روبل داری. اکای خورشید رقم 1 1000 روبل داری. اکای محمد رقم 5 6 00. اکای نسیم رقم 2 00. برادر عزیز کسی میزنه 3000 روبل او شود 3000 روبل. رقم 1 31. رقم 2 20. رقم 3 21. رقم 4 20. رقم 5 رقم 5 31. رقم 6 23. رقم 7 10. برادر و وارش دیگه رقم 1 31. رقم 5 31. شیرای نر وارش دیگه 900 روبلی کسی میدونه مرحمت 1500 روبلی شیرای نر وارش دیگه یکش 5. اکای مونیس اکا جان 100 پویز شیرنر یکان جوان اکا جان دوری 500. اکای مونیس شیرنر 100 پویز اکا جان دوباره اکای نسیم دوباره اکای نسیم. برادر رقم های واره هم می نویسیم شیرای نر 3 4 6 7. کی میدونه 3 4 6 7 1500 روبلی 1500 روبلی 3 و 7 اکای شیرالی.
رقم 4 و 6 4 و 6 را کی میدونه برادرو 4 و 6 را واره اکای بلال چند اکا جون 4 اکای بلال 6 کی میگیره شیروی نه تمام اکای مونیس فهمیده باشه اکا جون نشته که رقم 6 موندگه اکای مونیس میدونه اکا جون اکای مونیس رقم 6 موند اکای مونیس چری نه رقم 6 برادر رقم 6 کدام میگیرن نویسه شیروی نه 6 اکای مونیس تمام اکای مونیس 1000 پرت اکا رفتیم برادر پول اکای نسیم اومد 1000 سون 1500 برادر رفتیم سومو هم میپرتیم برادر برادر سومو هم میپرتیم شیروی نر کی میپرته بود اکای بلال اکای مونیس شیروی نر پرتو اکا جون اکای بلال اومد 1500 شیف 3000 دیگه اکای مونیس 3000 3000 پرتو 3000 دلار چند رقم گرفت مونیس چند رقم گرفت رفتیم برادر اکای مونیس یه رقم گرفت 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 باری یک نیمازوره اوخی تمام برادر عزیز یه بار میخونم شیروی نر اکای خورشید رقم 1000 روبله داری 10 یا 1000 10,000 یا 1000 اکای خورشید رقم 1000 روبل داری اکای محمد رقم 500 اکای نسیم رقم 200 اکای شیرالی رقم 37 3600 روبل داری اکای بلال رقم 400 اکای مونیس رقم 6 2000 روبل داری اکا شیروی نر کسی میزنه دو کس برای بود کسی میزنه شیروی نر 9000 روبل اش شود 9000 روبل اش شود شیروی نر اینا برادر عزیز کسی میزنه 9000 روبله اش شود شیروی نر پلی تورد وایت دیگه اومد رفتیم برادر رقم 1 22 رقم 2 رقم 2 21 رقم 3 رقم 3 21 رقم 4 رقم 4 20 رقم 5 20 رقم 5 رقم 6 12 رقم 7 20 رقم 2 یک اش شوته با 22 9000 روبله داری اکا رقم 1 با 22 اکا خورشید پلی تورد برام هرچی بوی آوردیگه اکا محمد 6 و 5 6 و 5 نسیم 2 4 مونیس اکا شیرالی نایس 1 3 7 موند اکا شیرالی گیر 1 3 7 اکای شیرالی برادر عزیز رفتیم زنده باشی اکای خورشید شیری نه
کیا اکای ادریس اکا جان رقم ها هم گرفتن شیر نه اکای ادریس شیر نه اکای نسیم 500 اومد اکای خورشید اکا جان رقم ها گرفتن شیر نه اکای خورشید شیر نه رقم ها تا گرفتن اکا جان با اجرات کشی نه رقم پاسو در اختای بود با می نویسی اکای یکم اخداد میشود اکای خورشید دو شود اکا هرو چی محمد شو 1000 اومد رفتیم برادرها 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 بله برادرها افیرو پیش میکنیم شروع نر بازی هم بای میکنیم شروع نر بازی قفا نمیمونه مکای خوشه افیر تا پیش کاکا جان توگره اکای خوشه چه نر اکا جان همین دستم میکشم اکا سمود میره شری نر رفتیم برادرای عزیز یک بار میخونم اکای محمد رقم 6500 اکای مونیس رقم 4500 داری اکای نسیم رقم 200 اکای شیرالی رقم 137 2100 دیگه داری اکا جان کسی میزن اکای خورشید همین دستم میزنم میکشم روی میکنم تا در واتساپ نویس اکای واتساپ بود بالا بوره کسی میزنه 3000 روبلی او شود رقم 1 20 رقم 2 11 رقم 3 11 رقم 4 11 رقم 5 10 رقم 6 22 رقم 7 21 با شاته رقم 6 و 22 3000 روبلی داری اکای محمد او شوات اکا جان 3000 روبلی داری اکای خورشید نیست اکا جان در واتساپ بود بالا برشه نر میرسیم 4 اکای مونیس پفتو اکای شیرالی او شوات را بله برادر کسی میزنه او شوات کی بود چه اکای محمد او شوات اکا جان 5-6 اکای محمد بود اما پفتو را قریب پاشتی تمام اکای وای شیر نه اکا جون میره سمود شیر نه سمود میره تمام اکا جون سمود میره شیر نه اکای نسیم پارتی تمام اکا جان دیدم چه نر سمخته پارتوفته سمکا اکای خوشت 7000 رفت تک تک جون 7000 رفت تک شری نر 7000 شم مینوس کنی اکای خوشت نسیمش رفت
500 مگا گره تورت زنه مگا کیا تمام اکا جان رفته باشه تمام شیرینر میکشیم شیرینر قرطه اکای خوشه دیم بورگی پلی تور داده است اکای خوشه شیرین اکای خوشه زنده باشی اکا جان شیرینر میرین تمام اکای خوشه رفته باشه اکا جان زنده باشی نه زنده باشی اکا جان همین رفته باشه سم تمام اکا هم بگیم شوخی بگیم اکا همیشه چک می Pegar raschiazzo. Non mi fa con non mi sente scrivendo. رفتیم برادر عزیز 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 شیرینر اشغال برادر عزیز یک بار میخوام قرطه میکشم اکای مونیس رقم 4000 روبل داری اکای شیرالی رقم 137 600 روبل داری اکای محمد رقم 56 2000 روبل داری اکای نسیم رقم 2 500 روبل دیگه داری اکا جون کسی میزنه شیرینر 3000 روبل دیگه اشغال 3000 روبل رقم 1 10 رقم 2 21 رقم 3 رقم 3 11 رقم 4 رقم 4 20 رقم 5 20 رقم 6 23 تا رقم 7 20 تا رقم 6 او شوتا با 23 3000 روبل داری رقم 6 با 23 اکای محمد او شوتا اکا جان 3000 روبل دیگه داری چور هفتو علیکم با سلام اکای اندره خوش آمدی اکا جون اکای مونیس هفتو اکای محمد هفتو اکا استودیو خوش آمدی اکا جان میشو اکا خود سخوزی تنجی اکا علیکم با سلام خوش آمدی اکا شیرالی سه اگیر و شند بود برادر رقم 1 مونده اگه 1 شیرینر کی میگیره 1 500 روبلی رفته سه 1 مونده شیرینر 1 اکای اندری 1 اکای اندری اکای خوشت شینا دیر کری اکا جون اکای سودودیو اکا جون دیر کری اکای اندری 1 در اومد اکای اندری 500 روبلا رفته است اکا جون 500 روبلا تمام اکای سودودیو شینا تمام اکا جون پارتو اکای اندری شینا سونتا پارتو شیرینر
علیو تمام автоматически من تمام اکای خوشر شیر نه اکا جان خودشت نویس علیو و اکا جان علیکم سلام اکا سوز خوبه تمام اومد اکا جان خودت پرتی 5000 شیر نه تمام اکا اومد تمام گار نیست اکا اندریل ده تمام اکا 5000 پرت تمام برادران رفتیم قطعه میکشیم شیروی نر شوی زیبان کشه میره کلی میره چی نمیره رفتیم برادرها 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 نمیره دو بار پفتور کردم کو شیروی نر یه بار میخونم اکای محمد رقم 5 6 4000 روبله داری اکای مونیس رقم 4 500 روبل داری اکای نسیم رقم 2 00 اکای شیرالی رقم 3 100 روبل داری اکای اندری رقم 1 4000 دیگه داری اکای 4000 روبله دیگه داری شیروی نر کسی میزنه 3000 روبله اوشا 3000 روبله رقم 1 20 رقم 2 21 رقم 4 11 رقم 5 10 رقم 6 12 رقم 7 11 چقدر شدم 11 و 12 شد رقم 2 شاده و 21 3000 روبله داری رقم 2 با 21 اکای نسیم و شاده اکا جان رقم 2 با 21 3000 روبله داری پفتور اکای اندری 4 پفتور اکای مونیس پفتور اکای محمد برادران می نسیم اکای نسیم پفتور اکای نسیم و شاده اکا جان اکای شیرالی اکا جان نویس شیری نه اکای شیرالی تمام اکای شیرالی رقم چند بود برادر رقم 3 همون کس میگیره شیروی نر همه پفتوره دیگه روش اکای خورشید رقم 3 اکای خورشید اکای خورشید 1 3 7 تمام اکای اندری اکای خورشید اکا جان بود دیر کردی شیری نر کنی نیجا اندری 1 3 7 نیستم تمام اکای شیرالی اکا جان زنده و شیری نر اکای 1 3 7 اکای خورشید اکا جان بود دیر کردی شیری نر رفتیم برادرها 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اکای شیرالی زنده باشه اکا جان بو بیار شیری نه شتم نداره شیر
تمام اکا جان درو ایخته شیر نه نیم دفت درو ایخته برادر اکای اندره شیرنر اکا جان شیرنر یه دفعه هم رقم 3 شیرنر پس شیرنر اکای وای ممس مدرو میگه پافتور میگه اکای اندره شیرنر اکا جان یه بار 3 پس میکنی شیرنر 3 اکای وای 3 اکای وای شیرالی 3 اکای شیرالی نمیشه اکای اندره شیرنر همه اکای شیرالی همین دفعه وای میکنیم شیرنر اکای اندره شیرنر یک هفت گیر اکا جان 3 اکای وای میگیره بای دفعه 3 7 یک ایخته اکای اندره شیرنر توگره اکای اندره شیرنر اکای اندره شیرنر میشه و اکا جون رقم 3 تا دفعه دیگه اکای هم شیرالی گیره شیرنر برش که سوم پرتا گفت اکا بوتش تمام نوشن برادر رو توگره تمام اکای شیرالی گاب نیست اکا جون یه بار میخونم شیروی نر برادر رو نباشم رفتیم اکای اندری رفتیم برادر رو اکای مونیس رقم 400 اکای اندری رقم 137 2500 داری اکای محمد رقم 56 3000 روبله داری اکای نسیم رقم 2500 روبله داری اکا شیروی نر کسی میزنه 3000 روبله دیگه اشوا 3000 روبله رقم 1 20 رقم 2 21 رقم 2 رقم 3 10 رقم 4 22 رقم 4 رقم 5 22 رقم 5 رقم 6 20 رقم 7 رقم 6 رقم 7 21 رقم 7 چرا نه با وارش دیگه رقم 5 با 22 رقم 4 با 22 شروع نه واره کردگان 4 5 یکنیم هزار روبلی اکای یک اکای اکای اندری اکای خوشد 1 3 7 اکای اندری بود اکا 1 3 7 اکای اندری بود 3 و 7 واره 3 و 7 واره 2 واره اکای خوشد 1 واره دمه درو اکای خوشد رقم 6 اکی بود اکای محمد مدرو رقم 6 ده اکای محمد واره دمه درو اکا جون یکنیم هزار روبلی اکای خوشد رقم 1 مدرو یک واره 1 3 7 واره نه 1 3 رقم 6 اکای خوشد مدرو اکا جون رقم 6 تا واره مدروی تمام اکا شیروی نر ایش کنه مدرو رقم 6 دا شیروی نر رقم 6 موندگه ایش کنه مدرو اکای بلال 6 موندگه اکا جون 6 تا مدروی اکای بلال رقم 6 تا مدروی اکا چی شد اکای سودو دیو شینر یکنیم هزاری وارش دگه رقم 6 موندگه مدروی اکا ماده بگی اکا تمام اکا سم تا پارتو یکنیم هزار روبلی اکای بلال بود دیر کری اکا اکای سودو دیو پارتو اکا جون یکنیم هزار کروچ تک که هم میخون میبینیم بسونم تمام اکای بلال پارتو اکا جون سو اکای بلال رقم 6 اکای بلال اخته 6 شیرنر پارتو اومد 3000 دیگه اکای بای اومد اندری اکای بلال سندوره تمام اکای سودو دیو اکای بلال میگیره تمام اکای سودو دیو توره اکا جون کی میگه ای کن میگیره اکای بلال پل دوره اکای بلال اکا جون پل پارتو 6 ایخته اکا اکای بلال اومد یکنیم از او تمام برادران رفتیم شیروی نه
بله برادر کسی میزنه اشو بور نگیری نه جبه نه 3000 جمعی اندری کنی اندری 2500 مینوسی سه رقم چورنیم مینوسی رفتیم برادرو 7 رقم پشت گشه هم رفتیم برادر عزیز بله اکا علی خان شینر واره اکا جون واره یکنی مزار روبلی نه اکا علی خان شینر رو اکا جون خولی نیست شینر بعدی وارم میشه خولی اما سندوره شد رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 ها نبینیم کی؟ چه شیرانی؟ نه برادر یا بار میخونم اکای بلال رقم 600 اکای محمد رقم 5 3000 روبله داری اکای مونیس رقم 400 اکای اندری رقم 137,000 روبله داری اکای نسیم رقم 2000 روبله دیگه داری اکا کسی میزنه برادر عزیز برادر بعدی واره کسی لبوی رقم نویسم ایخچه اکو کسی میزنه شیروی نر 9000 روبله اشوا 9000 روبله پلی یک تورت دیگه هم تیار شده است رقم 1 21 رقم 2 21 رقم 3 20 رقم 4 بعدی واره رقم هفتک شدم بک شد رقم 4 11 اکا استودیو وقتی هفتم رقم شدم بنویس رقم 5 10 رقم 6 21 رقم 7 20 شیروی نر با وارش دیگه اینجا شیروی نر رقم 1 با 21 شیروی نر بسته رقم 1 با 21 رقم 2 با 21 رقم 6 با 21 شیروی نر وارش دیگه این واره نیست یک دو 6 برادر واره کردگه کسی میدونه 9500 روبلی 3 و 7 اکایی بای واره میدونه 4500 روبلی 4 پفتور واره برادر رقم 5 موندگه 4500 روبلی واره شیروی نر 4500 روبلی رقم 5 موند شیروی نر رقم 5 موند این واره پیزده سواره میشه واری گنده کلون میشه اکای اندری 3 و 7 واره داد رومد اکای مونیس 4 داد رومد اکای قلندر زاده اکا جون رقم 5 موندگه واره 4500 روبلی واره اکا رقم 5 موندگه رقم 5 موندگه برادر 4500 روبلی واره رقم 5 چرا نه رقم 5
کی میگیره؟ شیروی نر رقم 5 گیره قرطه کشیم. شیروی نر پل ده همی واره برادرو. پلی کروبلی میگیره میبره میره. شیروی نر 12 نفریم. رقم 5 موندگه برادر 4500 روبلی. شیروی نرش کنه میداره کشم در 6 نفر کسیم نداره. 4500 روبلی. ای دوبای اورن چی خیلی اینجا گومه اکای قلندر زاده رقم 5 اکا جان خوله شیرینر واره 4500 روبلی. چند سوم داره اکا الینده اکای اندری 1000 سومون داره اکا جان 8000 دیگه پارت شیرینر توغری میشود. اکای قلندر رقم 5 هم میگیره اکا جان. اکای قلندر رقم 5 هم میگیری اکا. شیروی نر ریش کنه میدره در 6 نفر میکشم. شیروی نر 5 موندگی اکای مونیس پارتو اکا جون 4 اخته اکای مونیس 4 اخته اکا جون پارتو 4500 8000 روبله اومد. 8000 روبله اومد اندری. برادر رقم 5 پوسته شیروی نر در 6 رقم میکشون کسی میزنه اشا. رقم 5 خولیه برادر پروسا پل ده همی واره در شیروی نر پلی کروبلی میگیره میره. اکای قلندر شیری نر رقم 5 موندگه اکای قلندر رقم 5 موندگه 4500 روبلی واره میدروی اکای قلندر چند سوم واره اکای جونی 4500 روبلی واره اکا رقم 5 موندگه 4500 روبلی 5 اکای خورشید تمام اکای خورشید پارتو اکا جون سونتر 4500 پارتو دور اکای خورشید رقم 5 اکای خورشید اکای خورشید 2000 دیگه پارتو اکا جون توری میشیم. 2500 داره ها اکا جون 2000 دیگه پارتو اکا جون توری میشه. 2500 داری کو اکا 2000 دیگه پارتو اکا جون توری میشه. اکای واسه اوما او تورنی مازو سه تا سوم کی مونده گای سه کس مینوس کدی ها سه تا واره بود 3 تا اینا بود 3 تا واره بود 3 تا واره بود 6 کس درون هم خیلی سه تا واره نه اوخی 7 کس میشه یک کس پیسای خولی میشه هم خیلی 6 ضربی اومد توی کی خوشه اکای او اوما بیارفت همی بوشو 2000 او 2000 تمام برادران میریم 2000 محمد به جناب پول داره چی محمد نه برادر عزیز شیری نر 3 کس وارد بود آجی سو میکنیم چند سومون میشه شیروی نر
این دفعه پلی عددی وزبین میبره 3-4 روزه تورت پلش میبره. رفتیم برادری عزیز کسی میزنه اش بدن شوه دولینیو بلند شد. اکای زنی خوش آمده اکا جان 4500 روبلی بود همه رقمو پشت چری نه. برادر عزیز میریم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 شیرای نر یه بار میخونم قطعه میکشم. شیرای نر رفتیم. اکای اندری رقم 1 3 7 0 0 اکای نسیم رقم 2 1000 روبل داری اکای بیلال رقم 6 0 0 اکای مونیس رقم 4 0 0 اکای خورشید رقم 5 0 0 برادر عزیز کسی میزنه یه باری سو میکنم شیرای نر یه باری سو میکنم برادرو 3 رقم واره کرده بود برادرو 4 کسی دیگه درام شیرای نر سو میکنم. برادر عزیز کسی میزنه 23500 روبله اوش شوه 23500 روبله اوش شوه کسی میزنه 23500 روبله اوشی بدن شوه. میریم برادر پادنستره نشما میکشم شیرای نر است است رقم 1 10 رقم 2 22 رقم 3 رقم 3 ولید رقم 4 10 رقم 5 10 رقم 6 22 رقم 6 22 رقمی 7 چرا نه رقم 3 آش شواته با 3 ولی ترینکه شده اکا جان چند سم 23500 روبل اکا جان آش چوا زفت رگه اشوت خطای چی اکا تورد اشوت خطای چی اکا اکا اندره آش شواته اکا جان 23500 روبل زفت رگه اشوت خطای چی اکا تورد هم میخریم چی اشوت خطای 3 و 7 اکای 5 6 اکای محمد اکای زایندی 5 6 گرفتگان 1 4 نسیم 2 کنی اکای نسیم دیا اکای نسیم 2 1 و 4 مونده اکای ادریس 1 و 4 دا مدروی اکای ادریس 1 و 4 اکای ادریس 1 و 4 مونده اکای ادریس 1 و 4 هم میگیری اکا 4 اکای بیلال رقم 1 کی میگیره رقم 1 رقم 1 اکای زایندین رقم 4 اکای بیلال رقم 1 اکای زایندین اکای قلندر شیرنر بعدی بارم اسپید میکرد اکا جان من ایسوند قبول بود اوجه رقم های گرفتن اکا اکای اندره اوش شوات اکا جان اکای ادریس بود دیر کری اکا جان اکای اندره اوش شوات اکا جان شیرینا تور دای شد خطای چی اکا تورتی کلون زنده باشی اکا اندره گاب نیست اکا جان شیرینا زنده باشی
تو الو خام پول زنده باشی اکای اندره شیری نه برادر سمو همه پارتویم اکای زایندین 2100 اومد اکای زایندین شیر نه اکا جون اکای زایندین اوشا زنده باشی اکا جون اکای زایندین شیر نه 500 روبله رفته سه اکای زایندین شیری نه اکای خوشه جون 500 اومد اکای بلال اومد اکای زایندین شیر نه اکا جون 500 روبله رفته سه میدونی اکای زایندین نه شیری نه 500 روبله اکای زایندین شیرنر یک ایخته اکا جون اکای زایندین یک ایخته اکای قلندرزاده شیرنر اکا جون سوم تگریتی با پارتو شیرنر خب پارتو یا فرق نداره پروست سومت بای خواه میشه ده اکا جون چه گوم اوی رقمو یکی پاس نمیکنم بعد دیر میشه اکا جون شیرنر با پولت میسته همجا ده خب پارتو اکا فرق نداره زایندین 2100 پارتو اوکی تموم 2100 پارتو اما سندوره دیگه تمام اکای قلندر همین پاس کردن شیرنر سراز نویس سه پاس میکنن 4 5 فرق نداره پاس کردن ایما نویس ایما رقم نویس تمام خودم میفهمم که تو گرفتی رقم نویس تمام اکا اوجا خودت میشه چی اخر؟ خانوازه میکنم نبود؟ اوی کنشتا رفتیم برادر 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شیرای نر یه بار میخونم کارتم میکشم اکای محمد رقم 5 6 2000 روبله داری اکای نسیم رقم 2 500 روبل داری اکای اندره رقم 3 و 7 21500 روبل داری اکای بلال رقم 400 اکای زایندین رقم 1600 روبل دیگه داری اکا شیرای نر کسی میزنه 3000 روبله دیگه او شوه 3000 روبله دیگه اوشی بدن شوه رقم 1 20 رقم 2 رقم 2 21 رقم 3 رقم 3 11 رقم 4 10 رقم 5 11 رقم 6 22 رقم 6 رقم 7 10 رقم 7 آشاتا رقم 6 با 22 3000 روبله دیگه دور کیا اکای محمد آشاتا اکا جون 3000 روبله دور اکای زایندین پافتور من هستم شیرای نه رقموی پافتور شیرای نه پافتور اکای اندره پافتور اکای محمد محمد پافتور اکای نسیم پافتور پافتور اکای بلو رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 3 4 5 6 7
اگر خورشید اکا جان خولی نیست خولی میشه گیر اکا جان با نه برادر گفتم چوا که فقط این رقم پفتار میگیری نگاه که من گو چنین ما فایق نغز نمیگیرم ما این رقم میگه ای گو بسو بای نغز رقمی که من نغز میگیرم نگه گو غلط رو که نغز نمیگیرم چرا اینا ریاض یا بر پراورکا کنیم چرا اینا رو همین پوله هم میگذارونیم توری میکنیم که بلولو ما 500 رفتیم برادر عزیز آمد اکای بلال شینر آمد اکا جان سمود آمد شیرینر نواد با میبینم آمد اکای بلال آمد برادرای عبور میخونم اکای زندی رقم 1100 روبل داری اکای اندری رقم 37 20500 روبل داری اکای محمد رقم 56 4000 روبل داری اکای نسیم رقم 200 اکای بلال رقم 400 برادر عزیز کسی میزنه 3000 روبل دیگه و 3000 روبل رقم 1 20 رقم 2 22 رقم 3 20 رقم 4 31 رقم 5 21 رقم 6 22 رقم 7 10 چرا اینا رقم 4 شواته با 31 3000 روبل داری رقم 4 با 31 اکای بلال شواته اکا 3000 روبل داری برادر رقم های پفتار هم بنویسیم پفتار اکا اندره پفتار اکای زنگیدین پفتار اکای نسیم پفتار اکای محمد پفتار اکای بلال رفتیم برادرها 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 عبور میخون برادرها اکای نسیم هزار اومد برادر عزیز یه بار میخونم شعرهای نر گوش میکنیم اکای اندره رقم 3 و 7 19500 داری اکای نسیم رقم 2 500 روبل داری اکای محمد رقم 5 6 3000 روبل داری اکای بلال رقم 4 2500 روبل داری اکای زایندین رقم 1 600 روبل دیگه داری اکا کسی میزنه شعرهای نر 3000 روبل او شو 3000 روبل رقم 1 22 رقم 2 رقم 2 31 رقم 3 دما رقم 4 10 رقم 5 20
رقم 6 21 رقم 7 20 شیرای نه رقم 3 و شاته 3 دامه کتی ترینکش دیگه 3000 روبله داری رقم 3 با 3 دامه ترینکش 1800 3000 روبله داری اکا اندره و شاته اکا پافتور اکای بلول 5 6 ملیون پافتور اکا اندره پافتور اکای زنگین پافتور اکای محمد پافتور اکای نسیم پافتور ها پافتور اکا چون اون نکنم شیرای نر میریم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 2 3 4 5 6 7 hani biorę tam sigaretę i poługię. Musi zadziałka. Szef. Szef. برادرای یه بار میخونم شیرای نه قرطه میکشم اکای بلال رقم 4 2000 روبله داری اکای محمد رقمی 5 6 2000 روبله داری اکای اندری رقم 3 و 7 یه بار میخونم شیرای نه کد با سلام اکای صدر خوش اومدی اکا رفتیم برادر اکای بلال رقم 4 2000 داری اکای محمد رقم 5 6 2000 داری اکای اندری رقم 3 و 7 21500 روبل داری اکای زایندین رقم 1 100 روبل داری اکای نسیم رقم 2 00 برادر عزیز کسی میزنه 3000 روبله اشا 3000 روبله رقم 1 20 رقم 2 20 رقم 3 22 رقم 4 20 رقم 5 20 رقم 6 20 رقم 7 21 و شاته رقم 2 ای رقم 3 با شاته با 22 3000 روبله دیگه داری رقم 3 کی بود؟ اکا اندره یا ولگه اکا جون او شاته 3000 دیگه داری اکا اما اکا زایندین گرد نیست اکا جون پافتور اینو ها اکا زایندین چند بود؟ برادر رقم 1 هم کس میگیره شیروی نه رقم 1 رقم 1 هم کس میخواه اکا قلندر زوده رقم 1 خالیش اکا جون میگیری؟ 1 اکا قلندر زوده اکا قلندر زوده رقم 1 اخته اکا جون تمام 500 پرتو اکا قلندر زوده 500 پرتو اکا جون تمام پرتو اکا جون اکای بلو پافتور اما پافتور پرس اکای باید پس کردم تمام اکای قلندر زوده شست بیاد اکای نسیم از او دیگه اومد رفتیم برادرها 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7
تمام اکای قلندر زوده اکا جون پرت. صدوم کی باید پرت؟ افضل شاه تمام همیشه روی کد. تمام اکا جون اومد به نام افضل شاه خطی اکا جون اکای قلندر. تمام اکا یه بار میخونم برادرو شیف. تمام اکا جون تمام گرم نیست شیف شما رفتیم برادر عزیز یه بار میخونیم. اکا اندره رقم 3 و 7 23500 داری. اکای نسیم رقم 2 500 روبل داری. اکای علنده رقم 100. اکای محمد 5 6 1000 روبل داری. اکای بلال رقم 4 1500 روبل داری. اکا چرا این هر کسی میزنه 3000 روبل دیگه اشا 3000 روبل. رقم 1 20. رقم 2 11. رقم 3 11. رقم 4 12. رقم 5 20. رقم 6 20. رقم 7 11. چرا این هر باره کرده اینجا رقم های با 20. رقم 5 با 20. روچ تک 5 با 20. 1 با 20. رقم 6 با 20. چرا این هر باره کرده با 20. خوشمندم مرامت 1,500 روبل کسی میداره من 1 5 6 باره 2 باره 5 7 باره 2 باره 5 7 باره. تمام اکا 5 باره ده اکا جان 7 میدروری 4 اکای بلال ها نفهمم ای محمد اکای اندره شینا رقم 7 میدروی اکا جون. اکای اندره رقم 7 و 3 ده 3 و 7 اکای اندره میدرومده. اکای نسیم 1000 دیگه اومد. تمام برادر اکای اندره توگره 3 و 7 اکای اندره درومد. اکای محمد 6 وارده بود قطع 5 همخه 5 6 آیا بوده ما یک چی؟ تمام اکای محمد توگره اکا جون سه و هفت. چند؟ 4 گریف کو اکای بلو. تمام برادر قاطر هم میکشیم. تمام اکای محمد اکا جان اکا دود بوده شری نه کسو نداره همه داره. تمام رفتیم برادرو. یکی نیم هزار اکای و شری نه رقم دواره اکا جون اکای قلنده یکی نیم هزار روبلیه. رقم 1 دکا جون دواره هسته اکای قلنده.
رفتیم برادرها 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شعرهای نر یه بروی میخونو. رفتیم برادرها سلام علیکم علیکم با سلام اکای شمس خوش اومدی. اکای محمد رقم 56 1000 روبل داری. اکای قلندر رقم 100 اکای نسیم رقم 200 اکای اندری رقم 37 20500 روبل داری. اکای بلال رقم 400 برادر عزیز چند کار برای قریب بوده ابورتیه شد 3 تا 3 تا کی باشه 6 تا 1500 کسی میزنه شیرای نر 8000 روبله اوش شوا 8000 روبله اوشی بدن شوا شیرای نر میریم 8000 روبله کسی میزنه اوش شوا. سه رقم وارده بود برادرو. رقم 1 11 رقم 2 20 رقم 3 11 رقم 4 32 رقم 5 10 رقم 6 31 رقم 7 20 آشاته رقم 4 با 32 8000 روبله داری. رقم 4 برادران می نویسیم رقم های بایا شیروی نه بعد برای کسی نویسه اخچار آشاته رقم 4 8000 روبله داری. که اکای بلال آشاته اکا جون پس تمام اکا جون تا واتساپ نویسه اکا پلود می روه 3 1 2 اکای نسیم اکای قلندر 1 گرفتن اکا جون 5 6 اکای محمد اکای وای 4 7 موند اکای اندری 4 7 اکای اندری 4 7 4 7 اکای اندری اکای قلندر زوده بعد دیواره اکا جون پافتور نمیشه چرنه رقم تا گرفتن اکا اکای عزیز 4000 روبله اومد برادر اوجه رقم ستاپ شده اکا جون اکای قلندر زوده اکا جون رقم خودشید بو میگیرم تا شیری نه رقم خودشید بو میگیرم شیری نه اکای وای آشاته کی زده وای اکای بلال اکا جون آشاته دو واتساپ نیست پاس باشه اکا سون تا میپاسم اکای نسیم 2000 روبله اومد اکای کرومت اکا جون رقمو پر شیری نه پاس شد نویس اکا اختار خورشید نبینیم شما نبینیم شیف کی بود بره اکای وای پاس کار اکای بیلو پاس کار اگه میدونم تمام اکا جون اسنمود میره اکای بیلو 2000 اکای وای اومد آی کی بود کاروچ تک اکای خورشید اومد اکای خورشید اومد اکا جون سمود اومد تمام اکای بلال اکا جون سومیختا پارتوفتسیم شد نه سومیختا پارتوفتسیم همشا پارتوم اکا جون اکای بلال همشا پارتوم اکا اکای بلال اکا جون همشا پارتوم اکا چانسم دورم خزنش تمام اکای خورشید اکا جون رفت اکای مونیس خوش آمدی اکا جون از رقم خول نیست اکا جون شد میگم تا گیر اکا
اکای بلال اکا جان رفت سمود شری نر رفت سمش خط زده تگ چند 65 دیگه تمام برادران قاطرم میکشین تلفنی من تمام اکا جان اجرات شری نر با خولش اکا جان نویس اختا تمام برادران میرین تمام اکا جان خولش مد نویس رقم هم خولش دیگه نویس اکا جان اختا همین یکم نویس اون دیگه اختا شری نر یکم اون چیز زقی نکن اکا کرامت اکا جان 500 روبله رفتسی بازی 300 روبله اینه که برادر 500 روبله کش گفتم 500 روبله کش دستی میریم برادرو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 شروع نر یه بار میخونم رفت اکای بلال شیر زنده و شکا جان یه بار میخونم اکای خورشید رقم 3500 روبل داری اکای نسیم رقم 12000 روبل داری اکای محمد رقم 5600 اکای اندری رقم 47 روبل داری اکا جان کسی میزنه شروع نر 3000 روبل دیگه اوشا 3000 روبل رقم 1 11 رقم 2 20 رقم 3 10 رقم 4 23 رقم 5 21 رقم 6 10 رقم 1 21 او شاته رقم 4 و 23 3000 روبل داری رقم 4 و 23 هفته رو می نویسی محمد نسیم دوی خوری یک داکی بگی خلاندر بود کده کده خلاندر کی بود؟ او شاته کی بود زد اندری اکا اندری او شاته اکا یک داکی خلاندر بگی تمام اکای قلنده رقم 1 اکای قلنده راستی فرد اکا جون اکای قلنده شیری نر اکای قلنده تمام اکا جون سون تا پارتو شیری نر پارتو سون تا اکا والیو علیکم سلام اکا نفهمیدم اکا چی نختم تا اکا نه گاب نیست اکا جون هم دستم میکشم
پوله با همش میپرتم گرم نیست اکا اومده گه وزی 4000 4000 اومده گه اکا وزی تمام اکا جان چک تم پرتو سمود وزورد میشه شیر نه تمام گرم نیست ماج دو اکی محمد بگو پرتو نسیم خورشید 4000 اکا عزیز پرتو بوده میگه هشیب کشی اومد اکای وای اومد اکای محمد اومد اکا جان اومد شیر نه 1500 اکای محمد اومد اکای قلندر زاده هم اومد 500 شیروی نر همه کس خوش آمده شیروی نر میشوه رقم خولی میشوه شیروی نر زقی نکنه برای کورا زقی نکنه شیروی نر رقم خولی میشوه رفتیم برادر رو 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شیروی نر 1 سکون شیروی نر ایسته یا مینوت بریسته اکا از این نمره کارتا تم پرتو اکا رفتیم برادر رو یه بور میخونم کارتا هم میکشم شیروی نر اومد اکای محمد اومد اکا جان سمود اومد اومد اکا برادر رو سمی همتون اومد اکا شیروی نر میخونم اکای محمد رقم 56 500 روبل داری اکای نسیم رقم 2 500 روبل داری اکای خورشید رقم 3000 روبل داری اکای قلندر رقم 100 اکای اندری رقم 47 21500 روبل داری اکا جان کسی میزنه شیروی نر 3000 روبل اشی بدن شو شیروی نر رقم 1 رفتی 10 رقم 2 11 رقم 3 21 رقم 4 20 رقم 5 21 رقم 6 10 رقم 7 21 شیروی نر بارش دیگه اینجا شیروی نر و 21 باره کردگه نکوز میبینیم رقم چنده رقم 3 با 21 رقم 5 با 21 رقم 7 با 21 شیروی نر باره کردگه نمی رقمو کسی میدونه مرحمت 1500 روبلی 1500 روبلی 3 5 کردگه 21 کتی 1 2 4 6 کسی میدونه مرحمت شیروی نر 2 واره اکای وای 4 واره 2 اکای نسیم 4 اکای اندری اکای اندری بود 4 4 اکی بود 4 اکای وای 1 6 برادر 1 6 اکای بلال 1 6 کدومیش اکای بلال چنده 6 اکای منوچه 6 اکی بود 6 اکای محمد 1 اکای اندری 6 اکای منوچر 1 اکای اندری 1 4 7 اکای اندری اکای بلال اکا جان رقم نرسید اکتا شیر نه میشوه رقم میرسد اکا جان تو خط بعد واره اکای حسین‌الدین خوش آمده اکا جان گاتا نفهمیدم اکا جان توجیکی نیست اکا جان نمیفهمه و شیر نه کم تا سواد زوری میکنه اکا جان نمیتونه خونده اکای نسیم اومد 1000 این بخ چی میگه اکای مونیس اکا جان رقمای اوجه گرفتن شیر نه بعدی بارم میشوه رقمای خولی اکای مونیس شیری نه اکا جان میشوه رقم خولی بعدی باره کسی یکم نویس اکا جان و احوه رقمی کسی یکم بعد یمی هفتم رقم اکای نیم خیلی کشودم نویسه یکم نویسه هم رقم چند یمی نویسه احوه 2 تا میگیره 3 تا میگیره 4 تا میگیره فرق نداره چند تا میگیره اخچه بود
акай қаландар баъди вара якум наи акаҷон метем ставка акаҷон карочи вара акаҷон 1,5 шидага шеринар 1,5 ихе бози абиш ниш 300 рубла некин бародару 500 рубла гуфтагам 500 рубла сар додагим ака акай вай чӣ буд номуш акай нуслидин шенар акаҷон узбакиам намефаҳмм шенар русӣ гавзан акаҷон русӣ гавзан шеринар 900 омаде ҳами яки азиза парто ки пуша акай азиза гург буде гург акаҷон ман азиз ино пуша парто перевод карад дар кол тамом акай азиз шенар акаҷон насмуд мерам мебинем манучер акай гург садай акай манучер шеринар акай манучер вари 1,5 акаҷон 1,5 600 дига парто акай манучер охима саволи акай али тамом акаҷон акай манучер 1,5 шеринар ман пули акай азиза партон бародаро мерем акай азиз короче так рафтим хазаниша тамом бародаро қарта ябор мекашум боз мепартам 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 шерои нар 1 минут иждад мекунем ман пули акам ома партам тамом акай ман шерина манчер 600 дига ом перевод ксамай давай гавсода али давлатзода даму ки гавсода омад акай манчер омад чанд сум 4000 рубле акай азиз акаҷоина 4000 рубле раф ака бародари ягон нафар узбекиро мефаҳмада ҳами акам ҷавоб гардона тамом чӣ мегӯӣ ними ҳавае гӯдезаё тамом акай азиз рафт сумуд акаҷон шерина зинда боша омад тамом акай гург шерина омада боша тамом тамом акай билол шерои нар мехонум акай хуршед рақами 3000 рубл дорӣ акай муҳаммад рақами 5500 рубл дорӣ акай андрей рақами 147 18500 рубл дорӣ акай насим рақами 200 акай манучер рақами 600 бародари азиз чанд кас баракаре буд каси мезана шерои нар каси мезана шерои нар каси мезана шерои нар 8000 рубле ошава 8000 рубле рафтем рақами 1 се рақам давара буд бародаро рақами 1 10 рақами 2 20 рақами 3 31 рақами 4 10 рақами 5 22 рақами 6 20 рақами 7 21 ошавата рақами 3 ба 31 3000 8000 рубле дори рақами 3 кия акай хуршед ошавата акаҷон анаку менависем бесте 35 акай андрей 35 акай андрей 1 7 4 и 2 акай насим 6 акай гирифт 6 акай манучер анаку мегум тона 35 акай андрей акай идрис 1
7 4 1 7 4 اکای نسیم رقم 2 نسیم رقم 2 2 اکای منچه رقم 6 منچه اکای محمد دیر کرد اکا جان اکای منچه 6 گرفت براوی نه تمام تمام برادران میریم برادران کسی رقم نرسید اکا جان زیغ نشوه رقم میشه شیرینه 1000 روبل کس کار اکای نسیم جان 1000 دیگه هم اکای قلندر شیرنر همین رقم که خالیش اکا جان نویس همون رقم نامش نویس همین نامش همین رقم یک نویس یک نویس تمام اکا نویس یک نویس تمام میکنم تمام اکای دریس پارتو 1200 اکای منچه رو مد 1000 اکای نسیم اومد تمام اکای قلندر زاده اکا جان همین رقم یک باشه یک همون روی که تمام رقم 4 باشه 4 جیک روی که تمام اکا مقصد میفهمم که 4 گیر تمام اکای دو شیر نه 1000 ساعت برادرها خدا تون بینه شیرای نه 1000 روبله باشه 1000 روبله سرمت فرق نداره کو بگیرشم کلون میشه اگر 500 نسیم 1000 سو منچر آمد اکای منچر اومد چند سو داره اکای منچر برادرها بودی 500 روبله رفته سه شیروی نه 1000 500 روبله شیروی نه 500 روبله رفته اکای منچر شیری نه 1200 پارتی شیری نه 500 روبله رفته سه اکای خوشت چند سم داره تمام اکای خوشت چند 9000 اکای خوشت 9000 داری اکا جان 9000 روبله 9000 روبله شیری نه داری دستی مو تمام اکای خوشت چه نه توگوری باشه اکا جان 100 پویزه رفتیم برادرها 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 اکای بلال شیر نرمال کیمش خالی فهمده اکا جان اونجا تو نویسوندی ما ازبکه نمیفهم اکا ما گفتم تو کاریز دایی توگوری اکای بلال شیر نر اکا ادریس کجا شدی اکا جان شست دیگر شیر نه سرگاز گیر اکای 1500 اومد چند رقم داشت 3 رقم داشت آی می نویس همین باشه تمام کی بود ناموش ادریس که ناموش بکو ادریس بکو آی می بینیم می نویسه اکای بلال میشه رقم اکا جان به نزدیک میشه شیر نه همی باید شوه همی یا واره شوه هم کس پس نه رقم نویس رازه اکا جان میشه آمد اکا ادریس به نام ظاهر میبی اکا جان اکا ادریس به نام ظاهر میبی شیر نه تمام رفتیم برادرو اکا اندره رقم 3 و 5 17500 روبل داری اکای ادریس رقم 1 4700 اکای نسیم رقم 2 500 روبل داری اکای منوچه رقم 6 700 روبل دیگه داری اکا شیرای نر کسی میزنه 3000 روبله اوشا 3000 روبله رقم 1 22 رقم 2 20 رقم 3 31 رقم 4 20 رقم 5 11
رقم 6 21 رقم 7 20 شاته رقم 3 به 31 اکا اندره شاته رقم 3 به 31 3000 روبل داری اکا اندره بسه شاته اکا جان 3000 روبل داری برادرها رقم های پافتور هم بنویسیم اکای محمد پافتور اکای اندره پافتور اکای محمد پافتور اکای قلندر شه نه اکا جان تو پاس نکنن گرفتن نمیتونی اکا منچر اکای محمد اکای منچر پافتور شیر نه چرش رقم 6 میگیری اکا برادرها همه آدمایی که پافتور به اون دفعه هوایی و رقمشون میگیرن شیرای نر تا پاس نگوان دیگه آدم گرفتن نمیتونن خب اکای محمد تو برادر و برادرمون رقمش پاس نکنه دتای دودن نمیتونیم شیری نه برای گرفتن این رقم اکا جان بعد واره مینویسی اکا میگیری بعد واره یکم مینویسی اکا اخرد میشه چی گفش؟ سمورم رو باید کره؟ اکای محمد شیری نر اکای محمد اکا جان اکای وایمون پافتور شیر نر دتو دوده نمیشه رقم برای اکامون در رقمش پافتور شیری نر هم پاس کرد نویس اختار نمیشه واقعی منچه لیچ کشیده نمیشه و شیری نه لیچ کشیده نمیشه واقعی جون سه اکیه اکای خورشید اکا جون سه اکای اندره مون پافتور گرفته اکا جون پاس کر اکای ادریس اکا جون پارتو سم تاکا اکای ادریس شیری نه گجا شدی اکا تمام اکا جان شسترگی تمام برادران ما کارتا میکشم شیرو نه نکی ادریس روز میپرتا 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 نمیشه واقعی خورشید بعدی برای اکا جون پافتور نویسونده نمیشه می نویسیم رقم تا می نویسی اکا جون پافتور نمیشه بعدی برای اکا می نویسیم رقم 3 بوده اکا جون 3 می نویسی رفت می بینیم اکای و شیری نه اومد 1500 اومد اکای ادریس شیری نه اکا جون اومد تمام اکای خورشید شیر نه اکا جون خودت آدمی میفهمدگی اکا جون نشته که 100% رقم خورشید نویس اکا اختار یا بار میخونم اکا اندره رقم 3 و 5 19500 روبل داری اکای نسیم رقم 200 اکای منوچه رقم 6 200 روبل داری اکای ادریس رقم 17400 برادر عزیز کسی میزنه 3000 روبل شد تمام اکا جان زنده باشی اکای خورشیدم زنده باشی کسی میزنه 3000 روبل شد رقم 1 22 رقم 2 20 رقم 3 21 رقم 4 12 رقم 5
21 رقم 6 3 تا 10 رقم 7 20 برادر آش شاته رقم 6 3 تا 10 کدی ترینکش دیگه 3000 روبله داری رقم 6 با 3 تا 10 ترینکه اکای منچه رو شاته اکا جون برادر رقم دی کی میگیره شیروی نه رقم دو اکای خورشید میگیری اکا جون رقم دی کی میگیره نویسا اکای قلندر شو اکا جون پول تفرد اکا تمام اکای قلندر شو اکا جون سوم تا پارت اکا اختا دو اختا اکای خورشید اکا جون دیر پارتی اکا جون دیر نیسوندی شیری نه رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 نه بار میبینم اکو اکای افضل شو اومد 500 اومد اکای قلندر شو بود پگه نصیب تمام اکای نصیب جون گاب نیست اکای جون اکای نصیب جون زنده و شکه برای بازی گاب نیست اکای خورشید اکای جون حاضی سو میکنیم چه شیر نر توغری میکنیم چه اومد اکنون از اومد اومد اکای ادریس اکای جون اومد سمو دومد شیری نر اومد قلندر رو میبینیم اومد افضل شو اومد 500 رو اکای مظفر خوش آمدی اکا جون جم میشوه شیر نه توقت که اکا جون جم میشوه شیرای نر اکای خورشید چند سم داره شیر؟ 9000 گفتم اکای خورشید 9000 داری اکا جون نه دست بازی نکرد اکای خورشید اینم میبینم اکا جون شیر نه اینم میبینم چند سم داری میگم تا اکا چند سم داره اکای خورشید 9000 داری اکا جون 9000 روبله توغری اکا برادر همین سمو یک زران ها اکا جون توغری اکای خورشید 9000 داری اکا اکا جون همین سمو هم مگذرونن خاطرم مکشون علیکم با سلام اکای میراب اکای میراب خوش آمدی اکا جون علیکم با سلام میشو اکا جون خود سازی نغزی اکا شیروی نر این سمو هم مگذرونن خاطرم مکشون برادرها یه بار میخونم اکای اندری رقم 3 و 5 18500 روبل داری اکای قلندر رقم 200 اکای منچه رقم 6 2700 روبل داری اکای ادریس رقم 17400 برادر عزیز کسی میزنه نشد بازی یک مال اکای میراب چینل یا رقم 500 روبل اکا جون ویگرش 3000 روبل یا رقم 500 روبل ویگرش 3000 روبل برادر عزیز کسی میزنه 3000 روبل او شوا رقم 1 10 رقم 2 11 رقم 3 11 رقم 4 23 رقم 4 رقم 5 10 11 رقم 5 رقم 6 20 رقم 7 10 شاته رقم 4 با 23 3000 روبل داری رقم 4 با 23
osh shava taka. Aka Idris osh shava taka jon, osh shava. 3000 ruble dori aka. Men aytsam chero na raqamoy paftora. Aka mira shenar ya raqam aka jon ya raqam megiri 400 ruble shenar. Bigirish 7 رقم پر میشه که جان 3000 روبل میبری که قرطت بلند است 3000 روبل میگیری 500 روبل قرطه میخری 3000 روبل میبری که قلندر چند بود برادر رقم 2 اکا اسما تمام اکا اسما شیرنه 500 روبل پارتو اکا جون اکای محمد دیر کرده اکا جون رقم دیه اکای اسمت منگیری اکای قلندر زنده باشه اکا جون برای بازی علیکم با سلام اکای اسمت خوش آمدی اکا جون پارتو سمتا اکا اکا اندری اکا اندری پافتوری اکا جون اکا اندری ادریس پافتور محمد 5 بود محمد 500 روبل رفته است اکا اسمت 500 روبل رفته است شیرنر بگیرش 3000 روبل اکای محمد چند بود ندارم اکای محمد شیرنر روز بست و برادر رقمای پافتور شونه نویسم پیگان چی پس دایسته اخته کی؟ نویست همه پافتور هست اکای قلندر زوده برای کلون میشوه اکای منوچر شیر نر اکا جون میشوه شیر نر نبودی برای 23000 شده بود اکا جون نبودی اکای قلندر شیر نر گاد نیست اکا جون برادر رو روزی باشن فرق ندارد 1000 2000 میکشیم برادر رو همه پافتوره اکا اسم سمتا پارتو اکا جون قرطه هم میکشیم شیر نر رفتیم برادر رو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 اکای پاویس خوش آمدی اکا جون قرطی خولی از نیست اکا جون میشوه شیر نه قرطی خولی نیست میشوه نکی فرق نداره برادر اگر 1000 باشه شیر نه بعد ای دست 1000 میکنیم شه 1000 باشه بعد ای دست 1000 میکنیم فرق نداره شیر نه پس جیلن شما مقصد که شما راضی باشه پس جیلن شما مکور میکنیم اکو بعد ای دست اگر این برادرها همشون راضی باشه 1000 سر میکنیم شیر نه راز نیست فقط برادرها راضی باشن اکا اسمت اکا جون پارتو سمتا شستری اکا تمام اکای خورشید اکا جون در واسط مو یا بردگان نویست اکا ای دف شیروی نر ای دست با 1000 اگر همتون روزی کشم شیروی نر فرق نداره 1000 برادر بین اختون راچتون اگر 1000 کمتر وزبین تر شیروی نر در شما های با اختون میدونه برادر رو میکشم موزی تمام اکا جون در واسط مو نویست اکا همین دسته میکشم سمود میرم اکا اسمت روز میپرده تمام اکا جون از سمود میره شیری نه ببینیم
اکای خورشید اکاجان 9000 روبلت رفت اکاجان 9000 روبلت خزانشه 9000 رفت اکای خورشید شری نر اکام رفت اکای اسمت نگیری اکاجان پاس نوید شری نر اکای اسمت شری نر زنده باشی اکای خورشید چه نر اومده باشه اکاجان نشته اکا زنده باشی خط زده شه همون رقم چند بود اکای اسمت برادر رقم دی کی میگیره شیرای نه رقم دو موندگه رقم دی اون کس گیره محرمه رقم دی برادر کی میگیره رقم دو اکای منوچه رقم دی میگیری اکا 235 اکای اندری ده نویسی 35 اکای اندری بود دوشم نویسی تمام اکای اندری دو هم اخته اکا جون شیرای نر یه بار میخوانم کارته هم میکشم شیرای نر اکا اندری کارته از سر کش میوام که کشم شیر نر اکا اندری نویس اکا جون کشاگوی میکشم اگر از سر کش گوی از سر میکشم شد تمام اکا اکای منچه رقم 6 چنده اکای منچه رقم 6 2200 داری اکای ادریس رقم 174 1500 روبل داری اکای اسمت نیست اکای اندری رقم 235 17000 روبل داری اکا جون 17000 روبل کسی میزنه شیرای نر 3000 روبل دیگه اش جون شوار رفتیم رقم 1 11 رقم 2 20 رقم 3 22 رقم 3 رقم 4 11 رقم 4 رقم 5 10 رقم 5 رقم 6 10 رقم 6 رقم 7 20 رقم 7 او شاته رقم 3 با 22 3000 روبل داری رقم 3 با 22 اکا اندری اکا جون او شد شوا پافتور اکا اندری پافتور اکا ادریس برادر بینه 1000 روبل سر تمی و 500 شروع نر نویسه این قشا مقصد جمع راست شد گیریم اکو پافتور اکا منچه 1000 تمام 1000 ای برادر 1000 میری اکا ادریس نویسه اکا منچر نویسه برادر 1000 ای اکا ادریس پافتور نویسه نداره رقم اکا ادریس رقم نداری اکا جون شری نر 500 برادر روزی نیستن شیرای نر نمی برادر روزی نیستن 500 روبل با سر میتیم برادر نیمش روزی نیست اکا جون 500 روبل سر میتیم خوشمندای هوا کسی برادر کسی بسارش 1000 روبل خوشمندا بسارش 1000 روبل سر میتیم برای چی که رقم 3 رقم ایا و دان گرفته اکا جونو 500 میگه شیرای نر گویا پلوی نی بازی میگه 500 تمام برادر 500 بوی خچخه گومکو بوی خ کانتر سوقتر ایده شیرای نر اکای قلندر شیر نر اکای ادریس شیر نر گویا پلوی نی بازی گرفته اکا جون و اگر گویا نیما 500 از اینه چی اکا گویا نیمی بازی هوای گرفته اکا نیمی رقمو هوای گرفته که همه پافتوره شیر تمام اکا قلندر زنده باشه اکا جون سم نداره شیر همه رقمو نویسندگی اوخی تمام برادر رو میکشیم خاطر شیرای نه رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 سم نداره تمام اکا ادریس بعد یه بازی 1000 سر میتیم اکا هم کسیم نداره
شیرای نر یک بار میخونم برادرو خاطرم میکشم. اکا اندره رقم 235 18500 روبل داری. اکا ادریس رقم 17400. اکا منوچهر رقم 6700 روبل دیگه داری. اکا کسی میزنه شیرای نر 3000 روبل است. اوشا 3000 روبل. رقم 1 رقم 1 21 رقم 2 10 رقم 3 11 رقم 4 21 رقم 5 22 رقم 6 11 رقم 7 20 شاته رقم 5 با 22 3000 روبل داری. اکا چه برادرو میانش بله برادرو رقم 5 پس اکای ادریس اکای منوچهر پفتور. بله برادرها بازی میون شکن میشه شیروی نر هم 500 روبل نرمال نه تنور مای برادرها هست. چند؟ برادرها 174 کی میگیره شیروی نر 174 شیروی نر 4 اکای بلال تمام اکای ادریس پفتور شیروی نر اکای ادریس پفتور بود. تمام برادرها میریم پرتو اکای ادریس اکای محمد شینر اکای جان توقت شیرر همی رقم پس که رخته اکای خوشه توقت کنه برادرها توقت کنه شیروی نر پفتور در اومد اکای خوشه دوم اکای محمد شیروی نر پفتور در اومد اگر نکو توقت کنه میشه رقم خولی هم میشه شیروی نر رفتیم برادر عزیز 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 دو کی بود؟ رقم 2 کی میگیره برادر رقم 2 اکای اندره رقم 2 پاس که رقم 2 کی میگیره اکای خورشید میگیری رقم 2 اکای منوچهر سوم داره تمام اکای منوچهر 2 اخد دکا چندی اکای محمدی خوش آمدی اکا جون 500 اکا جون دی اکای منوچهر دنیسی ها او رفت اومد اکای وای اومد همین دفعه کن تمام اکای منوچهر اکا جون توقت که برادر مون میگه بعدی رقم بگیره تمام اکا اندره همین دفعه میکنم اکا جون بعدی دفعه رقم 2 پاس اکای منوچهر اکا جون توقت که کشیر نه بعدی دفعه میگفته اکای منوچهر شیر نر اکا جون توقت کشیر نر بعدی دفعه میگیری اوکی تمام زنده باشه اکا جون اکای ادریس اومد 1500 اومد تمام بعدی دفعه شیروی نر 2 پاستا کسی یکم نویسه هوای یا بار میخونم شیروی نر اکای اندره رقمی 2 3 5 20000 روبل داری اکای منوچهر رقم 6200 روبل داری اکای ادریس رقم 17400 برادر عزیز کسی میزنه 3000 روبل دیگه اوشا 3000 روبل رقم 1 11 رقم 2 12 رقم 3 20 رقم 4 21 رقم 5 10 رقم 6 10 رقم 7 31 رقم 7 شاته با 31 3000 روبل داری رقم 7
یک اومده کش بعدی برادرها رقم 2 اکای خورشید رقم 2 تمام اکای خورشید رقم 2 ایتا اکا اکای منچه رقم 2 گرفتن اکا اوجه 35 هفتور اکای منچه شیرنر اکا جان رقم 2 گرفتن برادران بین اسم رقم های پافتور شیروی نر 35 پافتور ادریس 4 ادریس چند بود؟ اکای منچه اکا جان بعدی گفتم که بعدی بازی کسی یکم نویسه هوا اکا جان پس 4 برادر اکای منچه 4 نویسم تا اکا جان 4 نویسم اکای منچه رقم 4 گیرم تا اکای منچه رقم 4 اکای منچه اکای ادریس رقم 4 پاس کرد باشه گرفت اکای بلال دیر کردی رقم اکای منچه رقم 4 گرفت کی زنگ بودی هفته این رقم اکای ادریس واش شو تا شینات تبریک نکردیم تا اکا جان رقم 7 با 22 بود پس 31 روز شد اکا جان 3000 روبل داشت اکا رفتیم برادرها 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 2000 روبل اومد منچه 4 هم گرفته آمد اکای خورشید اکا جان اومده گه اومد شیری نر رقم 2 هوای 2000 روبل برادرای عبور میخونم شیری نر قرطه هم میکشم اکای خورشید رقم 2 1500 روبل داری اکای منچه رقم 4 6 200 روبل داری اکای اندری رقم 3 و 5 19000 روبل داری اکای ادریس رقم 1 و 7 2000 روبل داری اکا شیروی نر کسی میزنه شیروی نر آمد اکای خورشید آمد کسی میزنه 3000 دیگه اشا 3000 روبل رقم 1 11 رقم 2 11 رقم 3 22 رقم 4 11 رقم 5 20 رقم 6 30 رقم 6 رقم 7 رقم 7 22 آشواتا رقم 6 با 30 3000 روبل داری 6 اکای منچه رو شواتا اکا جون اکای اندری پافتور اکای خورشید پافتور اکای ادریس پافتور اکای منچه پافتور زنده باشی اکای منچه شینا رو شواتا اکا رفتیم برادرها 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6
شیرای نر یک بار میخونم. اکا اندری رقم 3 و 5 18,000 روبله داری. اکا خورشید رقم 2,000 روبله داری. اکا مانچه رقم 4 6 2200 روبله داری. اکا ادریس رقم 1 و 7 1000 روبله داری. اکا جان کسی میزنه شیرای نر 3000 روبله دیگه اوشی بدن شود. رقم 1 11 رقم 2 11 رقم 3 10 رقم 4 20 رقم 5 22 رقم 6 21 رقم 7 21 و 22 اکا اندره او شود اکا جون 3000 روبله داری شیرنا. برادرم می نویسیم رقم های پفتورا. پفتور اکا اندره پفتور اکا ایمان چیه. برادرم می نویسیم رقم های پفتور شیروی نه. پفتور اکا خوشه. پفتور اکا ایمان پفتور های 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 شیرای نر یه بار میخوام برادر قرطم بکشم. اکا اندره رقم 3 و 5 20000 روبله داری. اکا مانچه رقم 4 6 12000 روبله داری. اکا خورشید رقم 1 500 روبله داری. اکا ادریس رقم 1 7 00. برادر عزیز کسی میزنه شیرای نر 3000 روبله اوشا 3000 روبله. رقم 1 11 رقم 2 21 رقم 3 11 رقم 4 20 رقم 5 21 رقم 6 20 رقم 7 12. برادر اینجا وارش دیگه با شیروی نر کروچ تک کروچی رقم 2 با 21 رقم 5 با 21 رقم 5 با 21 باشه. تمام برادر رقم 2 و 5 با 21 باره کرده شیروی نر کسی میدره مرامت 1500 روبلی. برادر کسی میدره 1,500 روبلی مرامت 3 اکای اندری 3 اکای اندری. برادر می نویسیم واره 1,500 روبله. شش بگی 6 اکای محمد بود شیف 6 اکای محمد بود اکای 4 اکی بود 6 اکای منوچه 4 اکی بود 4 اکای منوچه 6 و 4 اکای منوچه. برادرها که رقم داره شیرای نر یکم همون برادر رو نویسه اگر رقماتون پس نه بین میتونن گیرن. رقم 7 اکای کی بود اکای ادریس واره دم میدره یک 7 اکی تمام اکای منچر 1 7 اکای ادریس هستی افیرده اکا جون 1 7 دم میدره اکای ادریس شیری نر اکای اندری اکا جون 1 منوت بس اکای ادریس رقم پفتور میدره اکا واره دا اکای ادریس
پس باشی پس نویس شیر نر اکا ادریس. اکا ادریس هست فیر دکا جون رقم 1 7 مدروی. تمام برادر 7 اکای محمد 1 ده اکای اندری. تمام برادر قاطع میکشیم. ها کدوم قرط کت کشته بودم. تمام اکا 7 اخته اکای محمد اخته اکا. اکای ادریس شیر نر اکا جون دیر کری اکا اوجه دیر کری شیر نر. ای سر گفته سمتا نمیدروی. اکا ادریس شیر نر اوجه دیر کری اکا جون هم خوا گفتم دا اکا میگیری نمیگیری. قریب 4-5 منوت اکا خطا ایجاد کریم نگرفتی اکا اوجه گرفتم. برادر بعد باره کسی بو یکم نویسه هوای شیروی نر. 1800 پارتو. اکای منچر 1800 پارتو اکا جون. Olha, acho que agora acabou. Acá em Mohamed Azor uma chefe, Azor um alho. محمد 1000 اومد 500 جوی ما محمد و 500 دیگه داشت. Azor uma acá em Mohamed uma. 500 داشتم اینجا. Azor uma. Acá İdris Akajon şerna navisim دیتا. Acá İdris şerna Akajon قریب 2 سه منوت اکا جون خطا ایجاد کردیم نمیشه شیر نر اوجه رقم گرفتن اکا. بعد دوباره بعد دوباره بو کسی هوا هم یکم نویسه اکا. نه نامده. برادر شیرای نر افیراتون پیش کنی اکا و مردک برید کم ترک دیر میکنه اوجه رقمتون رو میگیرن شیرای نر خفاگی جای خفاگی نیسته اکو. برای اول میگم افیراتون پیش کنی اکا پیش نمیکنه شیرای نر. اکا ادریس بعد دوباره اکا جون یکم نویس اختار. ها؟ محمد بود 1800 پارت. 1000 پارت دکو. دو رقم دیگه. سلام علیکم براتون بازی چانسم شد بله. اکا ادیبک خوش آمده اکا جون بازی 500 روبلا رفته است اکا ادیبک شیری نات 500 روبلا. 800 دیگه پارت بود. اکا محمد 800 دیگه پارت و اکا محمد. منو چی؟ اکا چی؟ اکا محمد اومد. منو چی نموده؟ نه یه توره اکا محمد. اکا ادیبک شیر نر اکا جون زم رقمو زاین تا شیر نر وارش دیگه شیر نر رقمو زاین تا. پاس شد اکا بعد دوباره نویس یکم نویس اکا بعد دوباره یکم نویس اختار. شش برای یکنی مزوره بود اکا جون اوزی ویگر شد شینر گاو میزم چانس میشود دو رقم ورکرگی بود اوز برادر رو حال میکنیم که شیرای نر اکای مانچر گجا شدی اکای مانچر شیر نر نگیری اکا جون پاس نویس الیو اکای مانچر نامده و اکا جون شیر نر الیو علیکم سلام تمام. این بازی اکا جان 500 روبله شینر 300 روبله بود برادر رو 500 روبله گفتم 500 روبله سردگی مزواره یکنیم از او و اوجه بله تمام شده که پلش دادم پل بیاد تمام وی نبیاد زنگ بزن در محلش دوار نبینیم اومد اکای منو چهر اومد اکا پلت نو اومد چه نه 1800 اومد
چرا نه روز بسه همینو آمد اکای منچه اکای پولت نو اومد شیرینات نو اومد چرا نه قاطع هم بکشون رفتیم برادر رو سمی هم آمد برادر رو قاطع میکشیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 چرا نه یه بار میخونم گوش میکنیم اگه خوشت رقم 2500 روبل داری اگه اندره رقم 135 17000 روبل داری اگه منچه رقم 4600 اگه محمد رقم 700 برادر عزیز کسی میزنه 3000 روبل و شاید چانسم تیم حساب کنم برادر یه بار حساب میکنم برادر دو رقم برای بود کسی میزنه برادر 9000 روبل و شاید 9000 روبل آشی بدن شاید 9000 روبل پلی یک تورتی دیگه هم تیار شده است رفتیم برادر رقم 1 10 رقم 2 اگه دیگه رقم گرفتن نکن رقم 2 20 رقم 3 11 رقم 4 10 رقم 5 رقم 5 21 رقم 6 رقم 6 11 رقم 7 22 رقم 7 اوش شواته شیری نه رقم 7 اوش شواته با 22 9000 روبل دور یکا نه پلی پورت هم تیار شید خریب محمد اوش شواته محمد اوش شواته اکا جون اکای محمد اوش شواته 4 6 اکای منوچت 3 و 5 اکای دیبک 7 اکای دیبک 3 و 5 4 و 6 7 خوشت 2 1 مون برادر رقم 1 رقم 1 علیو شیر نه رکت دیگه زنگ نزن دوای نیست فقط شیر نه دیگه در این نمره زنگ نزن که فقط دایفیر نیست شیر نه دایفیر فقط نیست رقم یا فرخته که یک اوجه گرفتن رقم یا فرخته که محمد رقم 1 2000 اومد که منشیر محمد رقم 1 رقم 1 اکای محمد تمام اکای اندره شینا رقم 1 گرفتن اکای جان تمام اکای بک فات هو اکای منشیر 2000 روبل اومد اکای محمد پلی پورت شد چی بالا اکای بک می پاتون رفتیم برادر 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 $300 اومد 300 پس اومد $300 اومد
акай далер акаҷон 300 рубла нест акаҷон 500 рубла рафтеса акай далер 200 дига парто акай далер 500 рубла рафтеса о рақами ҳамин дибек ин ҳамин ме парто акаҷон ё рақами ҳафта пас мекунӣ окей парто ака 200 дибек омад 1000 рубле короче дибек гирифта буд ҳафта акай дибек қати акай далер ҳарди да одам яко садига омад акай дибек шери нар қати акай далер ҳарди да одаме не рақами ҳафта якум гирифтага акай дибек тамом акай дибек да навис ва тоқат мекунам акай далер шери нар то қати акай дибек як нест яка тамом парода акай далер шери нар то қати акай дибек шери нар не тамом акай далер шери нар навшам тоқат ка агаҷон ма хиёл кардам то акай дибек шери нар тоқат ки 500 даст мо дори рақам холи шуд навис нея тамом акай далер тоқат ка акаҷон навшам рақам холи шуд навис акай дибек 1000 рубле омад рақам холи шуд навис ахта тамом акай дибек акай манче рақами 4-6 1000 рубле дори акай андрей рақами 3-5 16000 рубле дори акай дибек рақами 7 500 рубле дори акай хуршед рақами 2 0 акай муҳаммад рақами 1 8500 рубле дори шерои нар каси мезанад 3000 рубле ошава 3000 рубле рақами 1 21 рақами 2 рақами 2 11 рақами 3 рақами 3 20 рақами 4 рақами 4 20 рақами 5 22 рақами 5 рақами 6 20 рақами 6 рақами 7 10 ошавата рақами 5 ба 22 3000 рубле дори рақами 5 ака андрея ошавата акаҷон 3000 рубле дори рақами 5 ба 22 павтор акай манчер павтор акай андре павтор акай дибек ду павтор 2 акай хуршед павтор акай муҳаммад ҳама павтор рафтем бародаро 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 Maya, çıkana kadar bir şey tamam. Aka Ali Khan, خوش آمدی اکا جان. هیچ گام نیست شیر نه بود. وای رفته سر 500 روبلا. کی؟ اکای خورشید پارتو اکا جان 500 کردیم. اکای خورشید دستی فرد اکا جان پارتو شیری نه. ها؟ همون پارت اوشوی میوه شیری نه. اومد 2000 روبله اومد اکا جان اومد
اکای دلار اکای دلار شیرینار اکا جون رقم پاسش سراز نویس اکا اختا شیرینار برادرها تو پاس نگوان رقم داده نمیشه شیرینار رقم پاسش نویس رفتیم برادرها یا برمه خونم اکای منچه رقم 4600 اکا اندره رقم 35,000 18,000 روبله داری اکای ایدبیگ رقم 700 اکای خورشید رقم 2500 روبل داری اکای محمد رقم 8,000 روبله داری کسی میزنه شیرای نر 3,000 روبله اشا 3,000 روبله رقم 1 20 رقم 2 20 رقم 3 11 رقم 4 رقم 4 22 رقم 5 21 رقم 6 20 رقم 7 رقم 7 10 آشاته رقم 4 با 22 3,000 روبله داری رقم 4 با 22 اکای منچه رو شاته که 3,000 روبله داری تمام اکا جان پرت و سونتا پرت و اکای دیگ با پرت و نفشان پل پرتن زنده باشی اکای منچه اکا جان اشاته زنده باشی اکای منچه پفتور اکای خورشید پفتور اکای اندره پفتور اکای دیگ پفتور دوره ها اکای دیگه کدو دیگه هم پفتور اکای محمد برادر همه پفتور شروع نه اکای دیگه یک نشاو شیرین یک میلیون میبری تقدیر نصیب اکا جون یک میلیون میبری رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 شیرای نر یا برمه خانم از پلا گذرونان شیرای نر همون میلیون فقره گریبه آمد اکای دیگه شیر نر اکا جون سومد آمد اگه همجا پولا میگذرونن اکا جون بوزی سر میکنه شیرای نر همجا کم تر اگه شیب کشت اگه شیرای نر هم پولا سوز میکنیم توغر میکنیم سر میکنیم برادر رفتی اکای دلشاد اکای دلاور چه نه اکا جان خوش اومدی ترینکای توجیکه اکا جان 500 روبل رفته رقم 500 روبل بگیرش 3000 روبل اکای دیگه رقم 500 روبل داری اکای اندره رقم 3 و 5 17,000 روبل داری اکای خورشید رقم 2000 روبل داری 10,000 1000 روبل داری اکای منوچه رقم 4 6 2000 روبل داری اکای محمد رقم 1 7500 داری اکا
کسی میزنه شیرای نر 3000 روبله دیگه اش شود. رقم 1 20. رقم 2 22. رقم 3 20. پلی اکای منچه را بینید. رقم 4 تمام اکم میبینیم. رقم 4 22. رقم 5 10. رقم 6 11. رقم 7 10. برادران وارش دیگه رقم 2 با 22. رقم 4 با 22. شیروی نر وارش دیگه کدوم میدره 1,500 روبله. آدمایی که باز دارن هوایی نویسی. اکای منچه چانسم داره. چانسم. اکای منچه اکا جان 3000 روبله داشت اکا جان. یا رقم دا دروم دو رقم دا دروم اد اکا جان 2000 منشری نه یا خشیف یا بوس نشون دفعه. تمام برادران میریم. 3 و 5 اکای اندری. اکای منوچر اینا. 6 اکای منوچر. منوچر 4 و 6 3000 داده بودی. پایان آمدی با اینا منوچر 4 و 6 2000 دیگه اکا. این پایان وارش شده. شاید 2000 فیردو میگه بینه اوخه. اکای منچر میبینیم اکا جان شیر نه پرف تمشه توگوری اکا میبینیم یا خوشو پراوید که نه 7 اکای محمد یکا کی میگیره شیرای نر اکای منچر میبینیم اکا جان شیر نر توگوری باشه توگوری هم نه پرف تا دو سر داشت آمدی هر روز دو سر ما ولی وارشی وارشی هر روز 8 تا نیگه پرتو آمدی هر روز 8 تا پرتو نیگه شد 0 اومد 3000 زد این قرصه گرید 2000 اکای منچر شیر نر اکا جان 1 3 5 اکای اندری اکای منچر شیر نر گاب نیست اکا جان شیر نر 2000 روبله داری شیر نر نخواه بویا ورگه خیلی شیف هم نول هم جایی که وارش دیگه همجاش سوکو والیو نه اکا 3000 داشتی نو اکا پراویل نه 3000 داشتی نو همیخه پراویل نه دالری گو اکا دالرم گو تاوم اکا جون چوکن اکا جون پلا پارتون تا اکا یو می شیری نر اکا جون همه چخه گم نمی واره هفتم رقم هم میکشون کو یکم نویس اکا کس یکم نویس چند رقم میگره هوای یا نه یکم نویس اکا چندی مخلط یکم نویس اختا بعدی هفتم رقم هم میکشون مالش داون خب منوچه 4700 منوچه 2200 گوش کن 2200 داشت انا در اینجا آمد منوچه 1002 قطع دارد 1200 مون انا اینجا آمد وارشی همیدی وارشی منوچه اکای کامل جان خوش آمده اکا جان 500 روبله منوچه 1200 داشت وارد در آمد گفتم 1800 سون پارتو 1800 سون پارتو قطعی 1200 اکای منچه شنر وارش ده بود اکا جان 1800 روبلیگا پارت اکا وارد در اومدی 0 شدی بعد اینجا در اومدی اکا با چند سون پارتو اینجا با 2000 پارتو اکا جان اینجا 2000 دیگه بعد بارا با 2000 دیگه پارت تی 1000 سون مو بعد دیگه پایان خمید انا 1000 مونده الیو. پایان 00 شد الیو بعد 00 3000 زد خیر 2000 پارتی هم خیر همون بستو بعدی همون 2000 پارتیش تماشا کن اکای منچه بعدی برای 2000 پارتی هم خیر دو رقم در اومدی 1000 روبل موند هم خیر اینا بعد دیگه مشت اومدی با 3000 زدی 3000 زدی نه نمیذارم توگوره اکا جان توگوره 100 فوز اکا 3000 زد
نه میدونم اکا جان میدونی خدمتی اکا ما فیل فریب ندارم پروسه تمام 100 اکا 1000 اینا نگذرونده پول تمام رقم یک بگذرونده تمام توغری اکا جان 100% پروسه نگذرون واسم توغری اکا 100% میدم درست کنم تمام سکن او 1000 بولا نگذرونده که پول تمام برادرها توغری اکا منچه شیر بخش اکا جان توغری شیر نه پروسه پولی بولوگی تا پول نفروغری مکا توغری 100% اکای منوچهر بخشیش 100 رفتیم برادرها دو چور دو باره 4 گرفتن رقم بوده من که کارو چیکار پاش کنه 1 3 5 اکای اندری گرفت اندری 5 1 3 5 گرفت 7 اکای محمد گرفت اندری چند گرفت تمام اکا جون اندری یا 3 5 سه پنج اکا چند بود در کورای پنج تا شد نه 5 تا چند در دو کورای در کورایو برادرها رقم دیا کی گرفت اگه شیروی نه رقم دیا دو در کورایو شش اکا رقم دی 6 2 6 کی گرفت محمد ها 4 6 اکای منچه توغری 4 6 در کورای شش تا درو مده 4 6 اکای منچه شش تا درو مده بیشتر خیلی درو یک هزار دو کی بوده دو خوشه داره تمام دو اکای خوشه توغری اکا جون اکای خوشه توغری شیرن پروسه 4 6 اودام شنه افته مینا اومد اکای منچه رو داد سر کم تره تمام برادرها توغری میریم شیروی نه 1.5 روپیه باره بود میدونم اکای منچه رو باره کرب شیرن هم رقمو اختا 4 6 نیفتیم شیرن رو دالید کری اگه شکم افتیم کی گرفتن 100 اکا جون توغری سه رقم گرفتن اکای دلیر شیر نه اکا جون گفتم تکو بعد دیواره یکم نویس لوبوی رقم نویس همه هفتم رقم اینیم که کشودم نویس اکا رقم تا چند شه مخلط نویس یکم نویس نکی مکا ایختا محمد رقمی هفت ها خیلی بیگ درون دیگه برون اونجا دو شکل میونم اوصل نیست اون باشه ببینیم چند سم دوره 500 رو اکای دیبک دایفیر باشی اکا جون 500 روبل لاسمو داری باره حساب کاره شو باره درون دیگه ندارم ده اکای دیبک دا افیر باشی نه 500 روبل لاسمو داری اکا جون 500 روبل اکای دیبک دا افیر باشی اکا جون نویس شیرنر دا واتساپ مو نویس شیرنر پلوت وازبراد میشه اکای دیبک شیرینر 500 رو بخوای درو 500 رو رفتیم برادر اکای دیبک نویس اکای دلیل 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 کی 500 رو بریدو 500 رو دلیل تمام توره اکای خوشت رقم 2000 روبله داری چه 15000 نه اکای خوشت رقم 2000 روبله داری اکای منچه رقم 4 6 1500 روبل داری اکای اندری رقمی 1 3 5 12500 روبل داری اکای محمد رقمی 7 6000 روبله داری اکای شیروینر کسی میزنه شیروینر
دو رقم ورق بود. 9000 روبله کسی میزنه 9000 روبله اوشی بدن شود 9000 روبله. رقم 1 22 رقم 2 30 تا رقم 2 رقم 3 21 رقم 4 20 رقم 5 11 رقم 6 20 رقم 7 31 تا رقم 7 واش شود 31 تا 9000 روبله داری رقم 7 واش شود اکای محمد واش شود اکا جون یا بولگا واش شود اکا 6 و 4 اکای باید پس اکای محمد 4 و 6 اکای علی خان 3 و 5 اکای اندری اکای دلیر نویس اکای دلیر شیری نر اکای دلیر جو هست اکای دلیر نویس اکا دو پافتور اکای منوچهر 4 6 گرفتم 4 6 اکای منوچهر نویس نگه 4 6 علی خان یا اکای علی خان 4 و 6 3 و 5 اکای اندری 2 اکای خورشید اکای دو اکای دلار شنر 1 و 7 موند اکای دلیر 1 و 7 7 اکای دلیر یک نویس تمام 1 اکای دلیر 7 موند اکای منوچهر 7 اکای منوچهر 7 خولی 7 اکای منوچهر 7 تمام اکا 3 5 7 اکای کیا اکای دلی اکای وای اندره شینر اکا جون دو رقم 3 و 5 رسیدگی تا تمام اکا اکای دیگه دامه افیر دابوش اکا جون 500 روبله اکا جون دا هستی مو دور شیرینر نویس دا واتساپ نویس اکا جون سمود وازبراد میشه شیرینر خوی بازی که خوی وازبراد میشه برادر اگر اکای دلی را اکای دیگه که اون تاشینو شیرینر زنگ زنشه گوید دا دست این برادر دوره گوید 500 روبل زنگ زن آمده پولش وازبراد کنیم 1 2 3 4 5 6 2 3 4 5 6 1 2 3 4 5 6 ببینیم کنیم های در واتساپ نشونگی نموشد چه اکا نمو در افیر چه اکا محمد چندسون داره تمام اکای محمد شیری نه چندسون داره اکای محمد اکا جون همی دستمه کشم سمود میره شیری نه اکای محمد چندسون داره 15,000 اکا جون میره این هم دستمه کشم سمود میره شیری نه نه نویسه ایشه اکای محمد شنر همین دستمه کشم اکا جون سمود میره و اکای علی خان رقم 6 و 4 1000 روبل میپرتوی اکای اندره رقم 3 و 5 11500 داری اکای دلی رقم 100 اکای خورشید رقم 2 500 روبل داری اکای منوچه رقم 7000 روبل داری اکا چرا این هر کسی میزنه 3000 روبل شود اکای محمد همین دستمه کشم سمود میره و رقم 1 11 رقم 2 رقم 2 10 رقم 3 22 رقم 4 10 رقم 5 10 رقم 6 11
رقمی 7 22 برادر وارش دیگه رقمی 7 با 22 رقمی 3 با 22 شیرای نر واره کرگن 1500 روبی کسی میدره مرحمت 1500 روبی کسی برادر واره را میدره مرحمت 500 روبی 1500 روبی 6 واره اکلی خان 6 واره اکلی خان 5 اکلی اندری 1 2 4 برادر اون کس میدره 1 2 4 4 اکلی منچر 1 2 1 2 شیرای نر 1 2 موند شیرای نر می نویسیم 1 اکلی اندری رقم 2 برادر رقم 2 اگر شیرای نر قرطه کشیم اکای خورشید رقم 2 میگیری اکا جون اکای خورشید اکای خورشید از سفیر داکا جون رقم 2 گیرم تاکا برادر رقم 2 موندگه شیرای نر رقم 2 کسی میگیره مرحمت شیرای نر کامل جون کی باشه که منچه رزا رو بلومد کسیم نداره 1000 روبلی پول داشت اکای کامل جان خوش آمدی اکا جان جا شد می نویسیم شیر نه جا شد رقم خوله اکا جان نویس آی خودت میشه اکای کامل جان رقم 2 میگیری اکای کامل جان رقم 2 واره 1.5 روبله شیرینات رقم 2 موندگه اکای بلال اکای کامل جان رقم 2 موندگه کی میگیره اکای کامل جان رقم 2 گیرم تاکا 2 اکای منچه تمام اکای منچه رقم 2 برادران رفتیم شیرای نر بعدی باره کسی لبوی رقم گیرم میتونه شیرای نر میتونه حرکت کنه رقم ها گیره اکای منچه پارت و 1000 روبل دیگه اکا دو رقم واره کرده بود آمد اکای کامل جان سمود آمدگه اکا جان شیرنات سمود آمدگه اکای کامل جان آمدگه یا پرا نفسشه 1000 دلار 3000 دلار پول اکای منچرم اومد 1000 بود آمد اکای منچر اومد اکای منچر 2 4 هفته اکای کامل جان شیرنات بعدی باره کسی یکم رقم نویسه اخچه رقمی کسی یکم نویسه اخچه بعدی باره یکم نویسه که لبوی رقم شا نویسه اخچه چند نیست؟ همه رقم هسته اخوی همه برادران میری رفتیم برادر 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 چرا اینا رو یه بار میخوانم قرطه میکشم اکای منچه رقم 2 4 7 0 0 اکای اندری رقم 1 5 3 8500 روبل داری اکای لقن رقم 6 2500 میپرتوی اکا چرا اینا کسی میزنه برادرها چانس میشوه دو رقم ورکرگی بود
کسی میزنه برادران 9000 روبله اش شوه 9000 روبله اش شوه. رفتیم برادران رقم 1 22 رقم 2 11 رقم 3 10 رقم 4 11 رقم 5 21 رقم 6 10 رقم 7 10 چرا نه رو شاشه رقم 1 با 22 9000 روبله داره. رقم 1 با 22 رقم منچه 2 4 7 برای ببینم برادر رو بسته که منچه 2 4 7 اکا علی خان 6 دیگه گرفتگه نکا 1 3 5 6 موندگه 1 3 5 6 6 شو اکای کامل نویس اکای کامل رقم تا نویس اکای کامل رقم 5 اکای کامل رقم 1 اکای خورشید اکای کامل رقم 5 ایتا اکا اکای کامل است صفر داکا الو گاوزن اکا کی اکا اندری اختی اکا 3 و 5 اختی اخا اکا 3 و 5 اختی اکا اخی رقم 5 موندگه اکای باید نویسان 3 و 5 اختی اخا اکا توره 3 و 5 اکا ایتیا تمام نوشم 3 و تمام اکا توره تمام 3 و 5 اکای باید گرفته بکن برادر اکای منوچه چنده؟ نه بابا دلیل که شما نویسندگی نیسته برادر 1 مینوت چرا اینار 1 مینوت ایسر 2 4 7 هم خیلی کیای بود دالش؟ اندری 3 و 5 علی خان 6 خورشید 1 هفای کیا اکای منچر 7 پاستا که اکای منچر شیر نیست هوا 7 اکای کومیل جون رفتیم برادر اکای کومیل جون رقم 7 اکای کومیل جون رقم 7 اخته اکا تمام اکای کومیل جون 5 اخته 7 اخته اکا جون این دفعه خودت نویس شیر نه دیر کاری رقم نمیرسد اکا 3000 روبله اومد اکای منوچه خوش آمدی اکای محمد اکا جون هیچ شیری نر همجا مایده قفوی زندگی اکا جون همجا رفته سر بوزی مایده یا محمد شانسون بود نفهمیدیم تمام اکا جون هستم بود میره شیری نه ایود منام برون در رفته اکا جون
تمام اکا جان این اکا سمود میره شیر نه آیاد من برو ما در رفت اکا سمود رفت میره اکا جان 15,000 همون $15,000 ماشي 15,000 این اکای محمد 15,000 روبله اکا جان سمود شمال باری رفت این جیل پوستکش جمع کرد رفت اکا جان تمام اکا جان میتونی یه موی دیگه دم گیری اکا تمام چی گپ شد تمام برادرها یه بار وای میکنم چرا نه رقمای گرفتگان تمام اکای محمد سمود رفت اکا جان زنده و شیر نه گپ نیست اکای محمد با فقط رو شیر نه اکای کومل جان چند گرفتگان اکای کومل جان رقم هفت اخته اکا افیر تا پیش که اکا چند نایسون دستم برفتیم برادرها 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 اکای کومل جان شیرنه رقم هفت اخته اکا رقم هفت اخته برادرها یه تا نویسی همی اکای کومل گوی بفیر تا پیش که رقم هفت اخته گوی اکا الخان نویسی همی ده اکا برادرها یه بار میکشم میخونم شروع نه اکای منچه رقم 2 و 4 2,000 روبله داری اکای اندره رقم 3 و 5 16,500 روبله داری اکای الخان رقم 6 3,000 اکای الخان رقم 6 3,000 میپرتوی اکای خوشد رقم 100 اکای کومنجا رقم 7 2,500 روبله داری اکا شروع نر کسی میزنه شروع نر 300 روبله یا 500 روبله کسی میزنه برادرها 3,000 روبله اوشا 3,000 روبله رقم 1 11 رقم 2 21 رقم 3 11 رقم 4 20 رقم 5 21 رقم 6 22 رقم 7 20 شاته رقم 6 با 22 3,000 روبله داری رقم 6 با 22 3,000 روبله داری رقم 6 بله چی مگه با ما دارم نشید اکای کومل جان پافتوری اکای کومل شیری نر افیر تا پیش که اکا رقم تا پاس میکنم تا واتساپ نویس اکا پول تا میپرتم اکا یک هم اکا الخنگی
اکای کومل جان شیر نر افیر تا پیش میکنی اکای او رقم تا پاس کنم در واتساپ ما زنگ زن اوه چه وین کومل Akay Andrei. نویس akay Andrei. کیجا اکای اندری هستی افیر دکا جان پافتوری اکای اندری شیر نر اکای کومل جان افیر تا پیش که اکای همین دفعه دیر کرد شیر نر رقم تا میگیرن رقم یافته میگیرن شیر نر خفه نشد تمام اکای پافتور اکای اندری اکای کومل جان شیر نر همین دفعه شیر نر کوفته نمیگرم تا اکای جان همین دفعه یه مینوت دیر کردی رقم یافته میگیرن اکای تمام برادر رفتیم اکای الهام رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شیرای نری عبور میخونم اکای خان رقم 1 6 اکای خان رقم 1 6 نه کسی ده بود اکای خان زنگ بود تموم اکای خان رقم 1 6 1000 روبل میپرتوی اکای مانچه رقم 2 4 1000 روبل دوری اکای کومل جان رقم 7 2000 روبل دوری اکای اندری رقم 3 و 5 15500 روبل دوری آواز زنگ بود شیرای نر کسی میزنه 3000 روبل اوشا 3000 روبل اوشی بدن و شوا رقم 1 20 رقم 2 10 رقم 3 21 رقم 4 رقم 4 11 رقم 5 20 رقم 6 10 رقم 7 21 چقدرش دیجا برادر با وارش دیگه شیروی نریجا رقم 7 با 21 رقم 3 با 21 برادر رقم 7 3 با 21 واره کردن شیروی نر کسی میدره 1500 روبل پنج اکای اندری 5 اکای اندری 6 اکای علی خان 2 اکای منوچیر 4 اکای 5 بارا 4 اکای بلو رقم 1 شیروی نر رقم 1 موند شیروی نر اکای کومل جان شیر نر رقم دواره کرده اکای جان شیر نر روزی همجا دار اکای منوچیر واره ده هر دشتا میدروی اکای منوچیر 2 میگه 2 واره یک اکای دری هزار بود اکای منوچیر 1000 بود اکای منوچیر
اکای بلول هم اومد اکنون مزد سوال نو تمام شده رفتیم برادرها 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 برادر عزیز یک بار میخونم اکای کامل جان رقم 7 2000 روبل داری اکای اندره رقم 135 12500 داری 12500 روبل داری اکای علی خان رقم 6 10500 میپرتوی اکای بلال رقم 400 اکای منچه رقم 2 500 روبل دیگه اکم میپرتوی چرا این هر کسی میزنه باید سوال میکنم چند سو کسی دو رقم برکه کسی میزنه شروع نه 9000 روبل اوش شوه 9000 روبل اوش بدن شوه رقم 1 21 رقم 2 آمد اکای منچه رقم 2 22 رقم 3 21 رقم 4 20 رقم 5 10 رقم 6 10 رقم 7 10 برادرها شاته رقم 2 برادرها با 22 9000 روبل داری کیا اکای منچه روش شوه تاکا جان 9000 روبل دیگه داری اکا اندره 3 و 5 2 4 ای اکای بلار 4 گرفتن اکا 3 و 5 2 4 اکای اندره 3 و 5 2 4 اکای کامل جان شنر نیست 7 1 6 1 6 6 اکای علی خان 1 برادر رقم 1 موند شروع نه رقم 1 رقم 1 شروع نه 1 کی میگیره برادر رقم 1 اکای 1 هم بگیر 1 هفته گیرش تمام اکای کامل 1 هفته اختار اکای جمعه خون خوش آمدی اکا جان میشوه رقم خولی رقم رقمه گیرتگن اکا رقم خولی های میشوید هم پس چه نر میشوه Kim çıkarsın biraz sağ. رفتیم برادر عزیز 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 چرا نریا بور میخونم کارتا میکشم اکای منوچه رقم 2 و 4 8500 روبل داری اکای اندره رقم 3 و 5 11500 روبل داری اکای کومل جان رقم 1 7
1000 روبله دیگه داری. اکا علی خان رقمی 6 3000 میپرتوی اکا. شیرای نر کسی میزنه برادرو 3000 روبله اشی بدن شما 3000 روبله. رقم 1 22 رقم 2 10 رقم 3 20 رقم 4 22 رقم 5 20 رقم 6 22 رقم 7 20. شیرای نر بارش دیگه رقم 1 با 22 رقم 4 با 22 رقم 6 با 22 بارش دیگه شیرای نر کسی میدره مرحمت 2 3 5 کسی میدره برادرو 3 و 5 باره 2 باره 3 و 1 4 6 باره 3 و 5 اکای اندری 2 اکای منوچر اکای کومیل جان 7 دامه دروی اکای کومیل شیر نر 7 دامه دروی چانس می باره 3 5 7 اکای اندری 7 هم گریف اکای جمعه خان شیر نر اکای جان باره 1.5 روبلی بود اکای جان 1.5 روبلی چی؟ تابوزی؟ کی؟ اندری 3 رقم گریف هم برادران آدم که سوم نداره برادر سوم پرتوی شیروی نر اکای پرویز خوش آمدی اکا جان بازی 500 روبله رفته است اکا جان از وارش دیگر 1.5 روبلی رقمو پر اکا جان شیر نه بعدی واره میتونی رقم بگی شیرای نر بریم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 برادرها یک بار میخوانم خرطه هم میکشم شیرای نر اکای کومیل جان رقم 1000 روبل داری اکای منچه رقم 2 و 4 7000 روبله داری اکای علی خان رقم 6 3000 میپرتوی اکای اندری رقم 3 5 7 7000 روبله داری برادر عزیز یک بار حساب میکنم چند رقم وارده بود 3 تا وارده بود کسی میزنه شیرای نر حساب میکنم کسی میزنه شیرای نر 8000 روبله اش شوه 8000 روبله اش شوه 3 رقم وارده بود برادرو 3 رقم وارده بود 4 کسی که در اومد برادر عزیز کسی میزنه 8000 روبله اش شوه رقم 1 22 23 رقم 1 رقم 2 20 رقم 3 20 رقم 4 20 رقم 5 11
رقم 6 20 رقم 7 11 باش شواتر رقم 1 با 23 8000 روبل داری اکای کامجان رو شوات اکای اندری 3 5 7 2 4 اکای ای نه 3 و 5 اکای اندری 2 4 اکای منچر 3 و 5 اکای 2 4 6 اکای خان باشه کامجان کیزا همچنان کتی باشه اکای کامجان شدنر یک پافتور اکای کوبای 7 اکای بلول اکای کامجان رو شوات اکای بلول رقم 7 اکای پارتو سمت اکای بلول سم دارو اکای بلول پارتو اکای جان زنده باشی اکای کامل شیر نه این همه اکای جان افیر تا پیش که اکا رقم قفون نمیمونی شیر ندیم خیلی رقم افیر تا پیش که تمام اکای یک پافتوره یک افتا اکای جان اکای شادی خوش آمدی اکای جان میشه و رقم خوله اکای جان تو قطع میشه و شیر نه 500 روبل اکای بای اومد بلون آمد اکای بلال شیر نر اکای جان اومد شیر نه سمود آمد باید سم پردشه همون برادر رو رفتیم 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز یه بار میخونم اکای مانچه رقم 2 4 6000 روبله داری اکای اندره رقم 3 و 5 6000 روبله داری اکای الخان رقم 6 3500 میپرتوی اکای کومیل رقم 1 8500 داری اکای بلال رقم 7 00 برادر عزیز کسی میزنه 3000 روبله دیگه اوشا 3000 روبله رقم 1 20 رقم 2 20 رقم 3 22 تا رقم 4 11 تا رقم 5 11 تا رقم 6 10 تا رقم 7 11 تا آشا تا برادر رقم 3 با 22 3000 روبله داری رقم 3 با 22 3000 روبله داری اکا اندره و شواتاکا اکا اندره پافتور اکای الکان پافتور یک پافتور چشمون سلانگه اندره
Повторение слышишь? Подожди минуту. ببینم اکای بلول شیرینار اومد اکا جان سمو دوما شیرینار اومده میشوه اکای وای پرویز شیرینار جای خودی اکا جان یادم پس میشوه شیرینار میشوه اکای نوروز شیرینار اکا جان جون میشوه شیرینار زیر نشوه جون میشوه رفتیم برادرو شیرینار رفتیم سمک زرون بگه تمام برادرو میریم اکای نوروز بک شیرینار خوش اومدی اکا جان اکای پرسیستم خوش اومدی برادرو همه کسا خوش اومدی اکا جای خولی میشوه انشاءالله یادم پس جای خولی هم میشوه رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 یه بار میخوام شیرینار میکشم اکا اندره رقم 3 و 5 8000 روبله داری اکا علی خان رقم 6 4000 روبله میپرداری اکای منچه رقم 2 و 4 5000 روبله داری اکای کومیل جان رقم 1 8000 روبله داری اکای بلال رقم 700 برادر عزیز کسی میزنه 3000 روبله اوشا 3000 روبله همین 1
22 رقم 2 20 رقم 3 21 رقم 4 20 رقم 5 11 رقم 6 11 رقم 7 11 برادرها شاته رقم 1 با 22 شیرینر 1800 روبل 3000 روبل داری رقم 1 با 22 او شاته اکای کمیل او شاته اکا جان رقم 1 با 22 3000 روبل داری هفتو رکای اندره هفتو رکای مانچه هفتو رکای اندره هفتو رکای بلال تمام اکا هفتو رکای الفم هفتو اکا نوروزبگ اکا جان یا بلیت شیرنر 500 روبل رفته اکا جان یا بلیت 500 روبل دیگرش 3000 روبل اکا رفتیم برادر عزیز 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 هر چیز 500 روبل اکای بلال آمد چرا نر یه بار میخونم کارتم میکشم اکای مانچه رقم 2 و 4 4000 روبل داری اکای اندره رقم 3 و 5 7000 روبل داری اکای بلال رقم 7 00 اکای کمیل جون رقم 1 10500 روبل داری اکای الخان رقم 6 4500 اکای میپردایی چرا نر کسی میزنه 3000 روبل اشا 3000 روبل رقم 1 21 رقم 2 20 رقم 3 31 رقم 4 10 رقم 5 12 رقم 6 21 رقم 7 21 آشواته رقم 3 با 31 3000 روبل داری رقم 3 با 31 اکای اندره آشواته اکا 3000 روبل دیگه داری اکا هفتو رکای منجا کن اکا علی خان شیری نر بازبی نمیشه و اکا جون تمام اکای علی خان شیری نر کار نیست اکا جون تو خودت بینده اکا جون بازبی نشوده رفتیم برادر رو همه پفتوره رفتیم 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 3 4 5 6 7 کاروچی 500 روبل اکای بلال اومد 500 روبل تمام برادر رو
برادرم سموه دادم پس میگذرونم برادرم. چرا نه این پوله هم میگذرونم برادر خرده میخونی. چرا نه؟ برادر عزیز رفتیم. اکا منچه رقم 2 و 4 3000 روبله داری. اکا اندره رقم 3 و 5 9000 روبله داری. اکا بلال رقم 700 اکا کومیل رقم 1 10000 روبله داری. اکا علیخان رقم 6 5000 میپرتو اکا. کسی میزنه شیروی نر 3000 روبله اشا 3000 روبله گرم نیست اکا علیخان. رقم 1 10 رقم 2 22 رقم 3 20 رقم 4 20 رقم 5 21 رقم 6 رقم 6 10 رقم 7 20 11 چرا اینا رو شاته رقم 2 با 22 3000 روبله داری. رقم 2 با 22 اوش شاته اکا 3000 روبله داری. اکا منچه رو شاته اکا تفور اکا اندرید پس اکا الکن اکای بلول هروچی اکای بلول اکای بلول اکای بلول تفور اکای منچه تفور برادر رقم 6 موند. رقم 6 اکا اندری نویسم تا اکا اندری رقم 6 اکا اندری رقم 6 نویسم تا اکا کی میگیره 6 زنده باشه اکا 6 اکای بلول تمام اکای بلول پرتوسم تا اکا اکای بلول نمیگیری 6 اکای بلول شیر نه 6 نمیگیری اکا اکای بلول هستی فرد اکا نگیری گون نمیگیرم اکا بلول من تمام اکا اودالیت کردی من گفتم نمیگیری نه تمام اکای بلول 5 پرت 6 پرت اکا سمتا 6 اکا 6 اکای بلول رقم 6 اکا جون رقم 6 اکا جون توری یا شرینا توره سب کوی هفت مون برادرها هفت رقم 7 7 کی میگیره 7 رقم 7 مون برادرای عزیز رقم 7 اکای کومیل جان 7 اخته اکای کومیل جان 7 کی پر نداره اکای بلول 500 ما دوشه گمسون نه اکای بلول چنده یاش خونه 7 کی گیری کومیل اکای بلول پافتور بود کو 7 فوکس شش گرفت 7 اکای کومیل هم خیلی یک 7 تمام برادر رو رفتیم تو غوره شیروی نه اکای سیراج‌الدین برای خودت میشوه برادری عزیز برای خودت میشوه میشوه اکای سیراج‌الدین شیر نه میشوه ایت شوه یا ایت شوه اکا جون میشوه پدرکا میشوه شیر نه
عید رمضان عید قربان شو اکا جان یه رقم پدر کردم اکا هنیز خوش آمدی اکا جان یه رقم 500 روبله اکا جان بگیریش 3000 روبله رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شعرهای نر یه بار میخونم قرطه مکشم اکا اندره رقم 35 800 روبل 8000 روبله داری اکای بیلال رقم 600 اکای منچه رقم 24 5000 روبله داری اکای کومیل رقم 17 9000 روبله داری برادر عزیز شما اکا هنیز شعر نر گپ لیش نگاه نزن در واتساپ نیست من قطعی چخ کنم در واتساپ بیمان نیست من قطعی گیرم راز کنم چون میکنی پیش تلفن دوش کنم نیست در واتساپ نیست در واتساپ بیمان نیست من گیرم قطعی راز کنم و تو زنگ زن اوخی دامت زنگ زن من قطعی گاو زنم اوخی تا پشت اکران چی و اس میکنی تو زنگ زن مادم من قطعی گیرم راز سکنم تو موژیک باشی زنگ میزنی من قطعی گاو میزنم برادر یه بار میخونم شعرهای نر یه بار میخونم قطرم میکشم برادرم کسی میزنه 3000 روبله شو برادرم که اخی مرغا میدورن نسترین و ایران میکنن شعر نر کسی میزنه 3000 روبله او شو شعرهای نر اکای کومیل شعر نر اکای کومیک اکا جان یه رقم 500 روبله شعر نر بگیرش 3000 روبله بگیرش 3000 روبله یه رقم 500 روبل 7 رقم پر میشه 3000 روبله میشه رفتیم برادر رقم 1 10 رقم 2 11 رقم 3 12 رقم 4 22 رقم 5 11 رقم 6 10 رقم 7 20 شعرهای نر شاته رقم 4 با 22 3000 روبله داری رقم 4 با 22 اکای منچه را شاته اکا رقم 4 با 22 3000 روبله داری اکا بله اکای میزراب خوش آمدی اکا جان زنده و شیر نر من پروست پشت تلفن اکا همید شیدر کرم اکا همید درو اکا تماشا که بازی تماشا که شیر نر ما در یکون چطور در روسته برو تماشا که شیر نر تماشا که کایف که برو راو تو گاب داری زنگ زن در واتساپی ما گفت اکا محقل نیستی ما قطعی گیرم که قطعش راز بیاد سکنی اخی بله برادرای بازی همون کس مجبوری نمیکنه شیرای نه من نمیرم اکشل شما نمیخوام گفت مجبوری بازی گیر نمیگم کو اکا هیچ شیرای نه بخوش دیل اکو اینجا مجبوری نیست اکو ما دونم شما مجبور کاسب شما که وای نویسه پرایل نمیگه با رفتیم 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 چی؟ بله اکای سیراجیدین اکا جان بله چند اکی برادر رقم 7 کی میگیره شیرای نر هسته برادر رقم 7 موندگه اون کس هسته خوش ما رقم 7 اکای اندری اکای کومل جان شیر نر 7 گرفتن اونجا اکا اندری ده 7 نویسی
بله اکای میزراب زنده و اکا جان بای گپت گپت 100% پرابل اکا میدونم اکا تماشا میکنم شیر نر من وقتش میدونم اکا کنکورس تماشا میکنم کیف میکنم یا لایک میموندم میبروندم میومدم ما اکا تو چیکار داری اکا وای چیکار میکنه اکا وای چیکار میکنه شیر نر درو اکا تماشا که کیف که برو سان راو اکا یه جای مجبورش نیست که ما تا قپم گم اکا اومد 500 اومد زنده و اکای میزراب در همین گپ شیر نر زنده و شیر نر برادر عزیز یه بار میخونم شعر نه کسی نداره شعر تمام یه بار میخونم تمام اکای سراجیدین شعر نه زنده باشی اکای اندری رقم 357 6500 داری اکای بلال رقم 600 اکای مانچه رقم 24 7000 روبله داری اکای کامل رقم 1 8500 داری برادر عزیز کسی میزنه 3000 روبله اش شود 3000 روبله اش بدن شود رقم 1 10 رقم 2 20 رقم 3 21 رقم 4 11 رقم 5 رقم 5 20 رقم 6 22 رقم 6 رقم 7 10 چرای نراش شاته رقم 6 با 22 3000 روبله داری اکای کامل شیر نه رکا جان یا بار بازی میکنی شیر نه رقم زد میبری اکا و دارشی میری اگر باید دی اکا رقم یا بار بازی میکنی خوش شواتا کی بود؟ اکای بلال خوش شواتا اکای اندری پافتور اکای باید کم جان پافتور اکای منکر پافتور اکای کمیک جان شیر نه یا بار بازی میکنی شیر نه اگر رقم بلند بیاد 3000 روبله میبری اکا 3000 روبله بله اکای کامل جان شیر فورتا دامجم همین زدی اکا جان من خب میگیرم کارت باید تلفن آنلاین میپرتم خب با بگیرش نشون میدیم تا اکا که سمود رفت نرفت در افیر نشون میدیم اکا سمود رفت میگی بله اکا اومد میگم زنده باشه ترینکای توجیکه اکای کمیک شیر نه ترینکای توجیکه اکا جان کمیک بزودی و کمیک حیران شدی کمیک بزودی و کمیک حیران شدی رفتیم برادر عزیز 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 چرا اینا یه بار میخونم برادر رو قرطم میکشم اکای اندری رقم 357 5000 روبله داری اکای بلال رقم 6 2500 روبله داری اکای مانچر 24 6000 روبله داری اکای کمیل رقم 1 8000 روبله داری برادر عزیز کسی میزنه شیرای نر 3000 روبله اشا 3000 روبله رقم 1 12 رقم 2 22 رقم 3 11 رقم 4 20 رقم 5 10 رقم 6 20 رقم 7 11 رقم 2 شاته با 22 3000 روبله داری رقم 2 پافتور اکای اندری پافتور اکای منچر زنده باشه اکای منچر شیر نه اکای کمیلیون پافتور اکای منچر پافتور اکای اندری پافتور اکای کمیلیون چند بود؟ افای کی بود؟ همه پافتوره
چه رفتیم برادر عزیز. 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7. چرا این هر جمع رو میخونی؟ ایسون ندارشه. تمام لکه بار. اکا ارتور خوش آمده. اکا جان قارتی خولی نیست. شیر نروز خولی میشه. شیر نه خولی میشه. رقم خولی میشه. یا بار میخونم برادرو. اکا اندره رقم 357 3500 داری. اکا ای منوچه رقم 24 8000 روبله داری. اکا ای کومیل رقم 1 7500 داری. اکا ای بیلال رقم 6 2000 روبله داری. اکا کسی میزنه شیروی نر 3000 روبله اوشوا. کسی میزنه 3000 روبله اوشوا. رفتیم برادران رقم 1 31 رقم 2 20 رقم 3 گرم نیست ارتور 10 رقم 4 11 رقم 5 20 رقم 6 12 رقم 7 21 آشاته رقم 1 به 31 3000 روبله داری. رقم 1 به 31 اکای کامل آشاته اکا جان 3000 روبله داری. هفتار اکای اندره هفتار اکای منوچیر اکای بیلال نیست. اکای بیلال اکای کامل چیر نه نیست اکا جان. نیست اکای کامل شیر نه رقم هفتار باشن. نیست اکا جان زنده باشه اکا هفتار. اکای بیلال اکای بیلال اکا هفتاری. سلام علیکم برات. علیکم با سلام اکای محمد خوش اومدی اکا جون. اکای بیلال هفتاری اکا جون نویس شیری نر. هفتار باشی هفتار نویس. شیری نر پاس باشی پاس نویس. هفتارم اکای بیلال. برادر عزیز میریم شیروی نر. رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7. چرا این هنوز کم تر امیر کم تر اشیب کشته اکا جون همین توری میکنیم سومه قرطرم میکشیم. اکا محمد اکا جون نیست تاوز شیر نر خولی میشود هم پس خولی میشود. اکای مراد خوش آمدی اکا جان. بازی ترینکای تاجیکی اکا جان. یه رقم 300 روبله ویگریش 1800 روبله. ای یه رقم از 500 روبله شده اکا جان ویگریش 3000 روبله اکا.
برادر همین سمو هم میگذرونیم میخونیم. میخونم برادرو. تمام اکای کومل جون گاب نیست، اکای شیرینار گاب نیست. اکای اندره رقم 357 2000 روبله داری. اکای مانچه رقم 24 7000 روبله داری. اکای کومل رقم 1 10000 روبله داری. اکای بلال رقم 6 1500 روبله داری. برادر عزیز کسی میزنه شیرینار 3000 روبله دیگه اش شو شیرینار. میریم رقم 1 22 رقم 2 رقم 2 30 رقم 3 10 رقم 4 20 رقم 4 رقم 5 12 رقم 5 رقم 6 رقم 6 20 رقم 7 21 رقم 7 او شواته رقم 2 با 3000 روبله داری. رقم 2 با 30 اکای منچه رکا جون او شواته. برادر رقم 1 اکای محمد میگیری اکا جون. اکای محمد رقم 1 میگیری اکا. زنده باشی اکا. اکای محمد رقم 1 هر تو اکای محمد سمتا. اکای مونیس شینر خوش اومدی اکا جون. علیکم بسلام خوش اومدی. میشه اکا جون سودیم خودت سودی نغزی اکا سلامتی اکا خوبه هم اکا برونشتر. اکای مونیس شینر اکا جون از رقمو پر شینر خولی شد می نویسیم. و 5 فاکتور اکای چند بود اکای مراد شینر اکا جون گاب تا نفهمدم شینر میریم 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 کی هفته پس کرد؟ برادر رقم 7 کی میگیره؟ رقم 7 شیروی نه. اکای ارتور رقم 7 دوشنبه سیتی داری هست. اکای مراد اکا جون دوشنبه سیتی دارم در واتساپ نویس اکا جون شیرینار سمود میروه. ای دوشنبه سیتی اکا جون نویس دوشنبه سیتی میپارتیم در واتساپ نویس اکا جون دوشنبه سیتی میپارتیم شیرینار. رقم 7 اکای ارتور اکای مونیس شیرینار دیر کردی اکا جون. سرکیم شکلی تمام اکا میبینم شیرینار. اکای محمد 1000 اومد تمام اکا جون اومد. اکای ارتور شیرینار پرتو اکا جون. اکای ارتور اومد. بله اکای مونیس شیرینار کم 500 اکا جون عذرم 500 رفته سر شیرینار. برادر 1 مینوت شیرینار. اکای ارتور اومد گفتم. اکا جون نوم دایفیر چه شیرینار یا چک تقدی نومیرود پارتو نوم دایفیر چه بنویس اکا. چه کومل نمیدونم کسی نمیدونم. برادر عزیز شما نویسون دیگه شیف کسیم نداره. تمام رفتیم برادر یه بار میخونم قرطه هم میکشم. اکای منچه رقم 2 و 4 9000 روبله داری. اکای اندره رقم 3 و 5
10,000 روبله داری. اکای محمد رقم 1 500 روبل داری. اکای بلال رقم 6,000 روبله داری. اکای ارتور رقم 7 500 روبله داری. برادر عزیز کسی میزنه شیرای نر 3,000 روبله اوش شود. 3,000 روبله اوش شود. رقم 1 21 رقم 2 20 رقم 3 11 رقم 4 12 رقم 5 10 رقم 6 11 رقم 7 21 تا شیرای نر با اینجا وارش دیگه شیرای نر رقم 7 و 21 رقم 1 و 21 شیرای نر واره کرگم 21 کت شیرای نر چند 900 رو 1500 روبلی کسی میداره مرحمت شیرای نر اکا اسمت وارش دیگه اکا جون 900 1500 روبلی اکا اسمت وارش دیگه 3 و 5 اکای اندری 2 و 4 اکای منوچر رقم 6 اکی بود چه اکای بلال رقم 6 دمه درو اکا اکای کامل جان شانسın درو نه. هفتش همه پارتنر مینوس میشه اکای اسمت رقم چنده گرفته گه ندارم اکای اسمت چه نه رقم تنویس اکا جان اکا اسمت رقم 6 موندگه 6 اکای بلود اکا اسمت اکا جان رقم نداره شیرنت بعد دیوارم بتونی رقم نویس اکا ای خدود میشه شیرای نر میرین اندری بود 2000 کارتو کیا؟ اندری چانسım دارو هنی؟ 10,000 نه؟ اندری ها اندری با ما 10,000 خونده اندری 1000 اکای چانسım پارتویا؟ اکا اندره 2000 دیگه پارتو اکا جون اوکی کامل جان 7,000 خزانه 3,000 میسته اکای کامل جان این 7,000 رفت اکا 7,000 روبله رفت اکا کمیلیون 3000 شما 5,000 کس کیلو 500 سیلیگی اکای آی میبینیم سوم آماده گه میبینیم روش tak 500 روبل 5,000 روبله معلم کیو شد برادر اندری پاستا داری اکا جان بله 3,000 داری شیرنر رقم خورشید معقل شدن نویس اگر نه گو پلا پارت اکا جان پل تا بویش هم میپرد اندری 5000 فایده بودن اکای اندری 5,000 بله اکای اندری اومد اکا جان 6000 کیلو آماده باشه کیلو 500 آن بلال هم میبینیم بلال نامده اکای بلال پارتو اکا جان الیو علیکم سلام دوشنبه سیتی گفتی اکا آموز می پارتون تا اکا جان بوزی رفته سر یه رقم 500 رو برای شیرنر فهمیدی 7 رقم پر میشوه
3000 بگیرش میشه. رقم قطعات بلند بیاد 3000 میبری. در رقم 500 بود بگیرش 3000 بود. در کامنتار من نویس که رقم 6 اینا مقصد فهمیدی 6 ای خودت میشه. اونجا من می نویسم دوباره 6 ای خودت میشه و کل تمام پارتای وجه سر میکنیم. قطعات زد 3000 روبله میبری. همون نوما میگیم اکا در کاند چی نومی هست اوه میگیم. فرق نداره اکا اکای جیمی میگم تا اکای جیمی میگم تا تمام خودت میفهمی. تمام اکا صدره اینجا برادر آدمو به هر اکا نداره حد خشم داره نومش تمام اکا جون اینجا آدمو به هر نوم میدارن یک خشم داره گرگ های نومش خشم داره هرچی دیگه اینجا لوگوش که میدونه که فرق نداره. تمام اکا میفرقم دادش هم بست دیگه تمام اکا جون نمیفرقم داشت چکا دا واتساپم روی میکنی اکا تمام مالش دارم سرش کن تمام اکا جون نمی شیر نه نمی میکنم میره و اومد 500 اومد 500 اومد برادر عزیز میریم اکای بلور 500 اومد 500 روبلش با تویسون داد این تویسون چانس میشه 700 میشه این چانس 70 500 روبلش رفتیم برادرو میریم برادرو رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 6 چرا نرم پولم بگذارونن چرا نه میریم برادرم سوما میگذارن شروع نداریم سوما در ورقچه گذرونده است این شروع ند این دفتر پرش دیگه برادرو اوای در این میکشونم برادرو بوزی سر میگه برادرم میریم شد شیف دیگه تمام برادرم میخونم اکای ارتو رقمی 7 500 روبل داری اکای محمد رقمی 1 500 روبل داری اکای منچه رقمی 2 4 6000 روبل داری اکای اندره رقم 3 و 5 3000 روبل داری اکای بلال رقم 600 برادر عزیز کسی میزنه شروع نر چانس میگه 500 روبل رفته است کسی میزنه شروع نر 3000 روبل اشو 3000 روبل رقم 1 20 رقم 2 21 رقم 3 10 رقم 4 واره رقم 4 20 واره اکا جون واره شیری نر کسی میزنه دو رقم واره کرگی بود کسی میزنه برادران 9000 روبل شوا رقم 5 22 رقم 5 رقم 6 22 رقم 6 رقم 7 20
شیروی نر وارش دیگه شیروی نر اینجا 22 رقم 6 با 22 شیروی نر رقم 5 با 22 شیروی نر کسی میدونه 4500 روبلی شیروی نر مرحمت 4500 روبلی بله برادرم واره شیروی نر واره دو واره اکای منوچیر 5 6 دو اکای منوچیر 3 اکای اندری برادر 1 4 7 هم کس میدونه 4500 روبلی واره رقم 1 4 7 1 4 7 شیروی نر واره شیروی نر 3 و 7 اکای اندری سلام علیکم 3 رقم گیری علیکم با سلام اکای سنجر خوش آمدی اکا جون بله 3 رقم 3 5 7 تمام توگری اکای اندری شیر نه توگری اکا جون علیکم با سلام اکای سنجر خوش آمدی اکا جون شیر نه زنده باشی 1 و 4 1 و 4 برادرم میگیریم 4500 روبلی واره شیروی نر 1 و 4 موندگی 1 و 4 شیروی نر 1 و 4 اگر قرطه را کشیم 4500 روبلی 4500 روبلی رقم 1 و 4 موند روبلی 4500 روبلی 5 برادرها 1 و 4 اون کس میگیره 20 نفر میفیرده 4500 روبلی واره شیروی نر اگر کش برد تمام برادرم میکشم در 5 رقم میکشم شیروی نر کسی میزنه اوش شوه رقم 1 و 4 برادر خولیه شیروی نر بگو 6000 دیگه پرتا اکا اندری 6000 روبلی دیگه پرتو اکا اندری 1 و 4 برادر خوبه شیروی نر کسون نداره باشه برادر پل ده همی واره بود شیروی نر 1 و 4 موندگه هستی میزنه اوش شوه چهار اکای بیلول پرتو اکا جون اکای بیلول واره شیر نه 4500 روبلی پرتو رقم 1 خولی شد چیروی نه در 6 رقم میکشیم اکای بیلول سون داره اکای بیلول شیری نه 4500 روبلی شیری نه 500 روبلی کی اومدی 500 روبلی بنام شیرون اومد اکای ایوای اومد 6000 اندری نمیدونم چی بدم 6000 اومد دیگه و اکای بیلال 4 هم گیرم تا اکا جون 6 وارد بود 4 تا هم گیرم اکا یا پرانایسی اکای شیرون 500 اکای بیلال 4 هم گیرم تا اکا جون کی اومد اکا اندری اومد شیر نه اکای کامل برو وارد اکای کامل وارد هم ادروی اکای بیلال 4 ها تموم 4 هم وارد اکای وای سوم داره اکای بیلال پرتو سوم تاکا رفتیم برادرو اومد برادرها رفتیم 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 2 3 4 5 6 1 2 3 تا برادرها اینجا میستن کسون نداره برادرها 1 خوله شیروی نر
сум надора هم بلال بیاد. акай Билол акаҷон парту сумта не ин барра вари ничего намеша вари нормали меша акай Билол омаш 4500 омад бародаро як бор мехонум шерои нар як бор мехонум бародаро азиз баъди бара каси любой рақама гирам метона шерои нар рафтем бародаро омад акай Билол омад акай Билол рақами 4600 акай Андрей рақами 35700 акай Манучай рақами 2500 дига дори ака каси мезана шерои нар ҳози ҳисоб мекунем шерои нар чанд сум мешава шерои нар ду рақам варакар буд рафтем бародаро 6 ду рақам буд 4 та дурума каси мезана бародаро 23500 рубле ош шавад каси мезана шерои нар 23500 рубле ош акай Артур баъди бара каси якум нависа шерои нар пеш айвара нанависе баъди бара каси якум нависа шерои нар аҳавай рақами каси якум чи рақами менависа аҳавая шерои нар каси мезана 23500 рубле ош шавад 23 торт бале бародаро пули торт тайёр шудааст шерои нар каси мезана 23500 рубле ош шавад рақами 1 рақами 2 рақами 2 12 рақами 3 рақами 3 21 рақами 4 20 рақами 5 20 рақами 6 22 рақами 7 20 ош шавата рақами 6 ба 22 23500 дори акаҷон торта ашот хитай чи ака акай Билол ош шават акаҷон 23500 дори шери нар завтра гашот хитай чи акай Билол бародаро баъди бара каси любой рақама гирам метавонам Манучер 2 Муҳаммад 7 5 акай Артур акай Андрей шенар ягон рақами дига гир акай Андрей 3 монд акай Андрей 3 акай Андрей 3 акай Андрей 3 акай Андрей мегири акаҷон 3 акай Андрей акай Комилҷон дер кари акаҷон 3 акай Андрей гирифт акай Санҷар шер нархиду 400 рубл парту акаҷон 100 рубл дасти мо дори акай Санҷар 100 рубл дасти мо дори акаҷон 400 дига парту туғрия тамом акай Билол шери на завтра гашоти худат меша чи ака чанд сум ша партом ака акай Билол да WhatsApp навис ака акай Билол да WhatsApp навис ака ки акиҷа гирифт 5000 омад ба номи Андрей омад 5000 омад акай Андреем шернар акаҷон омад сумуд омад шернар акай Билол да WhatsApp мо навис акаҷон сумуд мера шернар як акай Камолҷон тамом акай ба шенар партавчи акаҷон 100 рубл дасти мо дори акай Санҷар 5000 ки омад акай ба Андрей акай Санҷар роз наомадай сумд акаҷон омадага
خیلی اومد خود گفتی من نوشتم. نه وای این وای 52 رکای وای اومد شیروان گفتی من دوی شیروان گفتی من نوشتم. خیلی یا چند پیش تمام اکا جون شعر نر اومده باشد تموم سنجر موضوع ارتور محمد منوچهر اکای کامل یک اخته اکای کامل شعر نه کامل چند قدر دارم 3000 تمام اکای وای خط زنی کیره 23000 با 30000 اکای خوشی اکای بلور زدم برادرها رقم 4 گرفتگم برای شعرهای نر اونجا رقم ها زن نشتگه اکا جونو رقم خالی شد منویسیم شعرهای نر برادرها اونجا رقم ها گرفتگن شعرهای نر همین خالی شد شعرهای نر دام بزنم میگم اکا همین رقم خالی کی میگیره شعرهای نر زیگ نشود جای خالی میشه اکای بلور بوده زن 23000 روبله رفت 23000 اکای بلور اکا جون اینا 23000 روبله اکا جون پلوت رفت شعری نر لوساکوش جمع کرد رفت شعری نر تمام اکای اینا میکشون تمام پلاکی به خرزنی تمام برادران میریم شعرهای نر میریم رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 شعرهای نر یه بار میخونم برادرو قطرم میکشم اکای منچه رقم 2 10 یا 1000 اکای منچه رقم 2000 روبله داری اکای محمد رقم 700 اکای ارتور رقم 500 اکای سنجر رقم 600 اکای اندری رقم 3 و 4 4000 روبله داری اکای کومیل رقم 1 2500 داری شعرهای نر کسی میزنه 3000 روبله اوش شود 3000 روبله اوش شود اکای مونیس جان گازن اکا جان اکا زم رقم زن تا شعر نر خالیش اکای مونیس نویس اکا اختای رقم خالی نویس اختای
کسی میزنه 3000 روبله و شوا. رقم یک. رقم یک 21. رقم دو 10. رقم 3 10. رقم 4 23. رقم 5 11. رقم 6 11. رقم 7 20. او شواته رقم 4 با 23 3000 روبله داری. رقم 4 با 23 اکا اندره او شواته اکا. برادران می نویسیم رقم های پافتور را. پافتور اکای منطقه پافتور اکای اندره پافتور پنج اکای ارتور اکای مونیس شیر نه اکا جان نویساندی شیری نه اکا جان دایی ممکن وای خودت کم تر خیلی اینترنت و چسب اکا ممکن برای چی که ما اینجا چیزی که میبینم اکا با هم سبب می چیزی که بینم هوای می نویسم اکا. اکای سنجر پافتور اکای منچه پافتور اکای کمول پافتور اکای محمد پافتور اکای اندره پافتور اکای ارتور کندورا رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 اکای بلال شیری نه تمام اکای مونیس شیر نه رکا جان همی دفعه نه شیر نه پروست اکا ما دیده سمجا رقم بود نبرومده است با هم سبب سلام جوی خولی است اکای کرومت خوش اومده اکا جان جوی خولی نیستن میشه و شیری نه چورصد اکای شیرون اومد اکای سنجر بودم 400 اومد اکای ارتور نداره دوره پافتوره به اکای ارتور پارتو اکا جان سومتا اکای ارتور محمد خروب 1000 روبل اکای ارتور اومد 1000 روبل اکای محمد اومد 1000 روبل اکای ارتور 1000 اومد اکای محمد اکا جان اومد شیرینر اومد اکا جان اومد شیرینر یه بار میخونم میکشم کارته اکای منچه رقم 2 500 روبل داری اکای اندره رقم 3 و 4 6000 روبل داری اکای ارتور رقم 5 500 روبل داری اکای سنجر رقم 6 00 اکای محمد رقم 7 500 روبل داری اکای کومل جان رقم 1 2000 روبل داری برادر عزیز کسی میزنه 3000 روبل اش شوا 3000 روبل اش شوا سومی هم اومد رفتیم رقم 1 اومد رقم 1 12 رقم 2 21 رقم 3 رقم 3 20 رقم 4 20 رقم 5 20 رقم 6 11 رقم 7 21 چه شد برادرم وارش دیگه با شیروی نر وارش دیگه رقم 7 با 21 رقم 7 با 21 شیروی نر برای چه رقم 2 با 21 رقم 1 2 برادر 1 2 برادرم واره کرده شیروی نر کسی میدره 1.5 روبل شو 2 7 برادرم واره کرده کسی میدره مرحمه شیروی نر پس تکای سنجر
акай камол шена давара медро якаҷон акай камол 3 و 4 акай Андрей паст акай тамом ака 5 акай Артур 1 6 1 6 1 акай Сомон 1,5 рубле акай Сомон 1 акай Сомон рақами 6 бародаро рақами 6 ки мегира шерои нар 1,5 рубле 6 акай Андрей рақам 1 бародаро ки мегира рақам 1 не пас рақам 1 акай Билол мегири акай Билол рақам 1 акай Билол шери на рақам 1 ки мегира шерои на рақам 1 1500 вара шерои на рақам 1 мондагия не бародаро рақам 1 ки мегира шерои на рақам 1 гире бозия сар кунем рубл лай омад Артур дошт ягон рақам 1 бародаро ки мегира рақам 1 гире шерои нар кашем қартая рақам 1 бародаро мондагия шерои нар қартара мекашем бародаро навшам дар 6 қарта мекашам шерои нар каси мезана ош шавад рақами 2 3 4 5 6 7 мекашам бародаро 1 холия тамом акай Билол шери нар акаҷон гап нест сухана рад намекунӣ шери нар зинда бошӣ тамом акай Билол шери нар тамом акаҷон шерои нар мерем акай Билол нав шурдум акаҷон мерем акай Билол омад гуфтум рафтем бародаро 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 шерои нар я бор мехонам бародаро қарта мекашам акай Муҳаммад рақами 7 500 рубл дорӣ акай Мамче рақами 2 500 рубл дорӣ акай Андрей рақами 3 4 6 1500 рубл дорӣ акай Артур рақами 5 00 акай Билол рақами 1 00 бародари азиз каси мезана ду рақам баракат буд каси мезана бародаро 9000 рубле ош шава 9000 рубле ош бадан шава 9000 рубле рақами 1 12 рақами 2 10 рақами 3 10 рақами 4 20 рақами 5 21 рақами 6 22 рақами 7 20 ош шавата рақами 6 ба 22 9000 рубле дорӣ 9000 рубле ака Андрей ош шавата акаҷон рақами 6 ба 22 9000 рубле дорӣ 3 و 6 ака Андрей бародарон менависем рақамҳои баъди барая 2 акай Манучер бародаро павтор намеша баъди бара 3 و 6 акай вай 3 و 6 ака Андрей
5 акай сомон, 1 акай комил, 4 акай билол, акай муҳаммад 7 мон, акай муҳаммад 7. ҳамон бародаро мепартем акай сомон 500 рафте сайкун шеринат парту сумка. акай билол омад. акай сомон парту акай сомон. акай сомон шистигир шери нар акай сомон. бахил мебурем. акай сомон да эфири акай сомон шери нар бози 300 рубла нестай шери нар 500 рубла акаҷон. акай сомон эфир да боши ака 200 дига парту. акай сомон рақами 5 акаҷон шери нар 500 рубла рафтеса бози шери нар акай сомон 300 рубла нестай шери нар. тамом акай андрей рақами 5 акай андрей да рақами 5 ам навиште. акай сомон шери нар акаст. ҳоз да ватсап навист 300 рублта вазбурат мекунем шери нар. мерем бародари азиз. акай сомон бози 500 рубла акаҷон 300 рубл парти. акай сомон шери нар. акай сомон 200 дига мепарту акай ё пасти. тамом 200 дига парту акай андрей шернар 1 минута исто акаҷон ами сумша парту ами бародар. тамом бародар акай сомон даи бози шернар мегири шернар. ой ма қарта мекашум бародари азиз мерем. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 акай
اکای اندری دته اکای اندری دته رقم 5 سومونه پول پرداخت ای دفعه میگیره. شعرهای نر یک بار میخونم برادر عزیز. رفتیم برادرو. اکای اندری رقم 3 5 6 9000 روبله داری. اکای مانچه رقم 2 0 0 اکای بلال رقم 4 0 0 اکای محمد رقم 7 0 0 اکای کامل رقم 1500 روبل داری. اکا کسی میزنه شعرهای نر، کسی میزنه شعرهای نر 3000 روبله او شوه. رفتیم رقم 1 21 رقم 2 10 رقم 3 20 رقم 4 20 رقم 5 20 رقم 6 22 رقم 7 31 رقم 7 شوته به 31 3000 روبله داری که اکای محمد او شوته. بله او شوا برادر کسی میزنه او شوا. شعرهای نه رقم های پفتارم مینیسه. اکای کنجون پفتار دو پاست اکای منچه چند بود؟ چند دو پاست بود پفتار اکای سومون 5 گرفتگه اکای رقم 2 موندگه 2 اکای سومون تمام 2 اکای سومون های اکای اندری پفتار یکا 2 اکای سومون گرفتگه شیروی نر اکای اندری پفتار شیروی نر پفتار اکای بلو اکای کامل جان شیر نر بیا گرفتن میگه. بله اکای اندری 3 4 5 خطی اکا 3 4 5 خطی اکای بلو اومد 500 دیگه بلو پفتار بوده شو پفتار چنده؟ بلو چوره رفتیم برادرو چنده؟ چه چوره وای ششی بلو چوره اکای اندری با 3 4 5 اکای گرفت بلو خیلی مهمی فهمش دیگه بلو نه چوره اندری 3 6 اکای اندری شینا چوره اکای بای پفتار نویسوندگه اکای اندری 3 و 5 اکا خطی اکای اندری شینا 3 و 5 اکا جان خطی 3 5 6 خطی اکای اندری 3 5 6 تمام اکای بلال اکای اندری 3 5 6 خطی اکا جون 3 5 6 اکای اندری شیرینار اکا جون میفهمید شیرینار او تمام اکا جون تمام رفتیم برادر استوب 4 پفتار تمام اکا 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 اومد 500 اومد بلال اومد کن برادر عزیز یک بار میخونم شروع نه قرطه میکشم اکای کامل جان رقم 1000 روبله داری اکای محمد رقم 7 2500 داری اکای سومون رقم 2 0 اکای اندری رقم 3 6 5 7500 روبل داری اکای بلال رقم 4 0 برادر عزیز کسی میزنه 3000 روبله اوشوا 3000 روبله رفتیم رقم 1 20 رقم 2 21 رقم 3 11 رقم 4 رقم 4 11 رقم 5 22
رقم 6 20 رقم 7 30 تا رقم 7 و شاته 30 تا 3000 روبله داری رقم 7 اکای محمد و شاته بود یا شری نه برادرم می‌نویسیم رقم های پافتور را شروع نه پافتور اکای محمد یک پافتور اکای یکی بود پافتور اکای اندری پافتور اکای سمون تمام بر اکای سمون پرت سون تا اکا اکای بلال اکا جان پافتاری شری نه اکای بلال برادرم میریم آمد 500 اکای سومون اومد نمیشه اکای سومون شیرنر لوچ کشیدن نمیشه شیرنر بلواساش میکشیم اکا جان بعد لوچ میکنیم شیرنر اکای سومون لوچ کشیدن نمیشه شیرنر ممکن نیست برادر عزیز میریم پافتور اکای بلال 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 کسون نداره شیر همه داره اکای بلال اومد نه بسته اکای بلال اومد 500 یا بار میخونم شروع نه اکای محمد رقم 7 5000 روبله داری اکای کامل رقم 1 500 روبله داری اکای اندری رقم 5 6 7 3 5 6 6000 روبله داری اکای سومون رقم 2 0 0 اکای بلال رقم 4 0 0 برادر عزیز کسی میزنه 3000 روبله او شود 3000 روبله رقم 1 30 تا رقم 2 30 تا رقم 3 22 تا رقم 4 10 تا رقم 5 21 تا رقم 6 23 تا رقم 7 30 تا شیرانر وارش دیگه رقم 7 با 30 رقم 2 با 30 رقم 1 با 30 شیرانر وارش دیگه 1500 روبلی کسی میدونه مرحمت 1500 روبلی برادر 1500 روبلی کسی میدونه مرحمت 3 4 5 6 را 3 5 6 اکای وای بود 3 5 6 و 4 ای تمام برادرو چهار اکای بیدو 1500 روبلی برادرو اکای وای 1500 اومد بلال
شیرای نر مرین. شیرای نر بعد 30 minut بعد نیم ساعت پس شیرای نر افیرم میکشم برادر عزیز. بعد نیم ساعت پس افیرم میکشم شیرای نر. رفتیم برادر عزیز. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7. شیرای نر یک بار میخونم. اکای محمد رقمی چنده؟ رقمی 7 500 روبل دارید. اکای سومون رقمی 200 اکای کامل رقمی 1 500 روبل داری. اکای اندری رقم 356 1500 روبل داری. اکای بلال رقم 400. برادر عزیز 3 رقم واره کرده بود. 5 کسی دیگه در اومد. 4 کسی دیگه در اومد. شیرای نر بگیرش 8000 روبل. کسی میزنه 8000 روبل اوشی بدن شو. 8000 روبل. رقم 1 22 تا. رقم 2 21 تا. رقم 3 11 تا. رقم 4 20 تا. رقم 5 10 تا. رقم 6 22 تا. رقم 7 20 تا. شیرای نر با واره شد رقمی 6 با 22. رقم 1 با 22. شیرای نر واره کرده. کسی میدره 4000 روبل مرحمه. 4000 4000 تولی 8000 بگیرش. برادر هم کس واره در دوره مرحمه. شیرای 6 1. برادر واره در کی میدره؟ برادر عزیز 1 2 4 5 7. شیرای نر می نویسیم 4000 روبلی. کسی میدره مرحمت. شیرای نر 4000 روبلی. تو گره اکای محمد 500 داره 5000. اکای محمد تو گره اکای محمد چند 5000 داری. اکای جان ما 500 خوندیم 5000 داری. 3 اکای اندری واره 2 4 5 7. تو گره اکای محمد پروس ما 500 خوندیم. شیرای نر 5000. رقم 2 4 5 7 2 4 5 7. اکای بلال نویس. اکای بلال 4000 روبلی. کسی میدونه مرحمت. اکای بلال رقم 4 2 5 7. اون کس میدونه شیرای نر. شیرای نر می نویسیم 2 5 7 2 5 7. پنج هم اکای اندری گرفت. 2 7 برادر رقم 2 7 موند. شیرای نر 2 7 هم میگیریم برادر. کارته هم میکشیم. هیچ که نباشه در 5 نفر کشم برادر. در 5 نفر کشم. شیرای نر نویسی. اکا اندری 6500 دیگه پرت اکا جون. توره اکای محمد شیر نر پس همه 500 مونده اکا جون. احمد جان چنده برا
هم اکای اماجون خوش آمدی اکای 4000 روبله 27 موندگه 4000 روبله شیرینه 27 موندگه جلانی داشته باشی مرامت اکای اماجون شیرینه برادر کی باید سون پرتوه؟ شف اکای قیوم 4000 اکا 4000 اکای دلیر وارش دیگه 4000 روبلی جان امیتون میکشیم اکای بیلون میکشیم اومد اکای بیلون اومد یعنی خوشمند دیگه نیست برای خوب شما سویشیم میبینم اکای خیام دو رقم دیگه مونده اکای خیام بیا خیلی صبح اومد پلوشون نمیست تمام برادر قرده میکشیم شیروی نه دو کس بارش دیگه اکای خیام سه کسی دیگه در اومد اکای گیزمان شینر واری 4000 میدروی اکا 27 خولیه 27 خولیه 4000 واره اکای گیزمان نمیدروی اکا 27 خولیه رفتیم برادر در 5 رقم میکشیم اکای گیزمان رقمی 2 تمام اکای گیزمان پرتو سونتا اکا 4000 سوم کی نامده او دفعه 3 تا دواره بود 8000 بود اکای گیزمان پرتو اکا جون سوم تا پرتو اجداد میکنیم تا شیر نش شسترگی تمام اکا جون 2 اخته پرتو سوم تا چو سه تا دواره ها؟ سه تا دواره نه تمام اکا جون پرتو رفتیم برادر اکای گیزمان سوم تا پرتو اکا جون بله برادر واره شده است شیروی نه بله اکا شیروینر بعد 20 minut پس شیروینر افیرم میکشم برادر عزیز با تقدر
از ساعتهای 5-6 مسکو با افیر سر داده میشه و شیرای نر 20 مینوت پس افیرم میکشم. کی؟ نه به مود ننویسم. اکای گیزمان با نام کی میبی اکا جون سمود اکای گیزمان شیری نر اکای گیزمان اکام نوید شیری نر با نام کی میبی ازم اومد اکا اومد چا؟ بله شیرای نر میریم کسی میزنه و شوا رقم اف خوله برادرو 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 2 3 4 5 6 2 3 تا رفتیم برادرو قریه بر میخونم اکای اندره رقم 6 3500 اکای کومیل رقم 1 500 روبل داری اکای بیلال رقم 400 اکای رقم 00 برادر عزیز کسی میزنه شیروی نر اکای قایم اونجا شیر نر قرطه کشیگم اکا جون نمیشه دیگه شیروی نر کسی میزنه شیروی نر کسی میزنه شیروی نر یه رقم خوله برادرو اکای قایم شیر نر اگر برادرو اجازت تیان شیر نر اگر اکای گیزمان برادرو بازی دوران اگر اجازت تیان قرطه اگشکم میکشون اگر اجازت تیان برادرو اگر اجازت نتیان میکشون برادرو اکای قایم دوره اکو شیروی نر قرطه اگشکا کشون تمام اکا هوی میکنم شیری نه هوی میکنم یه بار خون میخونم شیروی نر یه بار میخونم اکا اندره رقم 65300 اکا کومیل رقم 1 500 روبل داری اکای بیلال رقم 400 اکای گیزمان رقم 200 برادر عزیز کسی میزنه شیروی نر کسی میزنه برادر 21000 روبل اش شوا 6 رقم برادر یه رقمی پورا نمیگیرم 21000 روبل اش شوا کسی میزنه 21000 روبل اش بدن شوا شیروی نر میریم رقم 1 22 رقم 2 20 رقم 3 21 رقم 4 21 رقم 5 21 رقم 6 20 رقم 1 اش شوته با 22 21000 روبل داری اکا جان زفت رگه شد تختای چی اکا اکای کومیل اش شوته اکا رقم 1 با 22 21000 روبل داری اکا جان زفت رگه شد خودت میشه چی اکا اکای کومیل اش شوته اکا کاروچی 2-3 اکای وای اکای محمد 2-3 دو گرفتگان اکا جون 5-6 2-7 اکای محمد 2-7 گرفتگان اکا 2 گرفتگان شیرن گاب نیست اکا زنده باشی اکا برادرها 1-4-7 موندگه 1-4-7 7 اکای محمد 1-4 1 اکای کومیل جون رقم 4 کی میگیره برادرو رقم 4 خالی موندگه شیروی نه رقم 4 خالی
برادرها پفتار نمیشه شیروی نر رقم 4 موندگه 4 اکای محمد 4 اکای محمد برادرها دیر کرده بست شیروی نر رقم 4 اکای محمد چی؟ انا که گفت گشکنیم مادر اکای کامل جان شیر نر دیر کرده اکا 2 3 اکای سومون правильно 5 6 اکای احمد 5 6 5 6 4 و 7 اکای محمد 4 و 7 اکای محمد اکای گیزمان اکا جان اونجا رقمای گرفتگن و شیری نر برادر عزیز 4 و 7 چند نر کنه بود رقم چند اخی رقم 1 برادر رقم 1 اکای کومل جون اکای گیزمان شیر نر اکا جان بعدی بارر کسی لبوی رقم نویسم میتونه گرفته شیر نر اسپید نکری برادرو شیروی نر بوم میشه و رقم شیروی نر زیغ نشوی تمام نایسونده شه تمام برادرو میریم قطعه میکشیم تمام اکای کومل جان شیر نر در واتساپ نویس شیر نر یا ورگه در واتساپ نویس اکای گیزمان شیر نر اکا جان همجا ما خونده سیم شیر نر اکای گیزمان شیر نر اکا جان رقمایی که در بالا گرفتگن شیر نر بخد دیجه نویسوندگی شیر نر رقمایی که در بالا 2 و 3 اکم اکای سومون نویسوند 5 6 7 اکای 5 6 اکای احمد نویسوند 4 و 7 اکای نه اکای محمد بست و اکای محمد یا مینوت اکای محمد رقم 4 اکای گیزمان نویسونده بوده اکای محمد شیری نر رقم 4 اکای گیزمان نویسونده بوده اکای محمد شیری نر بی اکا جون رقم 4 اکای گیزمان نویسونده بوده 4 بله اکای محمد شیری نر رقم 4 اکای گیزمان یکم نویسونده بوده شیری نر کی 7 خوله اکای محمد چه تلفنم چی داد اکای سومون اومد تمام اکای اما جون 5 6 اخته اکا جون اکای گیزمان پرتو اکا آمد اکای احمد اومد شیرینه اکای احمد 1000 اومد اکای گیزمان خیشنر پرتو اکا اکای گیزمان اکای گیزمان شیرینه راستی افیر اکا جون کی زدی میباره اکای گیزمان اومد 1200 اومد کومیل زد اکای گیزمان اومد اکا جون سمو دوما شیر نر نکیم بازی 500 روبله رفته سه شیری نر اکای گیزمان بازی 500 روبله رفته سه اکا جون
اوکی تمام اکا تقسیم بکن برای تمام برادران میریم. اکای کامل جان شیر نه تمام اکا جان 500 روبله. اکای احمد جان اکای کامل جان شیر نه اینم دستم میکشم سمود میره اکا. کسیم نداره اما داره تمام اکای محمد شیر نه اکای موردین خود 500 روبله اکا جون 500 روبله. اکای کمال جان شیری نه همه دست همه کشم سمت همه پرتم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 چه یا بار میخونیم شیری نه تموم اکا جون رفتیم. اکای سامان رقم 2300 اکای احمد رقم 5600 اکای محمد رقم 7500 داری. اکای محمد رقم 7500 داری. اکای کامل رقم 2100 روبل داری. اکای کامل 21000 روبل داری. اکای گیزمان رقم 4700 روبل داری. کسی میزنه شیرای نر 3000 روبل دیگه اشا 3000 روبل. رقم 1 20 رقم 2 10 رقم 3 10 رقم 4 22 رقم 5 10 رقم 6 20 رقم 7 12 آشاته رقم 4 با 22 3000 روبل داری. رقم 4 کیا اکای گیزمان آشاته اکا 4000 روبل داری. رقم 4 با 22 3000 روبل داری اکا. هفتار اکای گیزمان اکای کامل جوین از سمود میره شیر نه برادرم میره ایسیم رقم های پافتورا برادرم همین سومی اکای گویا میپرتم شیروی نه میره هشه فهمیدم اختوره فهمیدم او وای او در واسب نیستم نگه کی بو رقم گرفت کامل جان همش همین پرتم کامل جان رقم 1 منویسیم برادرها پافتور رو منویسیم چند کرای سامون پافتور او سامون اکای کامل جان شیر نر 15000 روبل دینر رفت اکا بلیا
برادرها 1 سکوند شیروینر 1 مینوت است. میبینیم برادرها کی پفتور هم میبینیم. تمام اکای احمد پفتور اکا جون می نویسیم. اکای احمد سوم پارتو اکا جون. اکای سومون سوم پارتو اکا. اکای تمام برادرو. محمد رقمی 7. اکای سومون خطی اکای احمد پارت شیروین از سوموتونه. تمام باشه. تمام اکای باش نگذشت. تمام اکای میبینیم گذشته باشد. تمام اکای وای شیرنر اکای کومل شیرنر روز 5 مینوت استاد سمود نرفته ساکا جون 5 مینوت استاد سمود میره. شیرنر نخالی نشده پرستولن نشده سرمتی هم میره سمود اکا 10 مینوت تو خط که اکا جون. اکای رمضان اکای سومون بانومی کیمه بی اکا جون سمود شیرنر بانومی رمضان سومی کیمه بی شیرنر بانومی رمضان اومد اکا اومد 1000 روبل وایش اومد 1000 روبل سومون اومد 1000 دیگه اکای احمد تمام اکای کومل جون شیرنر بعد دیگه زبیربانک سمود میره و اکا جون بعد دیگه نومر میره و شیرنر او перевод نام کن давай بعد اکای و یا بولگا پافتور میکنم اکا جون نرو بعد دیگه زبیربانک میپرتم پافتور نکنی چوا نمیشه باید پافتور تمام اکا جون شیرنر سمود بعد دیگه کارت اکا جون میره و
تموم. Так, когда и перевод کنم и давай перевод کنم. چرا نه از Сбербанк что-то подводить, кажется. Акай Комилҷон шери нар, акаҷон, шер нар чанд сум дорад акай Комил? 20,000. Акай Комилҷон шер нар, абязай рақамош 20 дорад. Акай Комилҷон шерои нар, ҳами дасти ахирона шерои нар, акай Комилҷон ҳама сумот ҳаме партом шери нар. Мешава? ҳами дасти ахирона бародаро. Сбербанк чота акаҷоно кор накардеса шерои нар, ҳами дасти ахирона акай Комилҷон ҳама сумот ҳаме партом. Мешава ака? Зинда боши акай ба шер нар рафта боши ака ништи ака. тамом бародаро. шерои нар бародаро ҳами даста мекашим шерои нар, ҳами дасти ахирон буд шерои нар. ҳамай насондаге. бародаро ҳамина мекашим ҳамина шерои нар, акай сомон авшам пас мега. Акай сомон пасти ака накашими даста. тамом бародаро ахирон даста шерои нар ба ҳамин ҷамъбаҳс мекунем шерои нар кадом пул дора бародар дасти мо да WhatsApp менависи шерои нар ва дига WhatsApp мепардом. Ки пул надор. рафтем бародаро 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 3 6 шерои нар як бор мехонам шерои нар картаам мекушум. ахирон даста бародаро. акай Гизман рақами 4 3200 рубл дори, акай Муҳаммад рақами 7 400 рубл, 4 дори 400. рафтем бародаро. акай Гизман рақами 4 3200 рубл дори, акай Муҳаммад рақами 7 4000 рубле дори, акай Комилҷон рақами 1 15000 та партем акаҷон, акай Сомон рақами 2300, акай Аҳмад рақами 5600, акай Комилҷон далша ҳози мепартем та акаҷон, далша ҳози мерава шери нар. касе мезанад 3000 рубле ошава. рақами 1 22, рақами 2 11, рақами 3 20, рақами 4 10, рақами 5 22, рақами 6 21, рақами 7 10. шерои нар бараш дагар рақами 1 ба 22, рақами 5 ба 22 шерои нар бара кариган 1,5 рубли каси медоре маҳрама шерои нар ҳами вара мекашем шерои нар 1,5. бародаро вара даём кас медоре шерои нар вара ахирон даста шерои нар ҳами вара мекашем тамом. шерои нар ҳаста ягон кас шерои нар надоре да ҳар душкашум. ини ки я 2 4 6 акай Андрей, рақами 7 акай Муҳаммад, рақами 3 ки мегира шерои нар, рақами 3 гире ахирон даста бародаро мекашум. Сбербанк чота бародаро
подводить кареса шерои нар одамое ки сум доред дар WhatsApp нависа шерои нар ба дига Сбербанк сумтона мепард 4 айки буд акай Андрей рақами 4 акай Гизман да шернар пафтор дурумад акай Андрей шернар 2.6 ака 2.6 3 мегири акай Андрей акай Андреем шери нар навис акамон дар рақамш пафтор дурумад 2 3 6 акай бай آمد اکاجان آمد شنر اکا اندره آمد تمام اکای گیزمان اخته اکاجان اخته اکای گیزمان اخته اکای اندره آمد سموش چوری مزور دیگه آمد اکای اندره او برادر ها اخیرام دست یک خاصی میزنه او شاشروی نر اکای گیزمان رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 تمام برادرو یک بار میخوام شروع نه اکای کامل جان رقم 1 5500 داری اکای احمد رقم 5 چند اسمه اکای احمد نیست ها رفتیم برادر یک بار میخونم شروع نر اکای کامل جان رقم 1 5500 داری اکای احمد رقم 500 اکای اندره رقم 2 3 600 اکای گیزمان رقم 4 1700 روبل داری اکای محمد رقم 7 2500 روبل داری اکا برای یکی مزاره شما 1000 سوم اکای محمد رقم 7 2000 روبل داری اکا شیر نر کسی میزنه 7 دو رقم برکرگی بود کسی میزنه شیروی نر چانس میشه وی سو میکنیم یا باری سو میکنیم برادرو کسی میزنه اوش شوه کسی میزنه برادرو 9000 روبل اوش شوه 9000 روبل کسی میزنه اوش شوه برادرو بازی اخیرونه رقم 1 12 رقم 2 10 رقم 3 خوشوی ساکنی 11 رقم 4 21 توگره اکا رقم 5 20 رقم 6 10 رقم 7 11 برادر عزیز اینجا شیروی نر رقمی 4 شاته با 21 9000 روبل داری رقم 4 با 21 کی اکای گیزمان اوش شوات اکا جان 9000 روبل داری
چرا نه چی گفتن همه کسا زنده و سربلند شه برادرها که آدمایی که سوم داره در واسه مونایس یک جونو زبربانک کار نکرده بعد دیگه زبربانک پیروود میشه که مشروع نه همه کسا زنده و سربلند شه آدمایی که سوم داره نویسه در واسه موقع پولتون واسبراد میشه همه کسا زنده و سربلند شه برادرها آدمایی که سوم داره کامل جان 5500 داره تمام اکای محمد توغوری اکا جان شیل محمد 2500 داره ولی دیگه اکای گیزمن 10700 رو داره ولی برادرو کسی که سوم داره در واسه بیمونه است چرا نه پروتون واسبراد میشه برادرو بوزه دوما میدادمون نکیم وقت زبربانک کم تر پاش دیتا چرا نه کارش کار نکرده ساکر پول نرفته سای با هم سبب افیرا میکشم و دمون که سوم داره در واسه مناسب پولش میروه همه کسا زنده و سربلند میشه با ساعت 5 مسکو با سر میده